مذہب و ہمے کہ تئی ما استیں مونوتھیسٹک ریلیجن گوشن، نشن تئی کرسچینٹی ہیں، جوڈائزم ہیں، اسلام ہیں۔ او الامی مذہب منی دل ہمیشہ ما استیں ہمیشہ سر مننا۔ ہاں، مطلب تو ہمیشی ءَ گوشے کہ ما اون بلوچی ءَ چی بگوشاں یا اردو ءَ یا عام لبزانی تک کہ عیسائی ہیں، یہودی ہیں، او مسلمان ہیں، دگہ کجام بو؟ یکے انگا است۔ من ہمے سئیں گوشتاں، منی خیال ءَ کہ تئی مونوتھیسٹک ریلیجن ءَ ہمے سئیں نا؟ ہاں، جی، جوان۔ شما گوشے مونوتھیسٹ کہ بزاں کہ یک خدائے سر یقین داراں۔ وہدے کہ ہندوانی بابت ءَ من باز نہ وانتگ، بلے من کم کہ یک برے وانتگ ات و ہمیشانی بابت ءَ و دومی آ دگہ مچنے، بدھ متانی بابت ءَ۔ ما چہ بدھ متانی گیشتر انچو کہ اسلام گیشتر اخلاقیات ءِ سرا مبنی ایں، بازیں معاملاتانی سرا۔ و ہمے وڑا بدھ مت ہم زیادہ انسانیت و اخلاق و اے چیزانی سرا زور دنت۔ چونایا دنیا ءِ تہ ءَ گیشتر کہ مذہب استاں، آ گیشتر ہمے پیش داراں کہ ظلم و جبر شریں چیزے نہ، بلے خیر آرا پدا غلط بازیں انسان استعمال کرتا۔ ہرچی کہ من سرپدوں، ہندو کہ ہم استاں، ہندو بلے کہ مختلفیں بھگواناں عبادت کناں یا مناں، بلے آیانی بنیادی کنسپٹ ہرچی کہ من سرپدوں، من پرچہ ایشانی بابت ءَ باز جہلانکی ءَ نہ وانتا، بلے ہرچی کہ من کمو وانتا و دیستگاں، ایشانی بنیاد پدا درسیں ہمودا رو یکے ءِ سرا کہ یک ہستی ہست کہ اے دنیا ءَ دیما برگ ءَ ایں۔ مطلب سمبولکلی ما گوشن کہ سمبولک ما بلوچی ءَ گوشن کہ بطور نشان چیز بدل ءَ، مطلب ہندو ہمیش کہ سنگے یا کہ چیزے پوجا کناں، بلے آیانی کنسپٹ، آیانی خیال ہمیش ہستی سنگ نہ، اے یک شکلے۔ نوں ادا لہتیں چیز استاں کہ ظاہر ایں کہ ہمے علم ءَ کہ تو گپ ءَ کنگا ئے، تو گوشگا ئے کہ اے علم کہ استاں، مثال سحریں یا کہ گوشے کہ اے علمانی پشتا ہما طاقت کہ استیں کہ علمانا کہ اثر استیں، ہمے واسطہ کہ الہامی چیزاں، ہمیشی ءَ کموکے من بگیشیں بدے، ہمے واسطہ طاقتوراں کہ الہامی آں، خدائے راہ داتگیناں۔ یار، ما خیر اے بابت ءَ پیسرا روچے گپ کتگ ءَ۔ نوں من اے نزاناں کہ الہامی آں یا کہ استیں تئی انسان استیں وت چی کتگ ءَ نا، دریافت کتگ ءَ۔ بلے اے چیز استیں، منا یقین استیں کہ اے کہ تئی نفسی علم استاں، اے تہنا گوں یک مذہبے استیں بندوک نہ، آ توری استیں یکے ہندوے بہ بیتیں، یکے کرسچنے بہ بی، یکے مسلمانے بہ بی، کجام انچو کہ تئی مادی علم ہے، آ اے تعصب نہ کن، مثلاً یک ڈاکٹرے نا، ڈاکٹر چاہے ہندوے بیتیں یا کہ استیں تئی مسلمانے بی یا کہ کرسچنے بی، آ کہ ترا علاج کن تو وش بے نا۔ ہمے حسابا تئی نفسی علم ہمے وڑ نا، علم کہ جند استیں آ تعصب نہ کن۔ آ یک، اگر توری ہندوے بی شر یا کہ استیں کرسچنے بی شر یا کہ مسلمانے بی شر، ہر کس آئی ریاض کنتے، ہر کس آئی پریکٹس کنتے، آ استیں تئی کار کنتے۔ جوان۔ منی، جوان۔ منی ما سرپد بیتاں، سرپد بیتاں۔ چون آیا منی ہما سوال کہ استا، یہ تا ہما جواب تو شر جوان دا، ہما یہ تو گیشیں۔ نو ادا وہدے کہ ہبر ایشیں کہ اے اگا اے وڑیں علمی ہستیں۔ پرچہ منی دیما بازیں مردم اے ہبر کرتگ۔ چو بوشن کہ ما مذہب خلاف نہ ہوں، بل لہتیں چیز منی عقل، منطق بنیاد قبول نہ کن کہ پرچہ کہ اگاں ایشانی پشتا وحی ءَ کہ بندوک نہ کناں، گڑا اگاں واقعی ایشی پشتا اثر کہ آئی سرا یہ گرپتیں، آ چیزانا متاثر کن، ہمیشی، ہمے علم ءِ ذریعہ۔ پرچہ کہ انچو کہ تو ذکر کو کہ پرچہ یکا ہمے چاریں کتاب کہ اتکگاں صحیفہاں بل، اے چاریں کتابانی بنیاد ءَ سحر ہم بوتا، گوشتگش کہ سحر و ساحری، حالانکہ ایشی سوجا ہما دین کہ استاں الہامی ءَ ایشی اجازت تا نہ دیاں، بلے مخلوق ءَ کرتا، گوشاں کہ اثر داتا۔ بلے چیشی ابید انچو کہ تو وت گوشگ ءَ ات، ہندوانی تہا ہم چوشیں دم و دوت استیں کہ بقول مہلوکانی ءَ کہ ساری ءَ من یک روچے ترا مثالے دا کہ منی مردم ءَ یا گوشتگ کہ منی دیما یک مردمے ءَ وانتا، آئی جند مسلمانے بوتا، بلے ہمے ہندو ءِ ہمے دمارا کہ وانتگی، ہما زبان ءَ ہم بوتا، گڑا آئی ءَ اثر اشتا۔ نوں اے گپ ءَ چہ ثابت بی کہ وہدے اگہ ہندو کہ استاں آیانی کتاب کہ الہامی کتابے نہ اے، و آ یقین کہ مطلب اے چاریں یا سئیں مذہبانی کہ یقین ایں کہ اے چاریں کتاباں یا سئیں کتاباں، اے کتاباں چہ ابید کہ، اے دیناں چہ ابید یا مذہباں چہ ابید کہ استاں، آدگہ الہامی نہ ایں، خاص کر ہندو، بدھ مت، ایشانی بابت ءَ اے ہمے وڑیں خدشات دار۔ گڑا نوں ادا اے چیز ثابت بی کہ اے چیز باید ایں کہ ما مجوڑیناں۔ اگاں ما آئی ءَ گوں بجوڑینیں، گڑا ہندوانی پرچا اثر کن؟ نوں اثر کناں، درستیں نہ کناں۔ جی، متی گپ۔ ما تاکہ بسمجھاں۔ ما تاکہ بسمجھاں۔ جی۔ شوروز جان، تئی مطلب ایشی کہ وہدے کہ یک ہندو ءِ سر جنے بیت، ما چو شارٹ حساب اور شارٹ کناں بفرمائیں تاکہ سرپد بیت۔ تئی مطلب ایشی کہ وہدے کہ ہندو ءِ سرا جو استے جنے بیت، ہما پنڈت یا چی کہت، آ وتی کتاب ءَ وانیت، جو ہرچ کتابے، چی گوشنت کہ شا وتی کتاب ءَ، ہما راماینے یا تو دگہ یا گیتا وغیرہ، ایشی ءَ وانیت، گڑا آ جن جو مردم ات، ہما ہندو ءِ توکا آئی اثر کنت، آئی یعنی ہمے کتاب ءِ وانگ ءَ چہ، ہمے الفاظانی وانگ ءَ چہ آئی ءَ ٹارچر ملیت کہ در بیات آئی ءِ جان ءَ چہ وت ءَ وت۔ نہ، تو ہمے چیز ءَ گوشگ ءَ۔ اگاں چوشیں گڑا سجیں کتاب انچو کہ عیسائی ءَ نہ وتی بائبل ءَ واننت کہ دیمی مردمے سرا چہ جن در بیات نہ، اور اے چیز اثر کنت، اور انچو کہ قرآن ءَ۔ تو ہمے چیز ءَ کمپیئر کنگ ءَ نہ؟ ہاؤ، ما ہمے گوشگاں کہ مہلوک گوشاں، مہلوک گواہی دیاں کہ مئے دیما اے چیز بوتگا۔ مثال، وقت عیسائیاں، وہدے مرچی عیسائی بگندے کہ بازیں ملکانی تک آبادا، درستیں عیسائی نہ، ہما ملک عیسائی کہ زیادہ مغربی دنیا یا یورپ کہ مرچی موجود آں، آنی نوکیں نسل اے چیزانی سرا اے رنگ ءَ بھروسہ نہ کن۔ بگندے کہ بازیں یہودی ہم مرچاں اے چیزانی سرا بھروسہ نہ کن، بازیں کن، بازیں عیسائی ہم کن۔ ہمے رنگ ءَ ہمے وڑیں چیزانی سرا بازیں مسلمان یقین کناں، بازیں نہ کناں۔ ہمے وڑا کہ تو ہندوانی ءَ گوشت، ہندو ہم بازیں یقین کناں و بازیں نہ کناں، و ہمے وڑا گواہی دیاں کہ مئے دیما اے چیز بوتگ۔ نوں منی گپ ءِ مراد ایش ایں، وہدے کہ ہما دین کہ یا ہما مذہب کہ آیانی سرا مسلمان و ایدگہ طبقہ یقین کناں کہ آیانی ہمے نیمگا یک لینے نوں مونوتھیسٹ ایں، انچو کہ گدروشیا گوشگا، آ ہندو ءَ نہ مناں کہ الہامی، بلے آ ہم اثر کنگا ایں۔ گڑا ادا اے گپ وت اے چیزے نفی ءَ کن کہ ادا گڑا معاملہ گوں الہام ءَ نہ ایں، ادا معاملہ گڑا دگہ چیزے۔ نوں دومی ہبر ایش ایں، اے تو ما انچو سرپد بوتوں، دیما ایشی سرا گدروشی ءَ گیشتر گپ کرت کن۔ باقی پشت کپی کہ شما اے دگہ معجزہ آنی سرا گپ جنگا ئے کہ نہ، معاملہ ما ہمے سمجھاں۔ ما ہمے سمجھاں۔ مزوری۔ خیر، ایشن کہ، ہبر ایشن کہ اگاں کہ پچا ہمے جادوگری ءَ کہ گپا جنگا ایں، آ جادوگری معجزہ نہ، بلے ہمے جادوگری ءِ سرا ادا یورپ ءِ تہا لکھانی دشمنی بوتا، لکھانی حساب ءَ کشت ءُ خون بوتا۔ پرچا سائنس و ہمے گپا چن کہ اے وہم آں، اے ہما ایلوژن آں نا، ایشانی پشتا راستی نے، بس تو وتی ذہن جوڑ کرتا کہ اے وڑے۔ و من وت ہمے چیز خاص کر اے وڑیں چیز جنینانی تہا گیشتر عام ایں۔ جنین اے چیزانی سرا گیشتر بھروسہ و یقین داراں۔ پلانی سر ءِ درد کہ نکنی خواب جرمنی ءَ دگہ بازیں سنگت، ادا اے نوکیں جوان، یوتھ کہ استاں، انگا مستریں بازیں چو، مستریں عمر ءِ مردم، ما آلموسٹ دیستہ کہ اے وڑیں چیزانی سرا آ بیسہ و یقین نیستاں۔ من نگوشیں کہ درا ایتھیسٹ اَں، خدایا مناں، بازیں ادا استیں، آ اللہ یا گاڈ ءَ، آئی ءَ مناں، حضرت عیسیٰ را مناں، بلے آیانی اے یقین ہموداں تک محدود ایں۔ اے وڑیں چیزانی سرا آیانی یقین و بیسہ، اے جادوگری، سحر و ہچ نقاب بندی چیزے نیست۔ پدا مرچی ہمے یورپ ءِ تہا وہدے کہ اے چیزانی سرا مردمانی ہما وہم کہ ہلاس آں، ادا تو ہچ چوشیں جنی آدمے نہ گندے کہ آئی ءَ را یک جودے یا واجکارے نیست، یا آئی ءَ مطلب چوشیں مرد و جنینی رشتہ نہ کرتا۔ یکے اگا مطلب کامل انسان نہ، پورا نہ، یا کہ بیمار ایں، آئی ءَ چوشیں رشتہ چیزے نہ بی و دگہ بر۔ بلے ادا مردم کہ استاں، آ چہ قید و بنداں ڈن اَں۔ ادا ہر یک جنی آدمے مردینے مزن بی، 16 سال ءَ، 17 سال ءَ کہ کایاں، اشانی ازدواجی تعلقات جوڑ باں۔ نکاح نہ باں، آ دگہ ہبرے کہ ادا قانونانی تہا مرچاں فرق آتا۔ گرل فرینڈ، بوائے فرینڈ داراں، سول پارٹنرشپ اش گوشن داراں، و کوہیبیٹیشن گوشن کہ داراں، وڑ وڑیں چیز استاں۔ بلے ادا چوشیں چیز ہچ نیست کہ یکے را کہ اگہ زہگے نہ بوتا، آ بگوشن کہ اشرا سحرش کرتا، اشرا زہگ نی۔ بلکیں آئی ءِ جند ءَ را ڈائگنوز کناں کہ آ جنی آدم یا مرد ءِ تہا ہما بیماری کجام اَں کہ آرا زہگ نی۔ او اکثر و بیشتر اے کہ ڈاکٹرانی کرا رایاں درگیجاں کہ آیا اے مردم ءَ را زہگ ءِ گنجائش است کہ اشرا زہگ بہ بی؟ آیا ایشی تہا انچیں قدرت ءَ صلاحیت نہ داتگ اَں کہ زہگ بہ بی آرا؟ گڑا ڈاکٹر آرا نبشتہ کنن دیاں کہ بھئی اے مرد ءَ را ایش قوت یا کہ ایش خاصیت قدرت ءَ چہ مان نہ کرتا پیدائش ءَ چہ، دنیا ءِ فقیر و مریدانی کرا برو دم و دوت بکن، اشرا زہگ نہ بی۔ او اے چیز ثابت ایں کہ بالکل ار نہ بی۔ اگاں ہمے وڑا جنی آدمے آرا نہ بی، مردینے آرا نہ بی، چیزاں گیشیناں۔ و برے برے دگہ چیزے گیشین کہ برے برے چوشیں کہ مئے شمئے چہ ہمے واہماتانی، ہمے واہمانی سبب ءَ ردی یا کہ کمزوری مردین ءِ تہا ایں و پنچ سرا ایراں بزگیں جنی آدمانی۔ کہ آئی ءِ سبب ایش ایں کہ یکے ءَ جنینے گے آرا زہگے نہ بو، آئی گہار مردے، آ مرد ءِ ماس رایاں گوشانی پر کناں کہ تئی جنین زہگے پیدا کنے قابل نہ ایں، ما بلوچی گوشاں سنٹ ایں، ایشرا زہگ نہ بی، دگہ جنینے بگر۔ اگی دگہ جنینے۔ چری پہ ملا و میا۔ پدا زہگے نہ بی، گوشی ایشرا و بستگش کن، دگرے بگر۔ آ بیچارگیں جنین ءِ سرا اے دگہ لیٹینی سیمی اگی۔ آنو کہ خدا صلاحیت مان نہ کرتگ نہ بی۔ نوں ایش کہ نباں، اے نوں آخرا چاری سے جنینا یا دو جنینا کہ نبو، نوں اے وتی جندے تگ و تاچا گردی کہ بگندے ردی منی تائیں کمزوری چیزے۔ اے نوں وت ایشی چمپل درن نا۔ برے ادا سر جاں، برے اودا سر جاں، تا نبیتے۔ نوں ہمے وڑا بازیں جاگہ جنینانا نبی و مھلوک بگندے کہ مردینانا گوشی کہ تو کمزورے، بلے گیشتر جنینانی سرا الزام بیچارگانی است۔ حالانکہ آ سبب آئی جندے چیز دگر۔ بازیں براں جنی آدم استاں کہ جنی آدمانی مردینانی استاں، مردین مئے شمئے چاگرد تھا آزاداں۔ آیانی راہ و در پچاں۔ بلے جنی آدم استاں کہ مئے چاگرد تہ یک انچیں لہتیں ہرابیں رولاں، قانوناں، روایتاں، رسم رواجاں کہ مئے شمئے جنی آدمانی واسطہ، جنکانی واسطہ تاں وھدے تک کہ مردینے نہ نام نگی، براس، پس، ناکو، آ چوشیں کوشش وت کدی نہ کناں کہ من بریں وتی اے جنکک ء واسطہ یک دگہ سانگے در بگیجیں کہ آ گوشی عیب ایں۔ پرچا عیب ایں کہ جنی آدمے و ایشی واسطہ ما اگاں بریں بلوٹیں وڑیں گپے گوشن کہ جنک ایشانی سرا کپتا، مثلاً یک عیبے سمجھت۔ نوں اے وڑیں بیماریانی درانگازی ء برے برے اے وڑیں مایوسی ء، اسٹریس ء درانگازی ء برے برے جنی آدم، جنک خاص کر جنک کو ما اشکتا کہ کنا گوشی جنی ء گتا۔ حالانکہ جنی نہ، اے چنا یک میڈیکل، من انگو شما وت سمجھے، سمجھداریں مردم، اے یک میڈیکل بیماری ء، ایشو ء کہ آ جنی آدم ء سرا کہ اے میڈیکل ایشو کہ آ گڑا وتی موداں کشی، وتی پچاں برے برے دری، کوکار و جاک و سلوات کن۔ اے کارا ملا ء، ملا و انصاف مردم نہ۔ آ ملا چونکاں یا بیچارگیں جنی آدم ء را دنیا ء لٹان جاں، مردم گوشن کہ مردمانی دیما گوشی کہ من جنا لٹ جنگاں۔ آ ماسی بیچارہ کوکار سلوات کن۔ آرا اے وھداں کہ لٹان جاں گڑا آئی ہما میڈیکل معاملہ کہ استیں، آئی سرا اے لٹانی جنگ گیشتر آوی بی نا۔ گڑا آ چا چیزا یکدم بے حال بی، ارے ادا لٹ تورینگا۔ آ ہمے لوٹی کہ جلدی منی ہمے، پرچہ اے مستریں درد پرے بی بیچارگا۔ آ جلدی وتی جانا چوٹینی ظاہریں کہ لٹ وا و خاموش تری، جان اے درا زیم بی۔ گوشی بلے کہ ملا ء جنار در کو۔ حالانکہ معاملہ اے نیا۔ نوں چہ دو برا بازیں برا پدا ہمے جنک یک و دو برا بلکیں چہ واقعہ پکاں یا و ہما میڈیکل بیماری کہ آئی سرا کپی، آ بیچارگ پدا ہمے لٹانی ملا ء یاتا کپی، دست و پادانی بندگ ء یاتا کپی، آ گڑا وتی دلا سنگے پر دنت و ہما رنج و درداں برداشت کن۔ گڑا زانے چی بی؟ گوشی، ملا محمد کریم سکیں بلائیں جوانیں مردمے، پلانی جنک ء را جنا گتگ ء علاجے کو۔ بیا کہ میتگ ء تہ پلانی جنک ء را ہمے جنا گتگ، بیارے ملا ء را، ملا ء دکان پچیں۔ ملا ء تماشا ایں با۔ ملا جتا وتی ریشان ء انی و جتگاں سرسوئے تیل۔ محنت تیار کنگی نے۔ من گوشیں درا ملا خراب ایں۔ ملا چی ابید چاگرد تہا دگہ بازیں مردم است کہ دزاں، ڈونگاں۔ ہر یکی وتی ہما فیلڈ تہا اے کارا کاں، ہر کس ء را کجام فیلڈ ء تہ مہارت است۔ بلے مئے کرا اے چیز ہما وہم ء شکل آیاں کہ ما ایشان جوڑ کرتگ۔ گپ مختصر ایش انت کہ معجزاتانی کہ گپ کہ انسانی عقل مرچی وہدا اے چیزا قبول کرت نہ کن کہ یک انسانے انچو طاقتور بہ بی کہ مرتگیں انسانے 10 روچ ء بعد چہ قبر ء زندگ ء پاد بکن۔ یا کہ مرچی وہدا انسان اے گپا قبول کرت نہ کن کہ آ دریایا یکدم گوں یک چوفے ء دو کپ بکن و چوداں ہشکی ء چہ راہ ء پچ بکن برو۔ آئی ء چہ ابید مرچی وہد ء دنیا ء انسان اے چیز ء قائل بوت نہ کن کہ دنیا ء ہرچی کہ جاندار کہ استاں، اے یک مردمے ء یا شخصے ء پابند بہ باں کہ آئی ء تہ مرگ و موراں بزو، گودر و گومز ء بزو، مار و موکواں بزو، اسپ و اشتراں بزو، پس و گوکاں بزو، یا ہر جاندارے کہ استیں کہ آ مردمانی گپانی پشتا بگوشی کہ ترا اے وڑ کنگی، آ ہما مردم ءِ گپا بزور تو اے وڑ، اے وڑ بکن۔ ایشی ءَ تو یک، اے ظاہر ہے ہمے معجزاتانی تہا۔ انسانی عقل اے چیزاں قبول کنگ ءَ تیار نہ ایں، پرچا کہ اے چہ عقل ءَ ڈن ءِ چیزاں۔ بس تو اگاں گوشے کہ نہ، من عقل ءَ کار نہ گری، من قبول کنگی آں، تو قبولش کنے۔ اگاں نہ تو گوشے من بطور انسان عقل ءَ وتی کار گری، گڑا تو آیانی قبول کنگ ءَ نہ کنگ ءَ مجبور بے۔ بلے ہما وہداں کہ تو ایشاں قبول نہ کنے کہ تو وتی ذہن ءَ بالکل زیرو پہ کنے، چہ توہماتاں، چہ وہماں، چہ ایلوژناں، وترا یک منطقی ہستی جوڑ بہ بے کہ من عقل ءِ بنیاد ءَ چیزاں چاریں و آیاں ٹپاسیں، گڑا تو اے چیزاں قبول کرت نہ کنے۔ البت دلیل تو دئے، آئی ءِ پشت ءَ تو دلیل دئے، بلے دلیل ءِ پشت ءَ ترا ثابت کنگ لوٹاں۔ تاں وہدے تک کہ دلیل ءِ پشت ءَ تو آیاں ثابت نہ کرتگ، دلیل وت ثابت کنگی، گڑا آیانی قبول کنگ باز مشکل بی۔ ما ہمیش سرحال ءِ سرا کموکی وتی گپاں ایر کو، گدروشی ءَ منی خیال گوشی کہ ایشانی سرا اپوزٹ یا کہ چپیں خیالداری یا کہ آ راستیں داری، ما چپیں داشتہ۔ منی خیال گوشی کہ گڑا آرا موقع بدئے بلے وتی ہبراں کن۔ منتواراں شورش جان، تئی گپ خیر راست آں، اے وڑیں بازیں چیز ہست انت کہ تو کنیش۔ بلے چوش کہ من پیسر ترا مزن تو ہمیدا ات، ادا نہ ات، ما ہستیں ہمے کہ تئی معجزہ کہ گوشت، من گو کہ یک چیزے کہ فطرت ءِ کہ قانون ءَ چہ ڈن کہ بیتیں یا کہ آئی ءِ برخلاف کہ بیتیں، گدروشی ءَ یک سیکنڈ، من بس، جی۔ من لوٹاں بشم، جی۔ سنگت شورش جو اولی پوائنٹ ءَ آئی ءَ کہ سحر ءِ گپ کت، نا؟ اولی گپ ایش کہ ما سحر ءِ گپ ءَ کنیں، ظاہر ہے سحر ءِ جو استے ریزنز بیتے، اسباب بیتے یا تو ایلیمنٹس بیتے، آ ایلیمنٹس جو استے جن نے، مشموم جن۔ صحیح ہے کہ مردمی سرا جن نے کہتے، گڑا آ جو استے، یعنی آئی سرا سحر بیتا وغیرہ پہ رنگ و مان۔ گڑا آ جن ءِ کشگ ءِ واسطہ اے فادری کہتے یا تو بابا پنڈت کہتے کہ چی وانت۔ اے شورشی گپا کنگی کہ اگا پنڈت جن ءَ کشگ تونتی اور اگا فادری جن ءَ کشگ تو اور اگا ملا جن ءَ کشگ تونتی، گڑا ایشی مطلب ہے کہ اے کتاب جو استی، یعنی وحی کتاب نہ، there is something wrong. ہمیں گپ تو کنگے نا شورش، تاکہ ما بسمجھا بس کنو۔ Once more again. بخش، فواز، من تی، من اینی یک مدے چیزے دل گوشتم، ما سرپد نہ بوتم، ببخش۔ مشکل نہیں، ما پدا تو چے اگا فادری اور ملا اور پنڈت وتی وتی کتابانی گوما جناں کشگ توننت، ایشی مطلب ایں کہ اے کتاب کہ ہستاں یا اے چیزاں ایشاں کہ وانگ ءَ، اے ہستاں، وحی کتاب نہ ایں، اے انسان بنینتگیں کتاب۔ تو انچو گوشگ ئے یا تو اے خدائی کتاب نہ ایں؟ تو ہمے چیزا گوشگ ئے؟ اناں فواز جان، ما اے گپ ءَ را نہ جا، منی خیال ءَ نہ گدروشی ءَ سرپد بو۔ من گوشت کہ ما اگاں چیزاں اے وڑیں اگاں واقعی علم استیں، من گدروشی ءَ سرپد تئی واسطہ گیشیں۔ اگاں اے وڑیں علم استیں کہ آ علم ءِ پشتا اے طاقت ءَ را خدایا داتا، اللہ تعالی ءَ داتا، گڑا ہمے علم دگہ زباناں ہندو مذہب ءِ تہا ہم است انت کہ اود ءِ ہندو گواہی دئینت کہ مئے دیما ہندو ءِ ہما دمارا کہ وانتا ءُ کار کرتا۔ من پدا ایشرا گیشینت کہ گڑا اگاں اے وڑیں علمے است انت، مثال ءَ، گڑا آ علم ءَ گوں اے چیز ءَ بندوک مکنیں کہ اے خدائی علمے۔ پرچا کہ ہندوانی کتابانی بابت ءَ، مذہب ءِ بابت ءَ ما شما درست منکراں کہ آ خدائی نیاں۔ گڑا اے چیز وہدے کہ آئی ءِ تہا موجود انت، گڑا ہمے وڑا مسلمانانی کرا موجود انت چیز۔ گڑا اے چیزا ما گڑا آ چیزا گوں بندوک مکناں۔ من نہ گوشاں قرآن اللہ تعالی ءِ وحی نیارتا چے نیارتا۔ آ دگہ بحث ءَ، آئی سرا منا وتی گپ است، بلے انو اے معاملہ ءِ سرا ما برتاں۔ اچھا، تو یعنی سحر علم ءِ بارے ءَ گپ ءَ تو۔ کیا؟ جی، من نہ گوشاں کہ قرآن خدا ءَ را نہ داتا۔ آ دگہ آ سحر، صحیح، صحیح۔ آ سحر علم ءِ بارے ءَ اگر تو گپ ءَ، سحر علم، اگاں ما علمی گوشیں نا، گڑا واقعی ایشی علمی تو، علمی گوشگ تو نے کہ ایشی پروسیس تک یک ساحرے جوڑ بہ بیت، ایشی وتی، ایشی وت مشمانچ کہ اشکتا اور زانتا، ایشانا وت یک پروسیسے ہستے کہ تو ہما اگر کسی جن سرا بلیو کنتے نا، گڑا جنان تک چون رسگ تونتے اور آیان چہ چون کار بندگ تونتے اور چی شرائطان سرا کار بندگ تونتے، آ دگہ یا برے آ دگہ ٹاپکے۔ لیکن ہو، اگر چوشی چیز سحرے گپ ہے تو وتی جاگہ تو صحیح گوشگ ہے نا۔ اے علم جو استی خدا علم گوں بندوک کنگ نہ تونے شما۔ اے علم یعنی خدا ہستی، لیکن اللہ نے مگا چنی۔ بہرحال، قرآن تہا اے سحرے کنوک، یعنی مثلاً کہ اگاں کسی یک مردمی ساحرے گڑا آئی جو استی، یعنی خارج دینا چی۔ اور اگر کسی روت سحر کنے نیتی، آئی بھی خارج ہے۔ اور کسی چیز اے عمل تو کا شریک بیتے، آ بھی دینا چی خارج ہے۔ بہرحال، ہمیں چیز لکھتا۔ ہاں جی، شورش جان، نوں ما ہمے معجزانی چی آتا نا، ما پیسرا من کلا اے گپ استاں چی کو گوشت کہ پیغمبر کہ استاں، یک انچیں جاگہ یا اوشتاتگاں کہ خدا تعالی بازیں چیز آیان استیں مشاہدہ کنائینی، تاکہ آیانی استیں ہما کہ ایمان یعنی ہچ وڑیں تردد یعنی دل توکا پشت مکپی کہ ما اے گپا کہ کنگا ایں وتی قوم کرا استیں اے ردیں گپ یعنی کہ انچیں جاگہے اوشتاتگ کہ ما خدا وت دیستا، اے استیں منی تجربہ ایں۔ انو فرض بکن ترا 100 سالا چہ رند اگاں یک مردمے بگوشی کہ بھئی یک مردے بوتا نامے گدروشیا، ایشی استیں گوشتا کہ منا یک ملا یا دم کتا و منی استیں دنتانے درد وش بوتا۔ 100 سالا چہ رند تو ما اگاں زندگ نیاں، دو سے پشت گوستا تو اے گپ استیں انچو یقین نہ کنے۔ بلے وہدے کہ استیں من موجود ہوں تئی دیما، من کہ اے گپا کناں، من تو دلیل کہ دیاں، تئی استیں یقین مضبوط بی چیز سرا کہ بھئی اے گپا کنگا ایں، اے استیں دلیل دئیگا ایں، اے استیں شاہد آرگا ایں، اے گواہ آرگا ایں، اے گپے توکا لازم اگاں سجہیں مردم یقین نہ کناں، بلے استیں لہتے مردم یقین کن۔ انچوش کہ من ترا اگاں مثال بدیاں، خیر منی کرا دو سے مثال ہستاں، بلے من ترا دو وتی مثال دیاں اور یک دگہ مثالے دیاں، بلے آئی است من چو سکا ذکر نہ کناں، من ترا سے پرسنلی گوشانے، پرچہ کہ آئی لہتیں کانسیکوئنسز ہستاں نا، آئی کہ ہما ثبوت و مردم ہستاں، آنگا زندگاں، و من ترا پدا استیں گوشاں کہ چی بوتگوں آیا نا۔ و آنی سرا ہر کس ءَ ردا ہمینچو مردم نشتہ نا، سجہینان استیں یقین استیں کہ اے مردم غلط بیانی نہ کناں نا۔ نوں گوما استیں یک واقعہ بوتگ، من ترا، من کرا من دو سے رندا یہ ذکر کتا نا، ہمے کہ تئی روحانی یا کہ نفسی علم۔ نوں ضروری نہیں کہ استیں تئی ہمک مردم استیں اے علم بزانت نا۔ نوں بازیں تئی ہمے عامل ہستاں، دروگ بند ہستاں، زر واسطہ ہمے خطیب شپ شپ پہ وڑیں ہستیں، اے وڑیں بھی ہستاں گو نا۔ بلے اے کہ ہمے علم جند ایں، آئیا من چے کت نہ کناں، رد کت نہ کناں، پرچہ کہ منا ذاتی اصل تجربہ بوتا گوں ایشیا نا۔ منی اصل دنتانا درد کتگا کسانیا۔ گڑا منی کماش است، مئے لوگ کرا مسیتے است، مدرسہ، ہمے ملا است، حافظے است۔ گڑا ما گولی وارت، ہر چیز کو، دنتان درد وش نبو نا۔ وش نبو، گڑا ہمے کہ حافظ ءَ پتا لوٹا انت، ایشی ءَ تختی ءِ سرا ریک ایر کت، ہمے ٹیبلٹ یا کہ لوح گوشن نا، ہمیشی سرا۔ خیر، ضروری نہیں کہ لوح بہ بیت، بلے چوش کہ آ وقت کہ لوح است، گڑا لوح است ایر کتنت، یا کہ تو دگہ است تختی ءِ سرا ایر کت کنے۔ گڑا ایشی ءَ ہمیشی ہمے ریک ایر کت، تو ریکانی سرا استیں لہتیں چیزے لکھت، منا چو یات ایں، ابجد، اوز، ہمے وڑیں چیزے لہتیں لکھت نا۔ لکھت، پدا استیں کیلا ءَ زرتے میہے، اولی کہ ہمے لفظ لکھتگ ہمیشی سرا داشتے او ٹکتے ہمے چے، کیلا۔ کیلا ٹکتے، بلے منا گوشی وتی دنتانا بدار، من وتی دنتان داشت، من گوشی درد چون؟ اولی کہ کیلا ٹکت مے، منی درد استیں کموکی آرام تر بو، چون کہ مکمل آرام بو، بلے چہ پیسر کہ کموکی آرام تر بو۔ دومی اثر استیں جتے یا کہ سیمی جتے، یعنی کہ منی دنتان درد استیں ہمے ٹیم بہ ٹیم بالکل استیں ختم بو شت۔ انو تو عقل ءَ اگاں تو کار بہ بندے، مثلاً یک مردمے اگاں اے چیز استیں وت ایکسپیرینس نہ کتگاں یا کہ استیں وت نہ دیستگ انت یا کہ وت اودا موجود نہ بوتا، آئی استیں عقل آئی قبول نہ کناں، پرچا کہ تئی میہے ٹکگا دنتان درد بایدیں وش مہ بیتیں، پرچا کہ تئی میہا گوں، میہا استیں تئی جنگا ایں، لوہ ءِ سرا ریکانی سرا جنگ ءَ انت، دنتان ءَ استیں، ہچ وڑیں کنیکشن ادا نیست، ڈائریکٹیں کنیکشن۔ بگندے استیں یک انویزیبل کنیکشن تو گندے ہستیں، بلے استیں ڈائریکٹیں کنیکشن نیست۔ نو ادا استیں تئی دنتان ءِ درد چون وش بو؟ سائنس اے چیز ءَ ظاہر ہے ایکسپلین کت نہ کن، ایون استیں، بلکہ تئی کہ ہم عقل استیں، آ اوں اے چیز ءَ ایکسپلین کت نہ کن، قبول ہم کت نہ کنتے۔ و دومی استیں منی واقعہ من تئی کرا، منی کرا پیسرا یک چی کتگ کہ واقعہ نا۔ نو تو ہمے چیئے گپا ہے کہ ہندو یا کہ استیں تئی الہامی علم ہے، اے ضروری نہیں کہ الہامی استیں علم بہ بنتے درو۔ یک چیزے استیں تو وت استیں ریاض کنے یا کہ ہمیں دنیا ءِ توکا یک علمے استیں تو درگیجے یا کہ استیں شوہاز کنے، و ہمیشی استیں تو ریاضت کنے، آ اوں ظاہر استیں تئی کار کنتے۔ نو دومی استیں واقعہ گوں ما اے بو، منا استیں کچکی ءَ وانا تو تئی کرا من نام گپتگا، مردماں تو زانے نا، یعنی چیا کچکا منا وارتگا نا۔ ہمے ٹائیگر کچک اشانی۔ من کسان اتاں گڑا مردے استا، ہمیشانی بیٹک آئی ہم تو زانے نا، ہمیشانی گیرج ءَ کارایا، نامی بابایا۔ ترا بگندے استیں یات بیت ہیں، چو چمے استیں درتکگیں چم اتاں، مود مود مزن اتاں، من گو بلکہ ہندوے چی، سندھی چی، ہمے وڑیں ہے بلے۔ نامی من کہ عنایت اللہ، ہمے وڑیں بابا بابا کتش۔ گڑا ایشی منی پتارا گوشت کہ تو پوڑے بیار، پریشان مہ بے۔ پوڑے آورتے، ہمے جاگہ کہ من کچک استیں وارتگا، ہمے جاگہ ایرے کت، استیں لہتیں دمے وانت۔ نہ، بلے منا یات ہیں، من خیر کسان اتاں، بلے منا ہمے دم یات ہیں، کتا کاٹے زہر نہ آئے نا۔ کتا کاٹے زہر نہ آئے، اے انگا منا یات ہیں۔ نو ظاہر ہیں کہ اے کہ علم کہ استیں وانتا، اے کہ کتا کاٹے زہر نہ آئے، اے وتی الہامی کتابانی توکا نیست نا کہ کتا کاٹے زہر نہ آئے۔ اے و ظاہر ہے ہمے دنیائی علم ہے نا۔ او ایشی ءَ کہ ہمے کہ دم کت منا، ترا باور کن، ایشی ءَ استیں ہونے دیگ بند کت، او ایشی ءَ استیں درد ہم استیں وش بو۔ من پدا استیں ڈاکٹر ءِ کرا نشتوں، ایشی ءَ من پٹی تک رکھوں، ایشی ڈاکٹر ءِ کرا استیں روگ ءِ ضرورت نہ۔ نو اے استیں دو گوں منی جندا استیں واقعات بوتگ۔ دروشی جان، صبر، ملٹو اے دوئی تئی دوئی واقعات سر کمنٹ بکنے چہ منی دل دارگ نہ دے گے نا۔ راستے گپ۔ جو۔ ببخش منی برات۔ اولی ہبر اش تو میں قلعہ ٹک ٹک ٹکگ ءِ گپ کناں۔ اے ملا منی نا، ما ملا ٹک ٹک منی برات۔ وہدے کہ اسلام ءِ توکا چہ کہ مسلمان نشتگے، ما شما مسلمان ایں۔ صحیح؟ اسلام ءِ توکا جو ہستے وجہ اے قلعہ ٹکگ اے وغیرہ اے یا تو ہما دز کننتے جو فراڈ ءَ، صحیح؟ یا تو ساحر کننتے۔ اسلام ءِ توکا رقیہ شرعیہ است۔ رقیہ شرعیہ چی؟ ہمے چارے قل الحمد، اشانا واننتے، آپ ءِ سر دم کننتے وغیرہ۔ ہمے نارملی چیز ہے۔ صحیح، زیادہ ہی ہما قلعہ ٹکگ وغیرہ اے یا سمجھے چون چوشی چیز فعل نیست، چیا کہ چوشی فعل مشمی نہ مشمی رسول کتا، نہ صحابین کتا چوشی فعل۔ آ فعل کہ نہ رسول کتا، نہ صحابین کتا، صحیح، آ فعل جو استے باطل فعل۔ یکی دومی نی کتا کاٹے چی، اے وہ سلوگنی بچریں۔ کتا کاٹے چی؟ درد نہیں ہو جائے، نہیں، درد نہیں۔ کتا کاٹے زہر نہ آئے، زہر۔ زہر نہ آئے، کاٹے ہاں۔ زہر نہ آئے۔ مروچی کا چی بات مشما بایدے گوشے پاکستانی کاٹے زہر نہ آئے۔ صحیح، مشما شر سلوگنے تو مارا دا۔ انشاءاللہ دیمی می پروٹیسٹ بیتے مشی استعمال کریں۔ پاکستانی کاٹے زہر نہ آئے۔ شر سلوگنے۔ صحیح نا؟ اے چوشی وڑے سچے فراڈی گا۔ یا تو فراڈی بنتے، یا تو ساحر بنتے منی برات۔ نا؟ جو صحیح طریقے نا، ہستے، سنت طریقے نا، اور آئی ءَ چہ علاوہ دگہ باقی سجیں ہمینچو ہستاں، آ سجے ہما کتا کاٹے زہر نہ آئے والا حساب کتاب۔ ای، بہرحال، ما ہمے نصیحت کناں کہ چوشیناں چہ دور بہ بئے نا، اور سرچ بکا وت بچار کہ صحیح سنت حسابا مشمی رسول ءَ چے کتگ، کدی دمی کتگ، چیزے کتگ نا، ہما حسابا مردم کنتے۔ اور ہاں، کدی بھی کوئی ملے ہستے یعنی وانیت تے ما گیشتر دیستگ ہما جو ساحراں یا تو فراڈاں۔ صحیح، آیاں تو گندے پس پس کننتے پورے وقت، پس پس پس، بسم اللہ، یک بسم اللہ بچا گوشا پدا پس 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 پس، انچو تو، انچوش پس پس کن تو گوشا تو ساحر ہو گئی نا۔ صحیح، اے کہ چوش کننتے بسمجھ کہ اے جو ہستے ہچ نہ وانگا، یا تو ایشا ساحراں، الٹا چیز وانگا۔ گڑا برحال وتی خیالداری ءَ بکن واجہ، اور دگہ رندے اگا اللہ معاف کچکی اگا اندرا بکن۔ اے رندا بکپتی، ڈاکٹر ءَ برو منی برات، تشے کار مکن، ترا اللہ ءَ بچین، ادے، نہ، تو یا سک بزگ بیتگ تو۔ اور ہاں، ہون بند بی، ہون جو ہستی، کم وقت رند وت بند بیتی، چیا کہ جسم جو ہستی، انسان انچوش جوڑ بیتا کہ ہر جاگہ زخمی چیزے بہ بیتی، کم رندا جو ہستی، ہما چی گوشنتے، ڈاکٹر نشتگاں، شرتر چیز سرپدی دنتے۔ آ جو لیوز ہستا، وت و، یعنی آ جو وونڈ ہستے، زخم ہستے، آئی بند کننتے۔ بہرحال، ایشی توکا ملا ٹک ٹک ہچ چی نیست۔ مزنیں گپے نیست ایشی توکا۔ بہرحال وتی خیال ءَ بکن واجہ، کچک مچکے وارتیں ہسپتال ءَ برو، سچن مچن بجن۔ نی کنٹینیو کن۔ ببخش، منی گوما نہ بیت، نہ، منی لاپ نہ، مسئلہ نہ، مسئلہ نہ۔ ببخش۔ نہ، منا چوشیں بددعا مدے کہ منا پدا لگے کچکے نہ، نہ، ما بددعا نہ دیں، مچو خیال بکن، فیوچر ءَ ما گپا کنگا نا۔ تو یک رندے غلطی کتا، ما انو ما حیران تو چون بچتگ ئے۔ اے بزاں ما کچک بیتگ کہ شپ روچ دنتاناں برش کنتے۔ دنتانی صاف کنتے۔ ایشی جستا استیں شورشا بکنا۔ اے انچیں کچکے کہ اے استیں روچا گوں زمزیراں بستا۔ ایشا شپا استیں شورشا ما پچی گو جستا بکنا۔ شورش اے پچی گرنچ تی ترا گوشی، ترا جست بکنا۔ زانے شورش بیتا۔ آ کچک شوما باز مردم وارتا۔ ہاں۔ اے کچک درست است بوتگ وروکیں کچکے نا۔ اے مردم بوتگاں کموکے چو دعواداریں مردم۔ گڑا ایشاں استیں اے کچک داشتہ وتی لوگا، روچا اے کچک استیں گوں زمزیلاں بستہ۔ پدا ایشانی کہ ہما پسیل بوتہ یا کہ استیں تو کمپان گوشئے یا کہ ڈک گوشئے، ادا اگاں ہر کس استیں نوکیں مردمے پترتہ، اے استیں گوں زمزیلاں انچو استیں ایشی زور جتہ کہ مردم وراں روچ رحمانی۔ بلے خیر، نوں استیں من دگہ انگہ چیئے کاراں نا قصہ ءَ۔ قصہ ایش انت کہ اگاں کسے ادا بلیدہ ءِ مردمے، آ اے استیں واقعہ ءَ سرپدیں زانتے۔ لہتیں مردم استاں، اودا بلیدہ ءَ ایشانی لوگاں استیں اتکگ جن نا۔ ایشاں باز تنگ کتنتش جناں۔ سک باز کمکین انچو باز تنگ کتنتش کہ ایشانی لوگ استیں بن داتنتش، اگاں کسے لوگ ءِ توکا ایں، گونڈوے شت پسیل ءِ توکا، یعنی کہ واش روم ءَ، ایشی واش روم استیں چہ برزا بند کت، استیں لوگ بن دات، مان داشتے۔ یعنی کہ ایشانی سجہیں سامان مامان درو ایشان استیں ڈن ءَ کشتیں ایر کتاں، پرچا کہ ایشان لوگ ءِ توکا نندگا نیشت، ایشان گوشتگ کہ چہ لوگا در بیائے بروئے۔ گڑا یک روچے استیں ہمیشی ءَ، ہمے کہ لوگ ءِ واہندیں اتکگ ءَ مئے استیں میتگ ءَ، چہ اودا گڑا ما پدا اتکگ بلیدہ ہم اتکاں۔ ما بلیدہ اتکاں، ما ہمیشانی لوگ ءَ نشتگاں۔ لوگ ءِ توکا نشتگ، بلے سامان سجہیں ڈن ءَ ایراں۔ ہمدا استیں گونڈوئی استیں کوکار توار کو، گوشی بیا استیں جن ءَ آ لوگ مان داشتہ۔ ما استیں جلدی، اے یعنی کہ منی جند ءِ استیں چمانی دیم ءِ واقعہ ءَ۔ ما آ لوگ ءَ شتاں، لوگ ءِ استیں بن زانے کجا داتگی، اگاں مثلاً جہلا بن دنتے جاگہے تو انگت ءَ گوشے کہ بھئی بلکیں استیں مردمی استیں اتکا ٹالے چیزے جتا مان داشتگی۔ بلے لوگ ءِ برزا کنٹ نیاں کہ تئی ہما کچا ءَ کہ لوگ استاں، آیانی برزا استیں داراں، اے دار استیں سچگایاں۔ انو سائنس یا کہ استیں تئی عقل اے چیز استیں چون ایکسپلین کن کہ بغیر باکسا، بغیر استیں یک کنیکشن یا اچھا، اودا استیں چی ٹائم اے چیز بیتا، اے واقعہ چی ٹائم بیتا؟ وقت چی بیتا؟ یار واقعہ منی خیالا تئی اگر من چو یاد سک کناں، بلے چہ ظہرا منی خیالا رندا۔ صحیح۔ عصر ءِ ٹائم با یا کہ 3، 4 ہمے استیں ٹائم با یا کہ 5 بریں، بلے ہمے ٹائم با۔ نو اودا استیں، برزا استیں ماندارگا ایں۔ سچگا ایں چیتی کنٹ۔ ہمشی مردم اسے جلدی جلدی چی کتن تئی آس کشت۔ یعنی کہ ایشاں مختلفیں استیں ملانی کرا شتاں، مختلفیں استیں مردمانی کرا شتاں، بلے استیں اے کہ ہمے جناں ایشانا پابند کت نہ کتش یا کہ استیں بند کت نہ کتنتش۔ گڑا پدا ایشانا یکے سوج دا کہ ایران ءَ یک جدگال ملائے استیں، آ شریں ملائے، آ استیں تئی اے وڑیں استیں جن من کشیتیں۔ گڑا ایشاں استیں شت ہمودا چہ ایران ءَ ہمے استیں ملا آورت۔ پدا ہمے ملا ءَ ما خیر اے ٹیم ءَ اودا نہ بوتگاں، بلے پدا گوشاں کہ استیں ہمے ملا ءَ ہمے کہ جن منان استیں برے چی طریقہ کتا، استیں گپتا بستا، استیں بوتلیا کتا، اشتے برے بوتلا کل کنے، پدا استیں اے جن گڑا ایشانی سرا چہ کپتاں۔ اے سیمی واقعہ ہے نا۔ ہاں، اچھا، چارمی واقعہ مامی واقعہ کمو لوٹاں انویسٹیگیٹ بکناں۔ اجازت ہے واجہ؟ جی ہاں۔ جی ہاں، بالکل۔ او نی دو سوال منی دینا، صحیح، اے واقعہ انویسٹیگیٹ کنگ ءِ واسطہ۔ اولی گپ ایشی کہ اے مردم جو بوتا، اشاں، یعنی ایڈوائز داتا، نصیحت داتا کہ پلانا جاگہ، پلانا نیمگا یک ملے ہستے، جدگالی ہمائی ءَ بیارے، آئی جنا کشی، اے کئے بیتا؟ یعنی لوگ ءِ مردم بیتا، سیاد وارث بیتا، کئے بیتا؟ یار چہ من چو اصلاً ترا گوشت نہ کناں کہ اگر لوگ ءِ مردم کئے بوتا نا۔ ہاں۔ ہاں۔ من ترا چو گوش نہ کناں کہ لوگ ءِ مردم بوتا یا کہ استیں تئی ہما علاقہ ءِ مردم بوتا، بچار اے قصہ استیں سکا مشہور بونا۔ اے پورا علاقہ ءِ توکا، پورا بلیدہ ءِ توکا۔ من زانے چی لگگ ءَ واجہ، اے قصہ پورا فراڈ ءِ قصہ، من ہمے لگگ ءَ۔ نا؟ چہ اے دار کہ است گرماگا بھی جو استیں، وت مہ وت کہ ہوائے گوما سرا چیزے اشانی ہما چی بیتے، آس چیزے لگیتے۔ یا تو یکے اشتہ وت برزا چہ بن داتا کہ کمو باز پیسہ بکمنی ملے بیارتے۔ بہرحال آ ملے گڑا چیزے زرتا، جدگالی ملے۔ خیر، چو خیر من ترا گوشت نہ کناں، اے چیز من ترا گوشت نہ کناں کہ اصلاً آئی فری آف کاسٹ کتا یا کہ اصلاً چارجز گپتگی یا کہ اصلاً چیزے داتا نا۔ چارجز و لازم بنت، من برات پیسہ انچو راہ پیدا کہ انچو فری ونے نو۔ نو تو گوشے کہ اصلاً داراں مثلاً رگڑ وارتا نا، دار اصلاً فکسیں دار انت، لوگانی دار کہ اصلاً آ فکس آں۔ ہمے مچ چے بنتے نا، مچ پیش بنتے وغیرہ۔ ہاں، مچ قرض آں، پیش نے، ہم پیش نے، قرض آں نا، قرض، ہاں، قرض، اشانا ڈیلے بلگی بن گرا منی برات تو زان بہتر نا۔ بلے واجہ استیں تئی استیں برزا اودا، برزا استیں تئی کیر او سے مانداری تے، اودا استیں چشیں سیڑھی نے کہ استیں اودا برزا مردم زیادہ زیادہ تئی 5 فٹ ہیں یا کہ استیں 6 فٹ ہیں، 6 فٹ چہ دستا اگاں برز بکن زانا 7 فٹ بیت ہیں، 8 فٹ بھی لوگ ہے کہ استیں برزی ہیں، کم از کم سے 11، 12 فٹ ہیں۔ بہرحال من تئی اسٹوری سرا شک نہیں واجہ، چوش بیتا لازم بیتا، بلے نہ، بالکل، چی نہ کن، عقل، لاتیں چیز است نا، لاتیں چیز است نا، عقل من ہمے چیز سرا شک کہ، نہ، نہ، قبول گپ نہیں، من نہ گوشاں کہ من ستکا، من گوشاں ستکا، من نہ گوشاں کہ ملا نے اتکا جن نہ کہ، من گوشاں سچی چیز، من گوشاں سچی چیز، لیکن من لگگ ءَ فراڈی قصہ بیتا۔ مردم چہ کہ اے علاقہ نا، اے مشمی علاقہ نا، باز چوشی گیم بیتی، صحیح، ایشی توکا یک فردے نہ بیتی، ایشی توکا بازیں فرد بنتی، صحیح نا، کہ اشتر چارنت کہ کجام لوگ کجا زیادہ ایشی چیزاں سر یقین دارنت، گڑا ہما لوگ جو است ٹارگٹ بیتی۔ نا ملا نشتہ ریڈی اودا کہ کال بیت آئی ءَ۔ نا وہدے کہ مردم بیزار بر کہت، گڑا ہما یک فراڈ یہ کنگے، پیسہ کشگے یک طریقے بنت ایشی۔ یہ ہمیش کمانا، ما یعنی ہمیں چیز سر شک کہ ایشی یک فراڈ قصے۔ بہرحال تو ٹھیک ہے، نہ، مردم خیر، مردم وڑ وڑیں نظریہ استیں پیش کنا نا، ظاہر ہے یک چیزے کہ تئی عقل کے قبول نہ کن، ظاہر ہے تو پدا وڑ وڑیں استیں تو ما ترا تا جرمنی ءِ قصہ ءَ گوشاں، ما ترا تا جرمنی ءِ قصہ ءَ گوشاں نا، نی ملا نے قصہ۔ صحیح؟ یک سنگتے استے روتے بار بار پاکستانی شپیا چے گوشت، مرغ وغیرہ ہی بہت راشن گری در کے روتے۔ صحیح؟ گڑا ای بزگ رو یک روچے مرغ زوریتی وتی ملا سنگتے گوما۔ ملا ءِ سنگت گوشی کہ تو نہ، تو بار بار قاعدہ چہ گوشت زیرے، تو مرغ زیرے، صحیح، اشی گوشت مرغ جو استے حرام۔ گوشی پچی حرام؟ گوشی بابا، اے جو مرد استے، اے ہما قادیانی چی ہمے حساب کتابے، صحیح، تو اشیا چی مگر۔ گوشی گڑا ما کجا چی بگراں؟ مسلمان اشی بھی۔ گوشی کار کنے من کارا ترا مرغ گوشت دے۔ صحیح ہے نا؟ ہما آئی، اے مرد وتی بزنس چالو کتا، صحیح، آ مرد گوشت مرغ حرام کتا، اے وت کائگی شکر گوشت مرغ بہا کن۔ صحیح؟ گڑا چوشیں قصہ باز است واجہ، گڑا چے گیشتر اشا فراڈ آ، اے مردم زیادہ گیشتر فراڈ آ، گڑا چوشیں فراڈ باز قصہ بیتے۔ شورش جان شو من نزاناں پچی، بلکہ آئی ءَ کور چیزے ات۔ بہرحال، چوشیں قصہ باز بیت، سنگت اگہ دگہ کائیں دگہ کسے کن، عبداللہ واب کپت، منی کو ہوسٹ وتی وعدے پورا کو، جالا سنگت نشتہ، دگہ اگہ کسے کہتے۔ اچھا واجہ، تو جن من کشے گدروشی ہے؟ آو، آو، تو گپتگی من کشانے، بلے پیسہ من لوٹاں، مفت من کشانے۔ شما من نہ گرا، ما رواں دیمے، ما رواں دیمے، چنتی منا چے؟ ہاں؟ آو۔ ہاں جان۔ ارے ما چھٹی زرتا کارا چے نا، ما کارا چے چھٹی زرتا، نی من چون ٹیلگ پچا سمجھے چون نی من واب نی تو میں گندگے باز ٹیم من آئے گا نا۔ نی، ہو، نی زگین مرچی چون من گندگے، گڑا ما چھٹی زرتا، نی من واب نی، شمی بھی وابا ما آرام کنم۔ بیا واجہ۔ بیا کو ہوسٹ بینی۔ من بگوشاں یار، تئی نی موبائل چارج ہے نا؟ تئی نی موبائل چارج ہے نا؟ موبائل میں چار ہے، ما یہ واپس آں، من صبح روی جان دیا۔ ما اتکاں ماشتا بلکہ شمارا یار واب دی، گدروشی ءَ کپتی ہیں، گو تو کپتی ہے۔ اڑے ہر شپ، ہر شپ تو نشتگے نی منی باری گتکا ترا صبح روگی۔ ہر شپ تو نشتگے برات۔ نہ بل باندا من ارے صبح ترا کجا روگی، سٹرڈے باندا۔ ہاں؟ روگی یار کار ہے۔ چیت کجام کارے؟ چاہ ما ورگی یار، صبح، صبح۔ صبح سر چی چاہ ورگی باز مزنیں کارے شی۔ تو چے چے کستر کار؟ باز مزنیں کارے شی، صبح والا چاہ ورگی منی واپسا۔ واہ، اڑے واہ۔ منی براس، ما، بابا باندا سٹرڈے، ملک سجے بند، تو کجا تر، کجا کار تر، منی چیزے ہستی، ہچ نیست باندا صبح۔ صبح تاریخ ہے نا، گندگ نے تو کجا 23 تاریخ ہے۔ اچھا، اچھا، بس، نی چے گوشی، تو ضد کتا نی ما چے گوشی۔ ہاں، ہمشی۔ صبح رو یار، نارو، کم نارا مارا جنے، کم جلسہ جلوس کنے۔ اچھا، تو پروگرام ہے برے باندے گے؟ تو پیدا کے؟ ہاں نا، ہاں نا، ہنوفر ہے نا۔ ارے، کجا ہنوفر ہے؟ میں اس کو تو برانڈن برگ ٹور ہے، ہنوفر ہے؟ نا، ہما تو منی خیال بی این ایم والا سنگت ہے نا، برانڈن برگ ٹور۔ بی این ایم والا سنگت ہے، ایف بی ایم والا سنگت ہے، برانڈن برگ ٹور پیدا کر، منی خیال ایف بی ایم والا ہے۔ نہ، نہ، بی این ایم والا ہے، ایف بی ایم والا ہنوفر ہے۔ اچھا، تو ہنوفر گڑا پچے رو، بیا ادا۔ نزدیک تر نہیں ہے، تو ہمودا نزدیک ہے۔ ما ادا نزدیک ہے، منا ہنوفر نزدیک ہے، برلین من سک دیر مان کے۔ ہاں نا۔ ما صحیح، ما باندا گڑا ادا رو۔ برانڈن برگ ٹور رو۔ لاؤڈ ہے برے وتی کو، لاؤڈ ہے برے وتی کو۔ لاؤڈ ہے چی برے، سنگتان کر لاؤڈ است، چی چو لاؤڈ برے۔ نہ، ترا ہمک لاؤڈ دست ہے، ہمیشہ گون برے، ہمک دست پروفائل ہے ترا۔ ہاں، نہ، ایشی من نزاناں کئی کہ منی دستا دات، من دگہ کسے دستا نہ دات۔ واپسی ٹرین تو کمشی گو بجن گانا، بجن گانا۔ ٹرین چو فل زانے، انچو مسک پورا روچی مردم۔ ٹرین چھٹی ہے تو منی خیال ہے پدا ٹکٹ بھی بس سستا ہے، انچی حساب کتاب ہے، یاد نہیں، بلے آؤ، باز بزی۔ تئی اسپیس ءَ گندگ ءَ مرچی یک انگریزے ہم گوش دارگ ءَ، ڈاکٹر سارا ءَ گندگ ءَ، ڈاکٹر سارا این بلوچ، پی ایچ ڈی ایں۔ آو، ہاں۔ بلی چہ کم عمر ڈاکٹری سکاری گڑا۔ چی گوشی بلی من؟ من اگر ما اولی رند انگریزے گندگ ءَ۔ ڈاکٹر سارا آنا بلوچ، P H D, United state of America. منی ہیالا، او، صحیح، وش اتکے ڈاکٹر۔ اے چے گوشی مطلب؟ وش، بلے ما بلوچی کنگے کندگے جالا، انگریز بلوچ منی ہیالا۔ اے ترا سرپد بی نا۔ اچھا، اچھا، ما کدگینی دلگوش ءَ دروشی ءَ گپانے گو، ما جنی کسیانے گو، ما تی چم ڈاکٹر ترا سکتا۔ اے نہ یار، چو ہم نہیں۔ چو ہم نہیں، تے اولی گپ ہم ما اتکا تئی اسپیس ءَ، نہ، ما تئی اسپیس ءَ اتکا، ما انگریز، ما تئی اسپیس ءَ، ما، نہ، ما اتکا تئی اسپیس ءَ، ما انگریز۔ نہ، ارے انگریز اے ٹاپک ءَ چینج ہو، بس صحیح ہے، نہ، انگریز اے گنجا یار، انگریز اے گنجا، انگریز اے ملک کے۔ آئیں سیاہیں دل را دے گی واسطہ۔ سیاہیں ارے، دل را پجا کاراں ڈاکٹر، پجا کاراں ڈاکٹر، وتی مردم ہے۔ اچھا، نی وتی مردم ہے، ہاں؟ ہاں، ڈاکٹر جان، ڈاکٹر جان یار، ڈاکٹر گوشداری برے برے کے۔ اچھا، صحیح ہے۔ عبداللہ وپسگا چہ پیش تری پدر کو من زانا۔ ہاں۔ ہمشی ہے۔ دومی حال احوال دے فواز، تو مزوری کنگا 24 گھنٹہ مس چاکر وڑا۔ چی، چی، چی؟ مت تو چاکر ڈولا مزدوری کنگا مس 24 گھنٹہ، 24 آورز۔ مزدوری و شر چہ شمئے وڑا سے مفتی و نوا بس شر مزدوری کن وتی جندے کمائی ہوا۔ ارے مارا کئی مفت دا یار، مارا والا۔ تو گدروشے یک جائے من یاد نظر چکر یورو مارا دیں تھے، 3000 یورو نظر چی۔ ارے بابا، یار تو دعا بکن، تو دعا بکن نا، تو دعا بکن، ہمیں ناٹ کوئن شریں چی بیاری نا لانچا۔ ترا او اگاں اشی قیمت اگاں استیں تی دو زیرو بلگی تے نا، سے زیرو، سے زیرو بلگی تے اگاں یکا شروع بی تے ما انگت ترا استیں 5000 یورو دیاں۔ تو دعا بکن، دستا استیں پنچ وقت نماز بکن و یک کوئی استیں دعا بکن او۔ ارے پنچ وقت نماز کن، بلے من دعا قبول بی، یہ مزہ۔ یا کہ چوشن نا، سجیں، اگاں سجیں مردم دعا کناں ادا، او نیکیں سے خواہشات گون گون کناں، ما استیں وعدہ کناں۔ ادا ہمینچو مردم نشتہ اے اسپیس ءِ توکا، سجیناں استیں 50 50 یورو رسیت۔ تو اڑے سجیناں مفت وتی، ہزار ہزار نہ رسیت۔ تو مفت وتی واب خراب کو۔ نہ، منا امید ہمیش انت کہ شر بی، پرچہ کہ اشی انو چنچو 50 ملین اشی چی پلیئر شتگ؟ چیا؟ 50 ملین۔ ہاں؟ چیا؟ کیا یورو بار کنگے پلیئر نا، ناٹ کوئن۔ کیا یورو بار کنگے؟ گدروشی ءَ بار کناں یار، گدروشی سک زارے۔ گدروشی ءَ ما وا ہمے وڑا برے برے چیزے انویسٹ کناں، گڑا شپاں ننداں جیڑاں۔ اچھا، اڑے ابا، بلے، بلے زانے چونے؟ بلے انو منی نندگ، ترا گوشاں، انو منی نندگ استیں بیکار نہ بوتا۔ ما استیں وتی چی نچارتا، ٹریڈ منی لگتا۔ من نچارتا نا۔ من نو چاراں نہیں، چاراں شریں استیں پرافٹ یا توکا ہیں۔ بلے انگا کلوز نہ کناں، دیگہ ما رونگا برزا بلے۔ اے برز ڈاؤن کار ہے نا، برز رو پدا جہل کے مسئلہ نہیں۔ تو واجہ گدروشی تو چے کتا، تو چے گپتا؟ فوازے ما بھئی اس مفتی مشورہ نہ دیا، ما سے زر گرم تو اس نے منا تو پیسرا مشورہ دے، ما بچار، ما بچار تی مشورہ لائق زیرگ یا لائق نہیں۔ جو است جوا ہیں، فواز جوا ہیں، جوا است جوا ہیں۔ اے سوگریں نشتہ قرآن، حدیث، تلاوت، جن کشک، پد بگر بدار و آخرا جوا سری کپت۔ بچہ ما استیں، بچہ جیک آف آل ٹریڈز آں نا، بلے ماسٹر آف نن۔ منی گپاں ادا مچار کسے، ما سجیں موضوع سرا گپ کناں، ما سائنس سرا ہوں گپ کناں، ما مذہب سرا ہوں گپ کناں، ما آسٹرونومی، منی کہ گیشتریں استیں انٹرسٹ ہیں آسٹرونومی ہے، ما آسٹرونومی سرا ہوں گپ کناں۔ سیاست گون نہ بی، ما استیں لفظاں کے سرا ہوں برے برے استیں چار دانک تو نی جن کشگ ءِ سرا گپ ءَ تے تو۔ بزاں زر کمائینگی ہیں، ظاہر ہے ترا استیں، اچھا۔ لاپ استیں چکانی لاپ کشگی ہے نا۔ صحیح ہے، صحیح ہے۔ گدروشی تو گڑا باور کنے مخلوق کے بردست گو ہما چیا گندگا مستقبل ءَ بلوچ ہم، وہدی بلوچ ہم۔ یار، اے چہ تجربہ ہے نا، بازیں چیز ہستاں، آ تجربہ آنی سرا آیاں۔ مثلاً تی مازگ ہے نا، مردم مازگ بستا۔ نو ضروری نہیں کہ استیں راست ببن، بلے باز وقت ایشیں کہ مردم ہمیں چیزاں استیں، یک استیں تو مدتی تک کنے، تو استیں یک چیزی تجربہ بی نا۔ نو مردم چارتگ آران کہ بردستانی توکا، کہ نواباں استیں چارتا۔ اکبر بگٹی استیں فوٹو بھی نواب اکبر بگٹی سک باور، سک باور تھا۔ نہ، کنا ہمسے یہ تجربہ ہے نا، بعض چیز ہستن تو یک چیزے کہ عموماً کنے آئی سر تجربہ کے طرح بیت ہیں، طرف یقین آئی سر بیت ہے نا۔ انو فرض بکن تو استیں یک چیزے نہ کو تا ترا یہ سر تجربہ نہیں سے ترا یقین نہ کن آئی سر، بلے استیں ترا یک رندے کہ تجربہ بیت ہیں تو آئی سر فل یقین کنے۔ انو من تئی ہمیں ویڈیو را داتگا نا، گروپ توکا تو چارت نہ چارت، ملکہ تو نہ چارتا۔ اے ایشیں کہ مرد گوشی سے منی زندگی سے مکمل چینج بوتا، پرچہ کہ آ مرد را استیں تجربہ بوتا نا۔ اے مرد مریت ہیں، ڈاکٹر ایشی استیں پروناؤنس کرن کہ اے مرد استیں مرتا، ڈیڈ ہیں۔ 20 منٹ چہ رند، حالانکہ اے ٹیم کہ مریت ہیں، ایشی آپریشن کنگا بنا، چے لنکو کے، ماتی لنکو کے، کہ تم گوشنتے ہمیشی ہے۔ گڑا یک نرس بیت ہیں، اے یک چیزے ہستیں، چی میڈیکل ٹرم ہستیں، نام چی ہیں؟ ویٹ، ویٹ، ہر یک وار ویٹ، گدروشی، یک سیکنڈ۔ نہ، نہ، دگہ یک سیکنڈ۔ من نزاناں، من پچی اے گپ اشکناں، منی گمان برداشت نہ، من گوشاں، چی نہ بیت، نی ہضم کنگ نہ بیت۔ یار، تمے آپریشن کنگ بیت اور مریت مرد چون چوش؟ ڈاکٹر بیا من سمجھی نہیں تو چیزا۔ گوش۔ مطلب سمجھائینگا تو پدا پیسر چے کونا سوال چست کو، نو استیں تو سمجھائینگا نہیں۔ بلوچستان یار بردا در نو کاجا ماجا مارا ورائیں۔ نو اے ٹیم با کہ ایشی آپریشن کنگا ہیں، بلکہ آپریشن چہ پیسر استیں، ایشی یک چیزے جنتے نا، بلے نو میڈیکلی استیں نام نظر ویڈیو استیں، مطلب روان دیں تو ویڈیو بچار نا۔ او بی بی سی ایون ایشی توکا یک بلائیں استیں رپورٹے داتا۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، ایشی چار چے گوشی؟ سی این اے چی کجا شوشی؟ ہمدے سی ایچ انفال۔ یس۔ اڑے ایشر چی آتا ہے؟ چیز پہ یہ بارے بات کا نہیں چار چی گوشتے۔ جی، سی ایچ۔ چودھری جی۔ ایشی درا، ایشی ازات مئی مردم نہ ایشی۔ مگو بلی کیا کمو رکنڈی نہیں شو۔ تتک۔ نو، اشفاق جان، تو نظر تو ایشی بچار، ایشی لازم بچار نا۔ اے استیں ویڈیو، ایک مرد انٹرویو گرگ ہے نا، ہمیں کہ ایگزیکٹ مرد جن زندگ ہے نا، تنے وقتی۔ ایشی است تو بچار۔ بابا واجہ ہمشی کہ بلوچستان منا گوشتا خرافات مرافات چکا باور نہ کن، مئے لیڈر بلوچستانی ماشی خدا۔ نہ، اے خرافاتی نہ، اے ڈاکٹر کہ استاں، ما ڈاکٹرانی جند استیں، مردار نو چی کنگا ہیں، وجہ استیں یار، تو منا پیسرا ہمیں مرد بگو، گوشگ انت کہ تو پیسرا منا ہمیں بگو، چونی ڈاکٹر بیتا کہ تمے درستی آپریشن کنگی اور مردی کشت، کشارن تا، کشتا۔ دستیں مردم بلے تو گوش دار، شما گپ، شما، ما خدا گوشتا، شما پیسرا من شاماتی جت، من بخشنگا نگوشتا نا۔ اچھا، اچھا، بخشا گوشا۔ ما چے بگن تو انچی ابرے گپ برن، کنٹینیو کو، کنٹینیو کو۔ من گڑا گپ ہمیش انت، لہتیں چیز ہستاں، تو یقین نہ کنے اش نا، گڑا معجزہ ہمے چیز ءِ نام ہے نا، یا کہ استیں تئی میریکل ہمے چیزاں گوشنت کہ آ تئی عقل قبول نہ کن، ایون آئی ءَ سائنس وائنس ایکسپلین کت نہ کنت نا، بلے اے ہستاں تئی دنیا ءِ توکا بازیں استیں تجربہ گوں بازیں مردماں بوتگاں، انگا استیں بنت اے چیز چونیں کہ ختم ایں۔ نو اے گوشی کہ ہمے کہ نرس ہیں، نرس استیں یک چیزے استیں، ہما بلے جنگا بیت، ایشی والا بزاں غلط جنتے نا، غلط کہ جنتے، بزاں استیں ہمے کہ تئی خدا بزاں میڈیسن چی بیت، اے استیں تئی ڈائریکٹ جسم ءِ توکا استیں روت ہیں۔ و اے گوشی منا استیں انچو محسوس بوتا کہ ہمے کہ تئی بلے انجیکشن بوتا یا کہ چی بوتا، اے پورا استیں منی رگانی توکا چہ منی دل ءِ توکا اتکا نا۔ و اتکا اے بزاں مرد استیں ہمے ٹیم بہ ٹیم بس چون مریت ہیں۔ بلے اے مرد گوشی من استیں ہمے محسوس کتا منی دماغ ءَ، حالانکہ منی و ڈاکٹر ءِ درمیان یک پردہ ہی بوتا نا۔ ڈاکٹر یک پردہ ہی جتا تاکہ استیں منی دست آ نیمگا بوتا کہ من ایشی آپریشن کناں تاکہ استیں مگندیت نا۔ تئی ہما چی گوشنتے ایشیا کہ تئی جند استیں چی ہیں، چم آگا ہیں، بلے تئی ہما کہ باڈی ہما جاگہ ہیں، سن ہے نا۔ میڈیکل ءَ من نزاناں چی گوشنت ایشی ءَ۔ گڑا گوشی من استیں پدا ہمے محسوس کتا کہ من ہمے کہ تحت ءِ سرا یا کہ اسٹریچر ءِ سرا کہ وپتگاں، من ایشی ءَ چہ استیں برز شتگاں۔ من برز شتگاں اور ڈاکٹر استیں منی چیا کنگا ہیں، آپریشن ءَ کنگا ہیں، من استیں اے چیزاں استیں مکمل گندگا ہیں۔ مکمل گندگا ہیں کہ استیں منی استیں آپریشن ءَ کنگا ہیں۔ اور ایشی ءَ چہ پد استیں ما شتگاں استیں، منا انچو محسوس بوتگ کہ من یک ٹنلی ءِ توکا استیں پترتگاں۔ و من یکدم استیں ریلیکس بوتگاں۔ پدا استیں من شتگاں یک جاگہے استیں یک چو باغ نما چیزے انچو استیں بوتا، منا سک استیں سکون تے محسوس بوتا۔ و پدا منی گوشی یک چیئے ویڈیو پلے کنگ بوتا۔ یک ویڈیو پلے کنگ بوتا، منی ہما روچا کہ من پیداک بوتگاں، تا کہ ہمے روچا تک کسے منی عمر اس ٹائم من 28 سال گوشی بوتا نا۔ اے اسکینگ بوتا، اس کپتا، گوشی ہمے کہ چی انت، ماتی لنکوکیں، کموکے انجرڈ بوتا۔ گوشی تاکہ ہمے روچا تک منی زندگی توکا ہر چیز بوتا، اے استیں پلے کتگ انتش۔ ٹوٹل استیں پلے کتگ انتش، او پدا استیں شانا استیں سلو موشن ہم پلے کتگ انتش۔ او ما ہرچی کہ شری کتا یا کہ خرابی کتا، اے درو استیں منی دیما واضح بوتگاں، ظاہر بوتگاں۔ بلے من اودا انکار کت نہ کتگ کہ استیں من نہ کتگاں اے۔ او ظاہر ہے ہرچی کہ من کتا، ما استیں کتگاں۔ بلے منی کہ ہمے شری بوتگاں زندگی توکا، اوشی استیں اے گیشتر بوتگاں نا۔ او پدا استیں یک منا برتگش یک چیئے توکا، چو باگے بوتا، ایشی توکا سکیں استیں خوبصورتیں اور ڈولداریں استیں پل بوتگاں۔ او پدا من دیستا کہ استیں چو جمراں، جمراں او جمرانی کرا چی استیں یک دستے درتکا، اے دست استیں اسٹرانگیں دستے بوتا، اے مرد گوشی انچیں دستے بوتا کہ پورا اے مرد استیں چو مزدوری کتا نا، چو منی دستاں چہ گوشی استیں سختریں دست بوتگا و منی دستاں چہ مستریں دست بوتگا۔ منی دستے گپتا و پدا منا استیں گوشتے کہ تو برو، تئی استیں وقت نہ انگا۔ و پدا استیں ما منی چم پچ بیتگاں گوشی۔ گوشی منی کہ چم پچ بیتگاں، یعنی کہ اے ٹائم کہ من مرتگاں، تاکہ اے ٹائم استیں 20 منٹ دورانی گوستا و ڈاکٹر ءَ منی سینگ ءِ سرا ہمے چی لکھتا کہ اے مرد استیں مرتا، ڈیڈ ہے نا، آئی استیں پروناؤنس کتا کہ اے مرد ڈیڈ ہے، بلے من پدا زندگ اچھا، بوتگاں۔ اچھا، اے پورے ویڈیو اے واقعہ، اے ویڈیو واقعہ جو ہے تو ہاں؟ یوٹیوب پہ چارتا؟ یوٹیوب پہ چارتا، بی بی سی ہم اشی ہستیں گونا، بی بی سی من تو دوئیں لنک ترا دیانے۔ من ترا دوئیں دیاں، اشی لازم بچارے۔ اے مرد گوشی ہستیں، منی زندگی ہستیں، مکمل ہستیں، اشی چہ پد بدل بوت۔ نو کہ یار تجربہ یک چیزے بوتا نا، نو منا بگندے آ چیز سے یقین نہیں۔ ٹھیک، ترا یار بگندے آ چیز سے یقین نہیں، بلے آ لاتی مردم ہستا، لاتی مردم ہستا، لاتی مردم ہستا جو آپریشن دوران بھی واب گندن تھی نا، صحیح۔ اور یہ ڈرپ کجا غلط اشی جتا کہ اشی مرتا۔ دومی خبر اشی کہ او یک تم بھی اچی آپریشن ہی واسطہ مردم من نزاناں برے بلا، لیکن چوشیں بازیں ویڈیو ہستاں یوٹیوب ءِ تہا، مردم انچیں دروگ بندہ وغیرہ وغیرہ وغیرہ۔ منی جند پرسنلی جو ہستی، چوشیں ہبرانی سرا مردمانی نا، مثلاً من یقین نیستی، ٹو بی آنسٹ، چیا کہ بازیں نہ، منی جند ءَ را اے وڑے بچار، من چیزاں درستا، ایک جو عام چیز میں شنسل ہاں، مردم، یقین نہ ہاں، چوشیں چیز، بلے یک چیزے کہ بی بی سی ءِ وڑیں، ہاں، be B C be B C ءِ وڑیں یک چیزے نا، کریڈیبل ہیں، کریڈیبل ہیں چیئے کہ دنتے نا، تئی ویب سائٹ ہے کہ پدا ابھی بی بی سی ظاہر ہے، کریڈیبل وتی، نا، تو ویب سائٹ ہے، نیوز چینل ہے۔ ایشاں زاننتی بھی کہ مارا مئی جو چاروک آ یا تو مئی بلے ما کسٹمر گوشتنا۔ مئی چوشی بھی قسم کسٹمر است کہ چوشی قسم پروگرام چارنتے اور پریفر کنا۔ گڑا آیا دینتے۔ نا، بی بی سی استیں، من ترا گوشاں نا، بی بی سی استیں، اے چیزا ہچ واضح نہ کن، مردم نام کے بوتا، آ تانا استیں، ہما کریکٹر گوشیت ہیں، بلے اے کہ ویڈیو پدا استیں، من وت استیں سرچ کو، من باز سرچ کو نا، من پرچہ کہ نام نیست تے، ایشی نام نیست، یعنی کہ منا ما زورانسری استیں رستہ پدا۔ چونکہ ایزیلی رستہ ہی است، واضح پدا کہ برو بچارے نا۔ تو منا بگو، ایشی نام چیر دیگا چی مطلب ہے؟ ایشی مردم کشنتے، جننتے، چے کننتے؟ یک مردمے اگر نہ، نہ، پرائیویسی، مردمانی پرائیویسی است نا، بعض مردمانی پرائیویسی ہوتی است۔ پرائیویسی گپ نہیں، ظاہر ہے، ایشی اگر ایشی مناما ظاہر بکنے، باندا مردم ایشی گران جست پرس کننتے، اور ظاہر بھی کہ ایشی دروگ بندیں، گڑا مئی جو کریڈیبلٹی جو استی آ خراب بیتی۔ بہرحال، من اندی انچو چی آنسر، چوشی چیزاں سر مردم ہے کہ ہاں، مردم جو، یعنی ڈاکٹر، بازیں مردم چونی بیتا، ڈاکٹر نے اعلان کتا کہ وفات کتا، اچ رندا 5-10 منٹ اچ رند پدا ساہ زرتا، پدا زندگ بیتا، پدا چوش بیتا۔ ضروری نہیں، دل دھڑکن جو استی، دل بیٹ جو استا، مرگا چہ رند جو استی، یا تو کدی کدی دل جو، ہمچو کہ من سربت زانا، اے من وانتا، کہ دل بیٹ جو استی، کدی کدی ہمینچو سلو بنتی، ہمینچو سلو بنتی کہ ہمیں جو گوشا کننت اشکنگ واسطہ، اے ظاہر نہ بنتی۔ کدی کدی ہما اسکرین بالکل ظاہر نہ بنتی کہ دل بیٹ کنگے۔ سمجھے چو؟ بیتے چوشی چیز، it's normal، ایک بازیں مردمان گناہ چو بیتا، لیکن یہ قصہ کہانی شتو برزا دستا اتکا من گتا چوش کتا اور مزانے چونے نرسے بیتا، الٹا بزانے یہ نرسا بزانے، چونے نرسے بیتا کہ ڈرپ کجا جتا ایشی کہ ایشی یکی سکرات کو نفس داتا۔ بہرحال، ظاہر ہے غلطی جاگے جتگی، یہ بارے کجا بیتا۔ او، چوشی قصہ بلے سوال چو ما کائیں۔ وشا۔ چو ما کائیں۔ چون چون مکنا؟ سنگتی گار، سنگت ہم دے عبداللہ شوراس۔ اسٹوری پورا بیش کن نا، اسٹوری پورا بیش کن، پدا آئیے تو کچھ نکات بکش۔ یہ منی کار ہے۔ انا، بلے ایشن کہ بچار یک چیزے گوشاں سے پریجوڈس نا۔ پریجوڈس دراصل تئی مثلاً لاطینی یا کہ استیں گریک لفظ ہے، اوشی کہ چا حقائق و واقعاتانی زانگ و سرپد بوگا چہ پیسر استیں رائے قائم کنگ، ایشرا استیں پریجوڈس گوشن نا۔ پری بزاں پیسر، جوڈس استیں تئی ججمنٹ نا، تو یک چیزے استیں جج کنے، چہ حقائقاں چہ پیسر، زانگا پیسر، ایشرا استیں پریجوڈس گوشن۔ ادا کہ تئی کہ ہمیں کمنٹ ہیں، آ پریجوڈسڈ ہیں۔ ای واسطہ پریجوڈسڈ ہیں کہ نہ کہ منی گپا گوش دار نا، منی گپا گوش دار۔ ہمیں واسطہ کہ پورے قصہ اشکتا، نہ، قصہ تو اشکت، بلے ایشی تو ویریفائی نہ کتا نا، تو استیں بی بی سی توکا کہ روے نا، آ سائنسی و استیں سجیں دلیل دے گا نا، سائنس استیں چیزیں، سائنسی تحقیقانی استیں، سائنسی تحقیقانی روشنی ءَ استیں سجیں چیزاں گوشیت نا۔ یک منٹ، یک منٹ، بچار، ما کجام ہبر سرا اعتراض کو؟ تو پیسرا ہی بچار نا۔ ما یہ ہبر سرا اعتراض نہ کو کہ مرد مرتا پدا زندگ بیتا۔ ما ایشی سرا اعتراض نہ کو۔ من اے چیز سرا اعتراض کو کہ لنکوک ایشی پدر بیتا، انجری بیتا، ایشانا آپریشن کتا۔ اور آپریشن دوران مرد کوشارینتا۔ چیا نرس ات غلطی جاگہ ڈرپ جتا۔ ما ہما جو سائنٹیفک جو آپریشن بیتا، یک چیز شتا، ما آیانی سرا اعتراض کو۔ آئی مرگ اور زندگ بیگ سرا ما اعتراض نہ کو۔ صحیح، ہما جو آپریشن بیتا، ہما پہ جو آپریشن ہم دیتا، ما آئی سرا اعتراض کو۔ ما آئی مرگ زندگ سرا ما اعتراض نہ کو۔ نا، چوشی کیس بازی بیتگا۔ اور این مردک جو پورے اسٹوری گوشتا، ما شتگو، ما چوش بیتا، گرین بیتا، منی فلم چالو بیتا۔ صحیح، یعنی مطلب چی، آئی اس زندگی کو بازی کار کتا بیتا، سجے گڑا ظاہر بیتا کہ بہرحال پدا دستی برزا چہ اتکا، منی دستی گپتا، گوشتی برو گم کا، انی تئی ٹیم نہیں، تو پچی اتکگے نا، صحیح؟ یعنی برو گم، گم بو، ہاں، گم بو، برو گم۔ ٹیم آ چی پیسر پر اتکگے، چی بریانی بار۔ یا یک ویڈیو مشہور ہے نا، ہمیں جنین یک است جرمنی اچے آنگو برو آجا۔ آپ رویری۔ تو یار، کجا تا، کجا برا، کجا کا؟ ما اے چیزاں سرا اعتراض کو، نہیں برا، ما چیز سرا اعتراض نہ کو کہ تو اچھا متی قصہ پدا پورا اشکو، لیکن ہاں، تی قصہ بچہ مطلب اسٹاپ کو، یعنی چہ تو انچی چیز کو کہ ناممکن ہے۔ فواد، بس بیار واجہ بلوچستانی کم کاجا ماجا مارا وار یک یک نندگ۔ کیا، کیا بلوچستانی واجہ بلی کہتے یار، کجا گارے؟ بیا اے سنگتاں، بیا اے نا کم وشی گپ تران بیا۔ ضروری نہیں مچ ما بنندے سیریس گپے بکنن۔ واجہ ما قصہ اشکت پورا۔ اچھا، جن کشگ راز چی گدروشی ءَ؟ اچھا، بلوچستان تو کہ باور نہ کنئے گڑا گدروشی چی حال ہے؟ ما باور کناں یار، لیکن من گوشی کہ بس من بھی لوٹا رازا بزاناں نا، من بھی کمو باز نا، گند لہتے مردم فواد جان تئی جست کنگ آیاں کہ مذہب حوالہ تو چہ ایشیں۔ لہتے انچیں مردم آیاں نیت ہمیش کہ من نا۔ یعنی علم حاصل من چی اشتاں؟ من ترا جن کشگ ءِ بالکل راز گوشاں گوں، بلے ایشن کہ تو یک برے، تو بلے جن گی، جن گی پدا ہم کشانے، ہاں۔ تو جن ءَ لگت پیسرا بکشانی، پدا جن تئی جندا رندا گپتے نا۔ ما میں چی ہے، اچھا، من جن نہ گری، من ہمیں خبر کو، من جن پچے نہ گری۔ تو باور نہ کن۔ نہ گری۔ نہ، تو خوبصورت جن، نہ، جن سرا ما باور کناں، سحر سرا ما باور کناں۔ ترا، نہ۔ خوبصورت ہے نا۔ ترا زانے چونیں جن گی؟ ہاں، بگو۔ ترا گوشاں، فواز، ہاں۔ فواز، ترا استیں پدا بچکیں جن نگی، ترا استیں جنکیں جن عموماً گرنت۔ بلے منی قسمت انچوش خراب ہے، انچوش برباد ہے، نا، ما ہمیں بھی چیز انتظار ہے، لیکن نہیں آتی۔ او۔ ترا اے واسطہ گرن کہ تو استیں خوبصورتیں بچکے، نہ، نہ، ما خوبصورت نہ، نہ، خوبصورت نہ۔ بچا ما، من لگی نا، نہ، یک منٹ، یک، من لگی، بچا من لگی تی، منی قسمت انچو بھی شر نہیں نا۔ صحیح، یک ایڈے شما بلکی بھی دستا، دو بچک موٹر سائیکل ءَ سوار ءَ روگ ءَ، نا؟ چند دیما ما چلیڑ، چلیڑ گوش چی گوشنتی؟ دپا نہ آگے من۔ چلیڑ چی ہمشی در کیتی، گڑا یکے تچی دومی نندیتی ہما کونڈے سرا نندیتی، دستا دیما کنت کہ بیا ڈانس کن۔ آ چلیڑ بھی سرا داریتی۔ منی قسمت بھی چوش نہیں، منی برات۔ بابا، جن سک بے بخت چیزے رو، غریب غریباں گیر تمام بر کہ ہچ نیست۔ من دے ٹوئیں مردم گیرتی۔ بچا تو بس۔ او ٹوئیں مردماں گری گندے، غریبانا نگری منی تی پیم۔ او بس بزانا تو یورو کمینے کہ باندا ترے جن گری دلا دار تو۔ گدروشی گڑا نی کوئن موئن مارا ہم گرتے۔ او ما ترا دعا کنیں تئی کوئن برزا برو آسمان سرا کن۔ بس تو ما امید، میں استیں ایکسپیکٹیشن ہمیشن کہ اپریل آ، اے پتہ چی گوشن، ہمشی بھی فرسٹ اپریل، اپنا فرسٹ اپریل چی ہے؟ اپریل فول ہے، فول ہے۔ نو منظر ہے مارا استیں فول جوڑ کر، ٹھیک ہے نا؟ یا وہ حقیقتاً، بلے خیر چی کنن، تے لانچ کنن، پرچہ کہ میم کوئن ہے نا، میم کوئن ہے، استیں ہمیں وڑے میم جوڑ کنن۔ نو بگندے استیں تی فرسٹ اپریل ہے، اس کے لانچ بکنن۔ بلے ہمیشہ شریں، شریں استیں چی بہ بی، ایشی قیمت، پرائس شر بہ بیتیں، گڑا بزاں تئی سور پکا ہیں۔ ترا استیں محمد جرمن است، جرمن جنکے استیں وت کہ ترا گوشی بہ بگر۔ ٹھیک ہے نا؟ تئی سور خرچے گڑا من برداشت کناں۔ منی برات، ما چوش بھی یعنی چی نہ، انچو بھی ما چی نہ کہ ما بنند انتظار بکناں کہ نا منی برات، اللہ شکر ہے۔ نا، تو چوش مارا مکن کہ ما برند انتظار بکنم، ما انتظار ما وا، بچار، ما وا ہمیں جرمن والانی چماں پچگا ہے نا۔ ممل، من یقین نہیں، چوشی کارن سر من یقین نہیں، او ضرورت نہیں ان کا۔ ما اصل جرمن والانی چماں پچگا ہیں کہ شمے کرا، شمے کرا، شمے کرا، شمے کرا، شمے کرا لونڈے رشتہ۔ یہ اصل 50 سال پورے ہوئے گئے تھے۔ ادا اللہ معافی دا، اللہ شکر ہے۔ چشیں کاراں چہ دور ما۔ ارے تئی نام نہ گریں، تئی نام نہ گریں یار، تو فواز زور وتی گورا بارے لنڈ مانا تو۔ تو بسمجھ نا، من لوٹاں، ما فیم لوٹاں نا، ما فیم تو بسمجھ نا، ما زبردست تو بلکہ نہ، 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 نو زانے چونے، من ترا گوشاں عابد، عابد، اے ہوں لنڈے گو، نو استیں سر، ایک وتی سرا زور۔ نہ، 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 منی برات، نہ، منی برات، ما، او۔ نہ، ما وتی سرا نظیر ہے، ما وتی سرا نظیر ہے۔ ما سمجھے، من نہ، اے سیر کتگیں مردم ہے یار، سیر کتگیں مردم ہے۔ پنچ شش چکاں تی، دو سئے سیر کتگاں تی، چو۔ پنچ شش چک توڑا مرد رو پیر کو، ایک دم 60 سالی چی کو، ما گوشتا فواز است نوجوان بچکی اے برات جو استی، اے جو استی وتا کسان کنگے واسطہ، صحیح، وتا ثابت کنگے واسطہ کہ کسانی بچلوکی نہ، اے نہیں ترا مانا سجنا نہ پیر کنتی۔ تو درا بدر باند ترا پیرو کے جوڑ کنے، تو گوشتا تو اے کنے آ کنے۔ جالا پروفیسور نشتہ، ما کجے پروفیسور ایشی بن براتا کم من۔ نا، پر تو روشے گڑا ایر کنے نا، بارے نشتی ہے، کپتی ہے، اسپیسا منی۔ الگ تو پرہیزگار مردمے۔ روچگ ءَ مثلاً۔ روچگ ایر کنے، ہاں، روچگ ایر کنے۔ ہاں، ایر کنے کدی بھی برداشت بیتی ایر کنے۔ ایر کنے تو دارے بندے۔ ہاں، داراں، داراں، داراں۔ ہاں، داراں، داراں، بے شکر۔ کجا دارے؟ چے کجا دارے؟ دپا دارانی، کجا ہی دارا دگہ؟ کجا دارانی، کجا دارے؟ آؤ نا۔ چون بکن مردم؟ نہ، ما چھٹی ہمے واسطہ زرتا، نہ، ما چھٹی زرتا، ما گو نہ بیگی۔ یعنی کارا رو کہ من کار دیرے، ما 2، 2 گھنٹہ کنا روا کائے، نہ بی چارہ نہ بیگی۔ ہمے کمو چھٹی زیرا۔ یہ چھٹی زرتا نی، چمی سر باتا کپتگ۔ نہ، وہ تو چے ذرا جرمنی تو برے یا نشتی ہے کہ تو چے دیر ہیں۔ ما گو کارے جاگہ دیر ہے، منی برات، ما گو کارے جاگہ دیر ہے۔ اڑے ما، ما شا میتگے ابو ہے، نندو خامخا شہر ہیں، پائدہ نہیں قسم۔ گوک موکے چارینو، مال ڈورے۔ ما باور کن، ما وتی ما فوٹو کشتن کہ علاقہ ہے، اولی روشا وتی ما۔ کجا گوک چارے منی برات؟ ارے میں تو ما نہ جرمنی اتکا اولی روشا ما وتی ماتر پیش داشتن کہ بھئی اے جرمنی ہے۔ گوشی گڑا ادا گوک نے۔ گوکے نہ گامیشے، نہ میشے، نہ بزے، میں تو نہ گوشی من گڑ کایا بنا برا گڑا ما ہمیں تو گوک موکے دارا۔ اودا چون لائیو سٹاک ہستیں، اشفاق ہے نا جرمنی ءَ؟ ہستیں یار۔ اچھا۔ دا ہے، بعض مردم دار، منا یاد ادے گوک پس، ما گوڑا چیا، ما مرغ جو استی گرماگا ظاہر بے، سردی ظاہر نہ بنتے۔ نہ، واقعی قسم گرماگا ظاہر بے دا بس۔ نفس تئی گورا است تو گوک موک دار۔ یار گوکا دارے چی ملی گا؟ گوکا دارے ضرورت نہیں، گوک چی کن دارے؟ مزدوری کنے مرے رہے، من حقیقت رہے مزدوری کنے کنے مردم مری رو۔ کرچی مزدوری کنے، ہما کر کمائیں بس وار وقتا گوازیں۔ انچو گوشے تو؟ ہاں، انچو دومی چی نا۔ ہمشے بازیں سنگت روگی منی گلا آیانی کرا جوستی افطاری ٹیم بیگی۔ نا؟ خیر، اور تو بر روشک موشک دا یار، من تو واپس آں۔ تو کجا واپس ئے؟ تو صبح کجا؟ تو ترا 9 بجہ روگی زانے؟ ہمودے پروگرام ہاؤ نے۔ ہاؤ نا، ہاؤ۔ ہاں۔ ٹائم گرگی درکے، ہاؤ، پر ٹائم گرگی۔ بس تانا روگے سنگتانے گوما؟ ہاں، چیچے؟ تانا روگے سنگت اور تئی گوما؟ ارے سنگت منی گورا کجا یار، منی شہر مردم نہیں۔ سنگت منگت نہیں تئی کش گورا نا؟ ہے نا۔ چونی، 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 چونی جاہے تو کپتے کہ سنگت نیست تئی کش گورا نا؟ ارے من مردم بیزار مردم حقیقت من ترا گوشاں۔ ہمیشہ چی کرے جرمنی۔ برا تئی ڈاکٹر شو۔ جرمنی چو چی ہے جرمنی ہے؟ جرمنی یار ملک تو نشتی ہے۔ اوشگا ہمشی نی جرمنی ہے نا، مطلب کہ ہر چی یک یک کنڈی نشتا نا، دیری دیر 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 نا۔ ہاؤ، ای است۔ ہاں۔ ای است۔ تو دا حال حالا تئی چون زند گزریں؟ صبح رو مزوری ءَ بیگہ کپتی لوگ ءَ، پدا صبح مزوری ءَ پدا لوگ ءَ۔ منی یار منی سسٹم انچو الگ ءَ، لیکن انی چھٹی زرتا آرام، آرام کنگا، انی انچوش الگ ءَ نشتگ و آرام کنگا۔ انی ہمے الگ ءَ بس۔ سسٹم چوش الگ ءَ۔ ہم جوان ہے۔ یہ ہم جوان ہے۔ یار مردم 2 روپیہ کمائے نہیں وا، وقت گواز نہیں۔ 2 یورو، 2 یورو، مارا 2 روپیہ چاہیے دور مدے۔ 2 یورو 2 یورو۔ مثال بھی دے، شریں مثال دے، تو مثال بھی ہما روپیہ والا مثال دے، نہ بھی چوش یار۔ نہ، وہ تو گیشتر کمائے نا، بلکہ 4-5 ہزار یورو کمائے بھی ماہ۔ نہ، نہ، یار، ہمے انچو نہ کمینگا، ہمے 4-5، ما انچو، ہمینچو شما کمینگا، ہمینچو ما کمینگا، منی برات۔ تک ما کجا یار گیشتر کمینگا؟ ما لاف، تو منی لاف کمائی سرا پچے چم جتا منی برات؟ نہ، نہ، ماڑتہ کہ ہمائی چکا چم نہ جتگ، ما چو جستے کنگا۔ مذاق کنگا رے۔ نہ، فواز جان، ہمیش یار، کمائی تئی گیشتر بیت، ما گنداں بیت، تئی گورا بیاں پسے مسے پہ منی کاسا کناں، تو چو کنگالے گڑا من تئی گورا کایاں چی کنگا رکیں؟ ہمے جیڑہ۔ نہ، ما نگو ما کنگالی آں، ما گو ہمچو سنگت کمینگا، ہمچو من کمینگا، ما نگو کنگالی آں۔ وڑی گڑا اللہ شکر کنگال ونے وردو۔ ہمینچو کمے نہ کہ وت بھی بوارتے دگہ دو سنگت مہمانی بزاریتے، اللہ شکر ہمینچو۔ جوان اڑے، فواز جان۔ محنت مزدوری یکاں، محنت مزدوری کار چیزیں۔ باقی چو ٹائم پاس ہیں، گدروشیانی کوئین ہے، اصلا کوئین ہے، مچا اے جوا ہے نا، گدروشی نہ منی، کوئی جوا نہیں۔ ہمیں جوا ہے نا، تو گند نشتی ہیں، درو شف واب خراب ہے۔ واب چیا خراب ہے؟ منی ڈول نشتی ہے نا، من ہمیں جتگا نا۔ جنا گڑا گوشے، اڑے، اے رو، اے اکر بھی، اکر بھی، ہر رو ترا ملین شفا جوڑ کنا، سو بابا کہ نہ، ہمودا، ہمودا۔ اے کجام کوئین ءِ گپ ہے؟ کجام کوئین ءِ گپ ہے؟ سرپد نہ۔ اناں، ما اے وڑ نہ کناں، اشفاق۔ ما ایشاں درست جناں آٹو ءِ سرا نا، آٹو سیل واسطے تئی آٹو بائے کناں، وت کہ ہمے پوزیشن ءَ بائے بیت، وت رو سیل بیت۔ بٹ کوئن تو گپتا، تو چے گپتا یا تو شیئر زورتا، تو چے کن، چے کتا کمو مارا بھی ذکر ہے۔ اے یار ہمیں چی ہے، ہمیں تئی کرپٹو کرنسی اور بٹ کوئن، چی نہ کنا۔ فری فنڈ نا، بٹ کوئن۔ فری فنڈ نہیں، اسے ڈوائے۔ اچھا، بارے انی تک چنچو کمینتا تو حال بکن، گدروشی ہے۔ ما ہاک پر۔ گندا، گندا تئی سر کپتا جن کشگا۔ اچھا نہیں؟ او نہ، ادا و ظاہر ہے تو بشے لاس کے کنے پد سر جن کپ کشی کہ وتی لاساں پورا بکنا نا۔ او نا، گندا۔ چوشے گڑا ذرا۔ بس اللہ تعالی، اللہ بکن کامیاب ببے نا۔ او، 3-4 ملیون بکمینے نا۔ 1-2 لکھ من اور دگہ واجہ بلے فواز، اے گناہ یا مردم جوا لیب کنگ، تو ترا ہمے دعا کنگ، اللہ ترا کامیاب بکن۔ ارے جوا لیب چی لیب، ما نزان تو دعا بکا بلی، 3-4 ملیون ملی، بلکہ اشفاق، اشفاق، من قصہ کارا۔ ہاں، بیار قصہ واجہ۔ اشفاق۔ بیار قصہ من انتظار۔ مارا سنگتے ہستا، ایشی یکوئی چو منی ہے نا، ہمیں کرپٹو چی کو تعریف کتے، وجہ ایشی ٹیلیگرام گروپ جوڑ کو، وترا بلائیں ایکسپرٹ کتے کہتے ہیں، تو چیا، تی اسپیس بری بری کے۔ خیر، شریں بچکے چو، ایجوکیٹڈ، نکل جرمنی، ہمانگ جرمنی بیتا یا کہ ہمانگ گورا۔ تو ایشی کارا بچا پیسرا بچکی زو، یکدم ٹینڈر کو رند اوشی شرے بچکی۔ چلو کنٹینیو کر کے قصے ہیں۔ گڑا وجہ ایشی وترا بلائیں ایکسپرٹ کو نا۔ او، کرپٹو ہے۔ گڑا انو یک روچے من جست کو، من گو برن تو حال کن چون بوت تو ہمے ٹیم با کہ چی بٹ کوئن جال آت، پورے مارکیٹ جال آت، تو گڑا برن چی کت، فائدہ مائدہ من تو کشتا وتی بس ٹھیک ٹھاک۔ شیشی گپا مکو منی کرا۔ شی اس گپا گوشی مکو، من گو چی ہے، مسئلہ چی ہے، من چی بوتا؟ گوشی ایشی من انچو کتا، من وتی کراچی، گوشی کراچی من فلیٹ بوتا، من فلیٹ تک بہا کتا، من کرپٹو توکا جتا، گوشی منی اصل فلیٹ جن بھی آپ بوتا شتا۔ من گوشی ایشی گپا مکو، من گوشی یلہ کتا، من گوشی شرطی دوام شے، تو سا کس چی کنے نا۔ ایشی پروموشن کنے۔ من تقریباً پدا من ہستیں وتی کہ فیوچر ہے۔ ایشی، ایشی بیچارے بلوچاں۔ یک منٹ، من ایشی کمو بدنام کنگی دروشی۔ ایشی بیچارے بلوچاں۔ اے برات ہے کہ دومی برات لوس سرا جو ہستی، کشگیں شر بیت تئی۔ اے بلوچ۔ اے بلوچ کجا دیما روانتے۔ نی گدروشے دومی کس، نی بر بکنم، بس انچو گدروشے کمو چے کنم۔ نا، گدروشے من ترا حال دینا۔ اے کسے ما یاد ہے، من موبائل گپتا، موبائل موتی سودا کو نا، خراب موبائل گپتا، گڑا من پیسہ گوشتا، آخر وقت تا گڑا تئی بیٹری دست بیتا، مخلوق پر کم تو گوشتا کہ بیٹری اگرے من دومی چیز ہے۔ تو مخلوق ترقی کا کاروبار ہے، تو بولے واپار وطن ہر وقت جنین ہے۔ یعنی ایشی فائدہ است، بعض مخلوق سک فائدہ زرتا۔ قسمت کار نہ، جوا اے قسمت نہ، زانا چونے، ایشی توکا دو چیز مکن نا، یکی استن تی فیئر و دومی گریڈ نا۔ ای استن تی کرا بوتاں گڑا تو استن لاس کنے۔ برچہ تی مارکیٹ ہر وقت یکیں حسابا نہ رو نا، اسٹریٹ نہ رو، تی مارکیٹ استن ویو حسابا رو، برز و جہل بیت۔ نو لہتے مردم شے فیوچر ٹریڈنگ کنا، تو فیوچر ٹریڈنگ کنے تو لیکویڈیٹ بے۔ ظاہر ہے، تئی کرا انچو فنڈ نیست ہیں کہ تو پدا استیں وتی لیکویڈیشن استیں زیرو تک استیں برت کت بکنے نا۔ اگر تو استیں زیرو برت کت کنے، تئی کرا فنڈ استیں بیک اپ و تو چی کنے، فائدہ کنے نا، پرافٹ کنے۔ بلے اگر تئی کرا استیں فنڈ نہیں، مثلاً زیادہ زیادہ 500، 1000 ڈالر ہیں، نوں پدا استیں جنے لیوریج، پہ کچھ ہویا لیوریج جنے، ہما بلائیں لیوریج، 10 لیوریج، ہما چی کہ مردم لالچ کنن، تا لیوریج خراب، اڑے لیوریج والا خراب، لیوریج والا۔ اور گپ ہمیش نا، مردم گڑا سے لاس ہمیدا چی کنن، تو نوں اسپاٹ ٹریڈنگ بکن، اسپاٹ ٹریڈنگ تو لاس کو نہ کن، اگر بلی مارکیٹ چارا کہ تئی آئی ویلیو کم بھی، کم از کم تئی کہ ہم زراں آو نہ رونت نا۔ روچی نہ روچی لازم پدا استیں مارکیٹ استیں ریکور کن، وتی استیں جاگہ کیت ہیں۔ نوں اڑے شارٹ کنگ، شارٹ تباہی ہے قسم، شارٹ، بعض مردم شارٹ کنن نا۔ یہ ہم تباہی ہے۔ نہ، بلے تو شنگ کہ تو شریں گڑا کوئن توکا بجن، تو انچی نوکیں کوئن کائیں ہستیں، اسکام اے نا۔ ہاں؟ نہ، نہ، من شیئر مارکیٹ مزن مخلوق شارٹ جناں، شارٹ ہمیشی کہ تو جنگ تو تکا جنگ یک جائے رو۔ ایش پرائس ڈاؤن روی نا، شرط یک ہے، شارٹ ہے نا۔ تو short position, long position, short position ہمیشی نا۔ اچھا، اچھا، تو شارٹ لانگ است تو آ گپ آ کانٹیکسٹ آؤ۔ نوں ایشیں کہ تو چی مکن ہم چہ اسپاٹ توکا، اسپاٹ توکا پدا شارٹ نیست ہے نا، اودا تہنا تو استیں بائے کنے نا، نوں فیوچر توکا پدا استیں دوئیں استاں، فیوچر توکا تو لانگ ہم کت کنے اور شارٹ ہم کت کنے نا۔ نوں ای و ظاہر ہے گڑا ای حساب و جوائی بھی نا، تو کہ فیوچر ٹریڈنگ ہے، فیوچر و حقیقت ہے۔ پدا کہ تیم ایکسچینج استاں، ای دراصل مردمان وت بھی لیکویڈیٹ کنا نا۔ ادا تی برابر ہیں، میں و خیر تی ہمیں زیادہ زیادہ میں 200، 300 و 500 و استیں 1000 ڈالر ہیں نا، بلے اے کہ تی بلا بلا ویل کپتگاں، اے پدا ظالم چون کنا، اے جنا استیں بلائیں مثلاً 2 لاکھ، 3 لاکھ، 5 لاکھ، 10 لاکھ استیں ڈالر یکیں ٹیم بجنا، پدا زوراں استیں بلائیں لیوریج، بلائیں لیوریج زوراں۔ نوں استیں ایکسچینج چاراں اشان استیں من ہرچ وڑا لیکویڈیٹ کنگی ہیں۔ اے پدا ظاہر ہے تا تی زرے گیم ایکسچینج آنی کرا بھی دنیا استیں پیسہ استاں، تی ہما بلینز آنی حسابا ڈالرز استاں۔ اے پدا استیں تی ہمیں وڑ کنا نا، یکی اگاں لانگ کن، اے استیں شارٹ کن، اگر تو شارٹ کنے، آ لانگ کنا۔ تی ہما بل و بیئر ہے نا مارکیٹ۔ نوں ترا استیں وڑی نہ وڑی استیں چی کن، لیکویڈیٹ کن۔ بازیں چی استاں، ایکسچینج استاں، تو بچار، جنم وک کی جنگ دے، تو کینڈل بچار، یک وک کی جنگ، پدا استیں ڈائریکٹ کہتے ہیں، وتی استیں جاگے کہتے ہیں۔ ان کجا چی منی کرا آسٹریلین ڈالر استیں اگینسٹ بٹ کوائن منی کرا چی جتگا 200 سال پیسر۔ انچیں استیں وک کی جتگا تے ما حیران بوتا استیں ایشی، ای وڑے وک کی چی جتا۔ تو شنگ کہ ما ایکسچینج استاں، ای طرح وت بھی استیں بعد لیکویڈیٹ کنا۔ تو چے بائنس، تو چے بائنس استعمال کنا؟ ما بائنس کنا، ما بائنس، ما ایدی کرا نہ کنا کہ ایدی کرا سرا سو آوڑیں کریڈیبلٹی نیست نا، آپ ترا چی کنا، اسکیم کنا یا کہ ہمیں وڑ لیکویڈیٹ کنا نا، گیم کنا۔ بائنس کا شر ہیں، کم کریڈیبل ہیں۔ اشکنا بھئی جوا گڑا شریں چیزے دو۔ واجہ تو مارا تبلیغ کنگا اسپیس دے۔ ما ارے ما نہ، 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 ما نہ، ما ترا تبلیغ نہ دگہ چیزے کہ دروشی دن اشتہ مردمان جن کشگ ما و ما ہچ نہ کو۔ واجہ ادا ماشاءاللہ ایکسپرٹ ہے، چوشیں چیزانی بارہ ء، بلے انگا سری کپتگ کہ بلے جن نا، مئے توترو بجائے جن نا کشی گڑا منا نہیں، توترو والا جن، مئے گڑا توترو بجائے نا، جن کشگا نڑی دست نہیں۔ اے توترو مار کش جن کجا چہ در کے؟ اشفاق تو عروسی کجا؟ اشفاق، اشفاق تو عروسی کجا؟ تو جن من نہ ملے، یک پرے مردم کوئنا چیکا زر مر کمائنی۔ تو عروسی کجا کوئنا توکا جت رستے 100% دا؟ یار، ہاں، روچی ما، منا نی یاد نہیں، شموشتگا۔ بلے است AMP آ، من کلا AMP آ۔ اچھا، AMP اے اور من کلا تے چی نوکیں کوئنے بھی نا؟ ہاں، نوکیں کوئنے۔ ما گپتا ما وقت چی ڈبل بو، پدا ما زنی شیش بول نہ رو، ما کاشتو، ما پدا نہ ڈاؤن رو، ما زنی رو جہلا۔ نہ، مارکیٹ ء توکا انچو کاں، بچہ مارکیٹ ء توکا، تو جار اس میں پرافٹ رسے، پرافٹ تی بک کاں۔ زیادہ لالچ مکن، پدا لالچ کنگا پدا سے مارکیٹ جہلا کے۔ سمی جان اتکا جالے وش اتکے واجہ، من نزاناں بزی ہے یا تو جی میں زر واو امریکہ والے کر رہا ہے، ہم بیاتے سمی بیاتے مارا است وام شامی، وام شامی بکن۔ سمی جان مرچی جو است کہ دروشی چم سک سجنان زر سر۔ امریکی ڈالر، یورپی است تے یورو، یہ سجن کے مردم ور برسا، مردم است کم کے آپ لاب بھی نہ پتا خرچ مرچ در کے۔ ہو یار، اے سیریں مردمے چو مکن کہ دروشیا۔ ارے، اے کہیں نہیں تو گرے پیرے مرد بنے۔ ارے، امریکی اوشی زر بھی باز ہے، ٹھیک ہے۔ نہ، تو کہہ نہیں کہ پیرے مرد، تو نہیں کو یہ پیرے مرد بات۔ ارے، میں سیر ہے، میں کہا سیرے مردم ہے۔ نہ، تو کو پیرے مردم ہے، تو کو سیرے مردم ہے۔ بھائی، تو وہی چی مکا، فواز، تو قسم پروپیگنڈا کنگا تو چی مانے اش کوشی پیرے مردم ہے۔ میں حیران ہوں کہ نوجوان ہے، فوٹو اچھا، ماشاءاللہ، جوان، تو فوٹو بچار۔ مانی فوٹو منی دیم چل لے، من ہاں، تو منی برات۔ صحیح۔ شی کس نیست برا۔ شی بران سرا غور کنی، مردمان جلدی پیر کنتی شی قسمی۔ نہ، نہ، سیریں مردم، مشتا گدروشیا، گدروشیا بس دولت۔ اچھا، سیریں مردم ہی پیریں مردم۔ ارے، آ کو پور قسم ما، ما آخر تو نا بلینر بھی، بلینر بلوچان۔ سمی جان، بلینر ما ناش کو۔ برات تو ہی وہ ماشاءاللہ فوٹو چتا انگا ترا پیر کنی شی۔ سمی مائک بند بیت پچی ہے؟ شو مائک بند بیت سمی کائے گا گما اور۔ سیم، سیم، ہاں، چا منان کو سیم۔ سمی جان مائک پچ کن بھئی بیا ہستے ہیں، حال احوال کن برے۔ ڈالر مالر ہستے ہیں شمے کرے، مردم بروٹی ہیں نہ برے۔ جی پل ڈالر آؤ، ڈالر لوٹگا، باز لوٹی مردم بلے ڈالر کمائنا گرانے۔ مسئلہ ہمیش انت، ڈالر کمائینگ ءِ واسطہ نوں مردم رشین ٹریک ءَ استعمال کنانا۔ رشین، چائنیز ہما کہ ٹیکٹس ہمیش انت کہ امریکہ ءِ بازیں سسٹم ہستاں، آیانا کوشش کناں کہ بلاک کناں، آیانی سرا ڈوپلیکیٹ کار کناں، انچو کہ ہرچی سوب میں جاگہ ہی دی منی نام ءِ سرا اکاؤنٹ زکین چکرگا۔ خیر، کمپلین بو، بند بو۔ بلے اے زیبی بچارے من فالو کنگا کہ من سمی فالو کنگ شروع کو، من پدا بچارے اے تو نہ دگہ ری پدا تو داتے ہمیں مرچی رپورٹ ہمیں من جاتے کہ منی مرچی اسپیس جاتا گتی مرچی من شتا مچارے اچی گوشگا نہ، مچارے تو اسپیس نہ جانے۔ بلے ایشی اسپیس جاتا، گپ جانا۔ مجھے تو گپ جنے، انو ایشی اسپیس جتا گپ جنگا نہیں، گڑا ہمیشہ پدا ما گڑا رپورٹ کو، وہی ما گو یہ است ہیں۔ فیکی مردم یا۔ بلوچ کہ است ہیں، کار دراصل اش کہ لاتے کار سرکار کا، ریاست کا، کہ ریاست وتی مشینری کارمرز کا، ریاست وتی کہ است ہیں، باقاعدہ سوشل میڈیا کہ آئی ٹیم کہ نندی، آئی سائبر ٹیم نندی، آئی سرا بلائیں فائنانس خرچ کن۔ بلے بلوچ مفتا کہ اسے ریاست کارن کن، یک نیمے کہ اسے اے گپ نہیں کہ تو وتی براتر چکا تاوان دے گا۔ بلے اے کار تر زانگ لوٹی کہ تو ریاست تر چکا فائدہ دے گا۔ مارا چوشیں کارے کنگ مکپی کہ اختلافات رائے سرا کہ ریاست تر چرائی فائدہ برسی۔ منا اے گپ سرا ایمان ہے کہ اسے اگا بلوچی بی بی، ہر کجا بی بی، کہ ریاست ءِ جاگہ کہ ریاست آئی ءَ را تاوان دئیگ لوٹی، ہزار دشمنی، او خاندانی دشمنی بہ بی، ذاتی دشمنی بہ بی، بلے ما آ حد تک نہ رواں کہ آئی ءَ را تاوانے برسی۔ او آئی ءِ I D ءِ سرا چیزے ءِ سرا کسے نقصانے بداں کہ آئی ءِ سرا باندا کارے بہ بی، اے کم سے کم منی کینگ نہ ایں۔ من وتی کینگ ءِ جاگہ ءَ زاناں، وتی ضد ءِ جاگہ ءَ زاناں، او آئی ءِ کسے کشگ ءَ ہم من زاناں۔ اچھا، سمی جالا جو سمی نشتا، آئی بھی اکاؤنٹ یک جوڑ بیتا، انچوش۔ ما کہ دیت چشی، ما شو سرچ کو، مچارے منی نام ہے، کوئی اکاؤنٹ نہ بنتا۔ اے سمی واسطہ کال بچے کنی بدنام، ہاں، وہ بلائیں بدنام زمانہ مردمی، آئی اس کر دنیا ہے۔ بقول مبارک دنیا ہے بدنام۔ آئی کئی لوگ ٹریک لیٹین تگا۔ آئی زانا کجا جرنیل باغ بمبے جتا۔ آ سمی بدنام زمانہ۔ مطلب یکی مر بے بوشی۔ سمی نات اے جاگہ دزی کتا، سمی نات کہ استیں ریاستی کارے کتا سمجھا کہ نا۔ ما حیران تو بدنام زمانہ۔ سمی نات اچور کسے گدروشی بدنام بی بی چہ بجارا بدنام تر نبی۔ ٹھیک ہے نا؟ اچھا، گدروشی نوکے بزنس شروع کتا سمی جان۔ ایجنٹ شواز۔ گدروشی بزنس ہم سرپد ہاں، کرپٹو کرنسی ہے، کسی زر استعمال کنگا، باز نہ، سنگت نہ، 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 نہ۔ ایجنٹ شواز ہے نا، آ گوشی تو برو کسٹمر بیار منی واسطہ 50-50۔ جن کشی، واجہ جن کشی، نی امریکہ تو کئی سرا جن ہستی نا، تو گڑا گدروشی آتا۔ وتی کشو کرے مخلوقات دماغ جن نہ کش، پدا رندا۔ چونا ہر وقت کہ جن مردم ءَ را کشگی بی، ملا باید انت کہ اکا زان کہ آئی لوگ ءِ جند ءِ تہ ءَ مردم کہ بیمار باں، یا برے وتی لوگ ءِ مردمانی علاج ءَ بکن، پدا ڈنی رندا بناں۔ پدا من گپ بجناں، شما گوشے سمی پیر ایں، سمی بلے ہرچ وڑ پیر بہ بی، چہ کسی پتا پیر تر نہ بی۔ بقول ارے یار، سوے جب من یک خبرے متی مننا، نا؟ جی بول۔ اے تئی فائرنگ اسٹائل باز شر اے۔ آل راؤنڈ۔ فائرنگ چونا کسے تپنگ ہر وقت صاف کا مردم فائرنگ کنا۔ باز مردم کسے زنگی ایں تپنگ کسے فائر کا ہمے خاطرا مس فائر جنا۔ ما نوں کوشش کنیں کہ تپنگ صاف بہ بی، جاگہ جاگہ فائر بکنیں کہ کم سے کم مارا امید بہ بی کہ تپنگ ما پشنگیں، آ کم سے کم جاگہ آس مداں، زنگی کسے چیزے میں چماں دگہ ملگی۔ باید ہمیش کہ فائرنگ چہ مردم بہ بچی نا۔ بلے مئے کرا مخلوقات فائرنگ نہ کن۔ مئے کرا اشیں کہ مردم ہر تیر جنگ گوشی ما مذاق کتا۔ مذاق کے سرا کسے تیر لگتا نا۔ اے ہم کسے نوکیں قانون، نوکیں وقت، ڈیجیٹل دور ایں۔ اے وہد ءِ تہا کسے دنیا گلوبل ولیج جوڑ بوتا۔ دنیا مذاق ءَ ہم طبیعت ءَ بدل کن۔ و بلوچی ءِ بازیں مثال بھی دیں، چوشیں بتلاں کسے گدروشی ءَ وت ہوشیار ایں کہ گدروشی ءِ علاقہ ءَ کسے اودے ناوانندہیں زالبول کسے بقول مردمانی ءَ کسے چیاں، استاداں کسے مئے گوشی یونیورسٹی آں۔ تو گڑا باقی ما گپ جت نہ کنیں درگت ءَ کہ آ علاقہ ءَ کسے ہما ناوانندہیں زالبول کہ آئی ءَ نہ ونتہ، بلے یک نیمے وانندہ مخلوقے کہ جہدکارے کہ جہد ءَ پہ شعور ءَ دیما با، آ کسے علمی حوالہ ءَ دیما با، آ کسے جد و جہد ءَ کسے بار بی، بلائیں پندے گوازینی، دراہیں کسے سیاسی داو پیچاں زان، آ مردم آیانی کرا کسے ناکارہ آں۔ مطلب، مئے کساس اتکا زانتکاری ءِ زانت ءِ ایش ءِ کہ جی ما پلانا پارٹی آئی سربرا کہ استیں نازانتکارے، پلانا جہد ءِ کہ استیں ہما جہدکار کہ آئی ءَ بلوچ مرچی آئی ءِ جہد ءِ کہ استیں ہما قدمانی سرا روگا ایں، آں کہ استیں ناپوہیں ناسرپدیں مردمے، آں کہ استیں گٹا گرگی ایں، کارچ کہ استیں زنگی کارچ ایر کنگی ایں، تاکہ کہ استیں ہما بقول گدروشی ءَ کہ استیں حلال و حرام ءِ فرق کہ اون جاگہی باید جانور بداں، بلے آ انچوش کنگی ایں کہ بلوچ جہد کہ استیں اون مداں و ہمے رنگ ءَ بمری، بلے آ زانتکار نہ ایں کہ آئی ءَ قربانی دئیگا بگر چکانی تک قربانی داتگ، آ زانتکار نہ آں۔ ہما زالبول کہ وتی کہ استیں نگرہیں دستانی گوما وتی سالونکیں ورنا کہ بلوچستان ءِ بیرک ءَ بڈا دیاں و پہ دیم پہ سرڈگار ءِ قربانی دئیگ ءِ واسطہ آ مات کہ استیں ادارہ ءِ نہ ایں۔ بلے ہما مات دو بتل کہ استیں جا آ مات ادارہ ءِ۔ اے ہما مات ءِ مرون ءِ منت ایں کہ من ءَ دو دروگ یا دو کہ استیں گپے سوج داتا۔ مطلب، ہر چیز ءَ را ما کم سے کم ما کہ گپا جنیں، ما گوشیں ما سائنٹیفک بنیاد ءَ گپ جنیں، گڑا علم ءِ سرا ما گپ بجنیں۔ ہما تلکیں حقیقت کہ دنیا ءِ سرا ایر ایں، ہمائی ءَ ایر بکنیں۔ بلے ما اے گپ ءَ پواز جان زانیں کہ اے کار کیا کتا، اے ہر کسا کتا، آ ہم بزاں کہ ما ریاستی کارے آسان کتا۔ آئی ءَ پہ بلوچ ءَ پہ کہ استیں پہ کینگی ءَ ما مرچی ہم علی الاعلان اسپیس ءِ تہا گوشاں، کجام بھی سنگتے بوت کن گوں ما کہ استیں آئی ءِ پیشانی کرچکیں، بلے ضرورت ءِ وہد بھی، تکلیف ءِ وہد بھی منی دروازگ آئی واسطہ پچیں۔ آ اے چیز ءَ میار مکن کہ بوت کن من گوں سمی ءَ بانزی حرکتے کتا، منا کہ استیں کستریں براتے بہ سمجھی یا مستریں براتے بہ سمجھی۔ آ کہ استیں کجام بھی ٹائم ءَ گوں ما کہ استیں حال احوال کت کن، کجام بھی ٹائم ءَ کہ استیں وتی گپ ءَ جت کن۔ انسانے، انسان ءِ گوما ردی بوت کن۔ انسان اگاں وت کہ وتی ردی ءَ کہ استیں تسلیم کن، تو منی خیال ءَ انگا جوان تریں۔ ہم باید ہمیش کہ ہما مخلوقات ہمے غلطی کتا وتی، اگاں لہتے مردم ءَ را کہ استیں بقول سنگتانی ءَ کہ ما چمجال ایں، یک روچے سنگت عابد جان ءَ میسجے کتگ، گروپے ءَ ما نشتگ اتیں کہ سمی چمجالے، ما نزاناں ما کجا چمجالیں کار کتا کہ تو کمنٹس کنے کہ چمجالے۔ ٹھیک ہے نا؟ آیا من کہ استیں تئی لوگ ءِ تہا وتی پلیٹ آرتا کہ تو من ہر روچ نان داتا کہ من چمجالے آں، یا کہ استیں من تئی چنڈے نان ءِ سرا زندگی گوازینگا کہ من چمجالے آں؟ بلے کم سے کم اے وڑیں حرکت ہرچی گوشے زاہاں ما ریپلائی نہ کنے۔ کم سے کم اے وڑیں سبکیں حرکتے کسے بھی مکن کہ چر آئی ءَ کہ استیں ریاست ءَ را فائدہ برسی، چاہے من بہ باں، من چوشیں کارے چہ وتی ضد ءَ چہ کینگ ءَ مکناں کہ چر آئی ءَ ریاست ءَ را فائدہ برسی، چر آئی ءَ جہدار یا سنگتے ءَ را تاوان برسی، چر آئی ءَ کہ استیں باندا ہمے جہدار ہمے پارٹیزانی سر الزامے مہ لگی، ایشی ءَ من کم سے کم مکن کناں۔ اے چیزانی ما کناں، ہزار اختلافات وتی جاگہ ءَ مردم بداری، اختلافات رائے ایر کنگ، اے منی خیال ءَ مستریں سنگتی ئے۔ سمی ناتھ صاحب نشتہ، ما دو یکیں پارٹی مردماں، ما ہچ جاگہ نہ ٹہیاں، دوئینانی مئے نام یکاں، ٹھیک ہے نا، ما کنداں دوئیں یک جاگہ مذاق اوں کناں، بلے جاگہے کہ استیں گپ بیرک ءَ کیت ما آئی گوما اعتراض اوں کناں، پرچا کہ آئی جدائیں کہ استیں وتی اوپینین کاری، منی اوپینین، منی رائے جدائیں۔ آ وتی دلائل کاری، ما وتی دلائل کاراں، بلے ما دوئیں براتاں، ما دوئیں جگراں، ما دوئیں کہ استیں زند ءِ ہمسفراں۔ اے جہد ءِ تہا کسے کجام بھی جاگہ ءَ نشتہ، کجام بھی راہے ءَ گون ءَ، کسے ہر یکے ءِ پند جتا آں۔ مروچی اگاں سرمچار، جہدکار مروچی نشتہ کہ استیں ریاست ءِ گوما دیم پہ دیم ءَ نشتہ، اگاں کہ استیں یک گوارے نشتہ در ملک ءِ تہا، آں گوار صرف بلوچ ءِ جہد ءَ را بیتیں گوش بداری کہ بلوچ ءِ جہد چہ رنگ ءَ محکم ایں۔ یک دزگوارے ءَ گوما گپ بجاں، منی خیالاں ہما کہ جہدکار ءِ تپنگ ءِ تیر ءِ آواز ءَ کہ استیں دنیا ءِ تہا سر کنگ ءَ انت۔ آئی ءِ ہم جدائیں یک گمنامیں کنٹریبیوشنے است۔ بلے یک جاگہے کہ ما زندگی ءِ سفر، خیر، باز ٹائم ءَ مردم سفرانی داستان ءَ بیان کن، ما زندگی ءِ یک عظیمیں انسانے ءَ گوما دچار اتاں، آئی ءَ گوما منی ہما فیملی ٹرمز است اتاں، گڑا علی شیر کرد ءَ، گڑا ما جاگہے کہ استیں نشتگ اتیں، as a B S O ءِ سنگت، بی ایس او سینٹرل کمیٹی ءِ باسک ءَ، تو آئی ءَ گو کہ اگاں باندا اے جہد اے رنگ ءَ کہ برو، تو منا اے گپ ءِ سرا ایمان ایں کہ منا را ہچ وڑیں عکسے نہ لوٹی، باندا مردم وتی دیوارانی سرا کہ استیں منی عکس ءَ بجناں۔ اگاں کہ استیں جہد ءِ تہا من باندا شہید بوتاں، بلوچستان ءِ ہمے سرڈگار ءِ سرا، ہمے ریکانی سرا منی نام ءَ بلکے، ہمیشی ءَ را کہ استیں حب بکنے، گواتانی تہا بال بدے، اے منی کنٹریبیوشن بی۔ من سرپد باں کہ منا ہمے بلوچستان ءِ ہاک گواتانی تہا منی نام ءَ گوں ہوار بوتگ، گڑا ما ابدماناں۔ تو سنگت ثنا ءِ وڑیں سنگتے کہ استیں ہزار اختلافات سیاسی باں، الیکشن ءِ مہم ءَ کہ استیں بی ایس او رو، بلے آودا ہم کہ استیں سنگت شکست وراں، سنگت وتی شکست ءَ قبول کناں کہ جی مئے دست برزاں ہم بالکل کہ استیں جمہوری حوالہ سنگتانی الیکشنے بوتا، جمہوری فیصلہ سنگتاں وتی داتا، ما وتی الیکشن ءَ گوں ما کہ استیں وتی شکست ءَ قبول کنیں۔ بلے لہتے ٹائم ءَ کہ استیں اگاں انا ہم آنوچی بشتگ ءَ، گڑا بی ایس او ءِ رنگ اے رنگ ءَ نہ، جہد ءِ رنگ اے رنگ ءَ نہ۔ اگاں کہ استیں استاد اسلم ءِ کہ استیں کاروان ءَ اے رنگ ءَ جہد ءَ را دیما ما برتگ ءَ، مروچی اے وقت ءِ تہا کہ چائنا ءِ وڑیں یک ریاستے، آں کہ استیں تو پونزا رسینتا آ رنگ ءَ نیا۔ بلے ایشیں کہ لہتے ٹائم ءَ من ہچ بھی نہ گوشاں۔ ہر کس کہ کنتیں، من بالکل ہف تک نہ کناں۔ من کہ استیں آئی ءَ صرف ہمے گوشاں کہ اگاں آئی ءِ کہ استیں پیشانی لہڈیں پما، من صرف ہما لہڈیں پیشانی ءَ را بوسہ ءَ دئیگ لوٹاں کہ پما کم سے کم لہڈ مہ بی۔ پما کہ استیں لہڈ بوگ بیت کن آئی ءِ صحت ءِ واسطہ خراب بہ بی۔ چیا کہ من تئی صفحہ ءِ تہا موجود آں۔ ہما روچا کہ من دشمن ءِ صفحہ ءِ تہا اوشتاں، باید ہمیش انت کہ منی پیشانی ہمکا برف بہ بی۔ ہمے رنگیں گرمیں تیرے کہ استیں منی پیشانی ءَ بہ لگی کہ پدا ہما برف کہ استیں دوبارہ جمگ ءِ ہم کوشش مکاں، دوبارہ ہمے برف کہ استیں پیشانی ءِ تہا مہ بدی۔ اے رنگیں فیصلہ کہ استیں ترا کنگ لوٹی، بلے ترا را چیز زانگ لوٹاں۔ ترا کہ استیں مذاق مذاق ءَ، بچکی بچکی ءَ ترا اے حد ءَ تک روگ نہ لوٹی کہ تو ریاستی کارے بکن، ریاست ءِ کہ استیں کاراں آسان بکن، ریاست آئی ءِ واسطہ دنیا و جہان ءِ زر خرچ کن۔ کم سے کم اگاں تو چوشیں کارے کنے گڑا مپت ءَ و مکن، برو ریاست ءِ کرا چیزوکے بزور، کم سے کم کرپٹو کرنسی ءِ زر و باں۔ دگہ کارے نہ بیتی، بٹ کوائن ءِ زر و باں، چر آئی ءَ تو بٹ کوائن کنے، بوت کن چو شیخ چلی ءِ وڑا ایکے بگر، پدا مرگ داں مرگے بی، پدا پسے گرے، پسے گرے گوکے بی، باندا اشترے بوت کن، اے پاسیبلٹی موجود آں۔ بلے اے رنگا کہ تو کنے، تو ایکا نہ گرے و ایکا کاغذ ءِ سرا بنائینے، ڈرائنگ ءِ سرا جوڑ کنے، تو ڈرا کنی یک پیپرے ءِ سرا، اے ایک زندگی ءَ مرگ نہ داں۔ اے ہمے تاکے بی، ہمشی تہا کہ استیں آپ بی، آک بی، ہوار بی، گار بی۔ ایشی ءَ چہ نہ کہ استیں نسل جوڑ نہ بی۔ کم سے کم ہما حقیقی ایکے کہ بی، گڑا آئی ءَ را کہ استیں ما مرگے چیرا پر نازاں، گڑا چورک داں۔ اگاں ما یک تاکے سر ڈرا کنن، ما گوشن ایشی مرگے چیرا ایر کنن، اے کار نہ داں۔ کم سے کم اے وڑیں عملے مہ بی۔ ہما عمل ءَ کہ ما کنیں گڑا سائنٹیفک بنیاد ءَ بکنیں۔ کم سے کم ٹسلانی چیزانی یک لمٹ، یک دیوارے بی۔ چر آئی ءَ چہ برز روگ، چر آئی ءَ چہ کمتر روگ ہم کسے یک مردمے گوشی کہ بی منی اختلاف رائے موجود ایں، بلے منی سنگت ءَ چہ مجبوراں، گڑا کسے اے ہم یک منافقی اے۔ سنگت ءَ چہ مجبوراں من گوشتے نہ کناں کہ منی سنگت ناراض بی۔ ما ہمے جہدانی تہا، ہمے سوشل میڈیا ءِ تہا ما وتی سنگتاں کہ مئے ردی کتا، مئے سنگت بوتگاں، ذمہ داریں سنگت بوتگاں، ما آیان اتکا گوشتا۔ بلے ہمے سنگتانی توکا کہ ہمے سنگت بگوشاں کہ ہمے سنگتاں اتکا یک روچے وتی کسے مئے ذمہ داریں سنگتاں گوشتا۔ بلے ہما جاگہ دپ بند بوتا کہ آ جاگہ کہ استیں کم کہ چمے کم سور بوتا یا دتانی کم گیشتر در اتکا، گڑا آودا کسے مردماں وتی زبان ءِ سرا کسے ماسک جتا۔ مردم وتی چونا دیم ءِ سرا ماسک جاں، باز مردم وتی زبان ءِ سرا تالا جتا۔ بلے پدا ہم یک نہ یک روچے کسے ہما آتی ءِ کسے زمزیر ءِ وڑا، ورنا بی، مزن بی، گڑا وتی طاقت ءَ بلکہ محسوس کن کہ آئی ءِ دیما ہچ وڑیں طاقت مانا نداری۔ باید اشیں ایز اے پولیٹیکل ورکر، ما پیشا گوشتا عمل پولیٹیکلی بباں، بلے رویہ، سیاست، تب پولیٹیکلی نیاں، گڑا اشی مطلب اشیں کہ مئے رویہ بچکاں نیاں۔ ما اے رنگیں بچکانہ عملے مکنیں کہ ریاست آئی ءَ چہ شریں وڑے ءَ فائدہ چست بکن۔ اگاں ریاست ہمے کسے فیک I D جوڑ کن، ٹھیک ہے، منی I D ءَ، منی فالوور، منی چیز، منی ظاہراں، بلے 10 مردم تو دہیں مردمانا کسے منی سنگتاں راہ دے۔ انچو ورنا سنگت دشتی بلوچ گپا کہ من یار غلطی سرا فالو کتا۔ راست انت، دراصل عکس ہمیشیں، چیز ہمیشیں۔ او اے گپاں مردم زاناں کہ کجا چہ معاملات پیدا کن، چرنگا پیدا کن، اے مارا معلوم ہے۔ آپریٹ کجا چہ بوگا، اے ما سرپدیں کہ جرمنی یا کینیڈا چرنگا آپریٹ بوگا، سسٹم چرنگا چلگا۔ مرچی باندا اگاں آ مردم ءَ را کہ استیں ایکسس ہستیں، یک ڈی پی ءِ تصویراں زوری یا کہ استیں پشت ءِ بیک گراؤنڈ ءِ تصویر زوری، گڑا اے گپ ءَ ہم سوچ بکن کہ منارا بھی ایکسس ہست کہ من ہم زاناں کہ آپریٹ کجا چہ بوگا ایں، کجا نیٹ ورک ءَ، کجا کار ءَ، کجا جاگہ چہ بوگا ایں۔ من مروچی کہ استیں کلانچ ءِ وڑیں جاگہے نہ نشتگاں۔ مروچی کہ استیں آودا زچہ بچہ ءِ کیسا کہ استیں لوگ ءَ زالبول در کیت کہ استیں بجائے ایمبولینس یا تحت ءِ سرا کہ استیں بڈا کنگ نہ بی۔ ما امریکہ ءِ وڑیں یک ملکے ءِ تہا نشتگاں کہ آ یک ایڈوانسیں ملکے، آودا ہم ٹیکنالوجی ءَ چہ کہ استیں ایڈوانسیں ملکے۔ تو باید ہمیشیں کہ ما چیزاں پدر کنگ نہ لوٹیں کہ ما نہ لوٹاں مزید کہ استیں ٹسل دیما برو۔ اگاں کسے لوٹی کہ ٹسلاں دیما ببارت، مزید اے وڑیں کار بکن، بسم اللہ بکن۔ ہما روچا کہ استیں کہ ما ٹن وارت، ما وتی دیم کہ اے نیما کت، گڑا کہ استیں ہمے مردمانا کہ استیں ہمے گوشی یک گواتے و کہ استیں روچے مقابلہ بی ہر روچے۔ گوات ہر روچ کہ استیں کہتیں روچا را گوشی کہ بچار، میں من تو مقابلہ کناں۔ روچ گوشی یار منا بل کہ استیں من وتی وڑاں، تو جدائیں سامانے ئے، من جدائیں سامانے آں، منا بل۔ گوات ہر روچ کہتیں روچا را گوشی تئی کار نہیں۔ یا روچے کشی گوریچ، ہمے مرد ءَ را بلائیں پاگے سرا بی، وتی پاگا داری، داری پدا گیشتر کسے سارت کشی، ہمے پاگا زوری وتی گوشاں وتی دیما ہوں پتائی۔ پدا کہ استیں کمو گیشتر کشی آں دگہ کوٹے گورا کن، جراباں پادا کن، بوٹے کسے پادا کن۔ روچ ءَ گو کہ تو ہرچی گورا داتگ اناں، اے تئی کہ استیں چے بوتا، ما اشاں یکے منٹ ءِ تہا کشت کناں۔ گوں ما مکن، اشی تئی کار نئیں۔ ایشی ءَ را من چوک نہ کتا کہ ایشی ءَ کہ استیں بلائیں پاگے سرا کتا، دیم بستا، گوش چیر داتگاں، دستان ءَ دستا کتا، بوٹ پادا کتا۔ روچ کمو جہلا کہ وتی تپش ءَ زیادہ کن، ہمے پاگ ہوں بال کن، ہمے بوٹ ہوں در کایاں، جراب ہوں در کے، پشک ہوں در کے، آخری ءَ کہ استیں مرگ روچ گوشی، ہاں، اگاں مزید من جہلا بیاں گڑا برہنگ بئے، سک رسوا بئے۔ من اے حد تک میار کہ من انگا جہلا بیایاں۔ تو گوشگ ءِ کوشش ہمیش کہ مارا ہم ہمے روچ ءِ وڑا بل ئے کہ ما وتی جاگہ ءَ اوشتاتگیں، وتی کاراں کنگا ایں۔ مارا اکا جہلا میار ئے کہ ادا کار بہ بی۔ مطلب لہتے چیز کہ استیں زی سمی نعت صاحب نشتگا گوشگا اسپیس ءِ تہا، دراصل اش کہ ہمے مطلب یکے وشیں کہ بلوچ اسٹرگل ءِ تہا یا پارٹیزانی باسک یا ممبر ادا ننداں، آ کم سے کم پارٹیزانی باسک آں، ممبر آں، وتی ریل نامانی سرا بیایاں۔ آ ہمے سیاہیں پردہ، سیاہیں برقع کہ استیں، ما اگاں گوشیں جہد ءِ تہا اگاں باندا کسے بگوشی کہ اگاں ہمے امریکہ چہ ڈیپورٹ بوگا ایں، من کم سے کم پاکستان ایئرپورٹ ءَ اگاں من سر بباں، من برکا سرا نہ کناں۔ اے گپاں من وتی واسطہ عیب سرپد باں کہ من برکا سرپد بباں، منی کرا آپشن چی ایں؟ ما گندیں کہ ما یورپ ءَ، امریکہ ءَ ڈن ءَ سر بوتگیں، ما انگا ہمے برکا ءِ تہا چیر ایں، اے وت یک پولیٹیکلی عملے نہ ایں۔ ببخشے، منا پونے آیگ ایں فواز جان، گپ باز ایں، منا گلہ کسی گمان ایں، کسی ہم سرپد مبی کہ ما آئی ءَ را گوشتہ، بہرحال اے عمل شریں گپے نہ ایں۔ اے عمل ءِ سرا وت بجیڑاں، وت بسوچاں، او کسے اگاں ہمے عمل ءَ گوں ہمیشاں بکاں، چے لگی، چے محسوس بی، چے رنگ ءَ تکلیفے بی۔ باید ہمیشیں دومی ءِ واسطہ ہم ترا تکلیفے بہ بی۔ آیا ما آسمان ءَ چہ اتکگیں مخلوق ایں یا کہ استیں تو کہ استیں آسمان ءَ چہ اتکگیں مخلوق ئے اے رنگی کار کنگ ءَ؟ اگاں بلوچ ءِ مخلوق ءِ، بلوچ ءِ جہد ءِ بارے، کم سے کم بلوچ ءِ جہد ءِ سرا کسے کہ استیں گوشی من یک انچے پروپیگنڈا کنگ لوٹاں، باید ہمیشیں آئی سرا کلیں بلوچ کہ استیں دیما بیاہاں بوشتاں، چاہے کسے شکلا بہ بی۔ چاہے منی شکلا بہ بی، دومی بہ بی، سہمی بہ بی، ہر کسی شکلا بہ بی، آئی دیما اوشتگی ایں، چاہے کسے بہ بی۔ تو ادا چیز کہ استیں دگہ وڑا۔ نو اے واسطہ کہ استیں ما باز وقت دگہ اسپیس انتا نیایا کہ غلام ءِ سنگتانی اسپیس بی من کدی کدی رواں، آ بھی زیادہ من نندا جالا۔ غلام پدا شیں ہر منٹ ءِ سرا یک ریکویسٹ را داں، ہما ٹائم ءَ من پارک باں کہ من ڈبو جے ٹائم بی، ہما ٹائم ءَ من کایاں، ضرور گپ بجن۔ آ بھی یک جوانی سنگتے، ہما دے وڑیں سنگتے نندوک بی، سنگت بشام ایں، سمی جان ایں، گدروشی ایں، دگہ کس نے XYZ ایں، گڑا مردم سرپد بی کہ یار یک علمی ڈیبیٹے بوگ ءَ، مردم رو گپ بجن۔ یا کسے پولیٹیکلی ڈسکشنے بوگ ءَ، ایشی تہا چیزاں مردم کلیئر کت کن۔ خامخا ایں چیزانی واسطہ کہ استیں من کم سے کم ٹائم نہ کشاں۔ اگاں خامخا ایں فضولیں ٹائمانی واسطہ اگاں من روچے کہ استیں 1 منٹے بکشاں، ماہے توکا 30 منٹ باں، 2 ماہے توکا 60 منٹ باں، ٹھیک ہے نا؟ 3 ماہے توکا 90 منٹ باں، سال ءِ تہا 365 منٹ باں، 365 منٹ ءِ تہا تو کتابے جوانی ءَ ونت کنے۔ گڑا ما پرچا کہ استیں اے ٹائم ءَ ادا ویسٹ کنگ ءَ ایں؟ اگاں اے سوشل میڈیا، اگاں اے ٹیلیفون، اگاں اے ٹیکنالوجی تئی دست ءَ استیں، آیا زاناں مئے دست کہ استیں منڈاں؟ یا کہ استیں مئے دستانا اے وڑیں کہ استیں کرامات مان نے، یا کہ استیں اے کارا ما کت نہ کنیں۔ ٹھیک ہے، بلے ایشیں کہ ما اے نیما روگ نہ لوٹاں۔ منی جواب ہمیشیں کہ آ کار آیاں کتا من نہ کناں، اے منی جواب ہیں۔ اگینسٹ روگ، آئی ءَ را کسے ریپلائی کنگ، منی ریپلائی نہ کنگ آئی ریپلائی ہیں۔ اگاں کسے سرپد بی کہ سمی من ریپلائی نہ کتا، گڑا ما آئی ءَ را ریپلائی نہ کتا، بزاں آئی ءَ ریپلائی کتا۔ باقی گپ بازاں، ما کوشش ہم کنیں دیمترا، بلکیں بردباری مظاہرہ بی تو جوان تریں۔ تو ہمے چیزیں، باقی ما کسے ءَ نہ گوشگاں، کسے اگاں اے مئے کرا چونا گوریچیں باز جاگہ کہ استیں یورپ ءَ ہم سارتیں، اگاں منی گپاں چہ کسے ءِ پیشانی ءَ یا کسے ءِ دگہ جاگہ تر بو، من چہ آئی ءَ معافی لوٹاں کہ منی وجہ ءَ کوشش کناں، اگاں منی آئی ءِ اید ءِ پٹے یا ترمپے کہ استیں اے پیشانی ءَ رتکا، اگاں آئی کرا دگہ ٹشو پیپرے یا کلینکسے نیست ایں، شرٹ کہ منا گورا ایں، ہمشی ءِ سرا وتی، ہمے کالر ءِ سرا وتی پیشانی ءَ صاف بکن، منا دو چم قبول ایں۔ من گوں ہمے آئی ءِ ایداں گوں کسے آئی ءِ گورا کناں۔ پہ ایشی ءَ کسے عیبے سرپد نہ باں کہ کم سے کم منی ہمے گورے جامگ پہ منی یک براتے ءَ ترمپے اید ءِ کار ات کش کنگ ءَ۔ بایدیں مئے کار ہمے بہ بی کہ ما کسے ءَ را اگاں سہارے دات نہ کنیں، کم سے کم دست ایر کت بہ کنیں کہ بوت کن ہمے دست ءِ ساہگ ءَ آئی ءِ روچ کہ استیں، آئی ءِ بلکیں ہما برمشیں، آئی ءَ را متورینی۔ بلے ہمے رنگیں کار کہ استیں بوگ ءَ ایں، ہمے رنگیں عمل کہ استیں بوگ ءَ ایں۔ بہرحال صد افسوس ایں، باید مہ باں۔ او ایشی ءَ چہ تھرڈ پرسن کہ استیں فائدہ چست کن۔ مروچی کہ استیں عمل کہ بندات بوتگاں، مروچی یک مخلوقے کہ استیں کینیڈا ءَ جرمنی ءَ نشتہ آں ایکٹیو ایں۔ اے خاطر ایکٹیو ایں کہ تو آئی ءَ را شے داتا۔ تو آرتا کہ استیں مٹو ءَ را کہ استیں کاجا دئیگا کہ ور۔ تو ظاہر ایں آ و دگہ چے کہ آئی واسطہ دگہ سوب ایں۔ آئی واسطہ نوں کلاتک ءَ ڈہل ایں۔ آئی ءَ را رمضان و نچاری۔ آئی ءَ را ہر جاگے کہ استیں موقع رسی و تر سورینی و لرزینی و چنڈینی، کوپگ بی، سر بی، گردن بی، آئی کرا اے چیز عیب نہ ایں۔ بہرحال، ما کم سے کم بلوچی معیار ایر بکنیں یار۔ معیار کم سے کم ہستیں کہ بلوچی روایتانی توکا باز چیز ہست کہ بلوچ ء گوما کہ کسے کن گڑا بلوچ آئی ء لوگ ء زور نہ پتری۔ گوشی بی منی دشمنی گوں آئی ہر چیزیں ڈن ء استیں، ٹسل ء تک استیں، ڈیبیٹ ء تک استیں، ذات ء تک نیستیں۔ تو نواب بگٹی ء کہ استیں، رئیسانی ء بلائیں جنگے بوتہ۔ اگاں نواب اکبر خان ء بلوٹتگ، آئی لوگ ء ہم سر بوتگ۔ بلے آئی فیملی یک پردے، یک ای جنگانی تہا یکے بگوشی کہ یکے لوگ، یکے زالبول، بلے مئے کرا گونڈے مسئلہ بہ بی، مرد گار باں، زالبول کایاں۔ اے روایتاں بدل کتگاں۔ ما پدا کائیں بلوچیت ء زندگ کنگ ء نام ء گریں۔ کاش کہ ما ششگان ء بمرتین اے بلوچی ء گوں انگا بہتر ء۔ سلامت بات ئے۔ منی خیال ء سنگت ء بلاہیں ریپلائی ہم دات ء پدا چی ما ریپلائی نہ دئیگ ء کس ء را۔ سنگت ششگان ء مرتین ء شرتر ء منی خیال ء۔ پہ قائدی یعنی ہما مردم گپ ء جاہ من جوڑ نہ کتگ۔ منی جند ء پہ قائدی نیست۔ مارچی گوشت وتی من زاناں تئی نام دات، ترا چی وتی سر شک ایں؟ نہ، ما تو منا، بختاور تو ما تئی اسپیس گوش داشت۔ تو یک چاہے تو منا سندھی ہم گوشت۔ نہ۔ ترا میار نہ، نہیں۔ تو مردم چمجال گوشے، ٹھیک ہے؟ ما گوشاں، ما گوشاں چمجالی ایش بی کہ تو کائے ادا ہمے چمجال تاں کہ بلوچ تو مسئلہ کہ جیڑت، بغیر چہ پارٹی ء کہ استیں مخلوقات تئی واسطہ گوما اوشتات، آیا اے مئے چمجہلی ء کہ استیں ما اوشتاتیں؟ بلتے است چمجہلی باز انت، تو کا 2 منٹ درو بند ہے، تو ادا 1.5 گھنٹہ لیکچر دے، فلانا I D, فلانا I D. بابا بانو کم سمی I D کہیں زانا سنگت من تر پج نیاراں۔ تو ہمکاریاں کنگا نام ء گندہ بھئی مخلوق کم از کم سیاست ء ہر اخلاقی جرات ء بی۔ سنگت، فلانا، مثال ما اگر ما چو نہ گوشاں کہ فلانا مردم جرمنی، فلانا مردم کسے سویڈن، ما ڈائریکٹ نام گراں۔ سنگت، ما پردہ گوشتہ نہ، ما اشفاق من ترا گوشتہ، ما پیکا نیست۔ ہمے مردا کتگاں، دومی منا پیک I D سنگت نہیں، منا پیک I D نہیں، ما ہرچی گوشاں، ما اے مردم براتا یک منٹ نہ مجبور مکن مارا۔ ما ایشا تو ترسگ نہ، ما نہ کسے کردار کشی کنا، نہ کسے لوگ تک پترا۔ ببخش براتا، ببخش، من لوٹ میوٹ بکنا شمارا۔ صحیح، ما مجبور بیتا میوٹ کنگا۔ بد اخلاقی الفاظان توکا کئیت۔ ما اگہ یک براتے ء چہ اتفاق نہ داراں، ہرچ مسئلہ یے تہا ما بد اخلاقی الفاظ استعمال مکناں، چمجہل وغیرہ، چمجہل یک ظاہری حساب بیت۔ نہ؟ اور چوشیں الفاظ ما استعمال مکناں۔ ہر چیزے براتے، نہ؟ ہر چیزے سنگتے۔ یک اختلافے من گوں سمیہ استی یا بزگ استی، دگہ براتی گوں مئے استی، ما برواں دیم پہ دیم بننداں، آئی ء پرسنل بہ بیتی یا ادا اسپیس ء تہا، نا، آئی ء گوں بننداں آرامی سرا ہبر بکن، ہر چیز، ہر چ مسئلہ اختلاف بہ بیت۔ لیکن چوشیں الفاظ استعمال کنگ، چمجہل وغیرہ وغیرہ، کس ء حق نیست دومی ء بوشیت۔ جاگہے ما اگہ سمی ء گوما اتفاق کناں، ما کایاں سمی ء گوما اوشتاں۔ جاگہے اگہ بزگ ء گوما اتفاق کناں، ما کایاں بزگ ء گوما اوشتاں۔ صحیح ہے؟ جاگہے ما اتفاق نہ کناں، ما نہ اوشتاں، ما اتفاق ہی نہ کناں۔ صحیح؟ گڑا اشیا چہ چمجہلی وغیرہ، اے چوشیں الفاظ پلیز استعمال مکن یک دگرے واسطہ۔ اے صحیح نہیں، اے غلط ہے۔ مئے الفاظاں گپا کنگ، نا؟ اعتراض استے ہو۔ اور دومی فیک اکاؤنٹ اگہ گپ کئیت، آئی سرا رند ہبر کنے، سنگت بزگ تو وتی دست چست کتگ، صحیح، جالا راج دوست بھی اتکا، پلیز ون ٹو ون مبے، نا، اگہ گلہ شکوہ استی ہمدا چیزے مس انڈرسٹینڈنگ استی ہمدا ختم بکنی بہترے۔ اگہ نہیں، اگہ چوش بیتے، من گڑا اسپیس ختم کنم، من لوٹا دو برات ہمدا جنگ ببنتی، منت وار۔ سنگت فواد، منا حقیقتاً کسی دپ دپ کئو ضرورت نہ۔ ما ہرچی گوشت وتی گپاں نہ، مطلب سوالے کنے، مطلب سوالے کنے بس۔ ما اگر فیک I D منی نہ، فیک I D ما گپ نہ کنگا، ما فیک I D گپ نہ کنگا، ما تیگو میں سوالے کنے۔ باقی سنگتانی وتی کار، ما ما آ چیز سرا گپ نہ، ما بس سوالے کنا تیگو۔ منی برات، تو چم جہلے لفظ استعمال کتا وتی برات ء واسطہ؟ فواز، ما ترا اسکرین شوٹ را داتا، بچار ڈی ایم ءَ پدا۔ نہ، صحیح، ما نہ، ما جستی کناں دیم پہ دیم، ما ما مثال تو استعمال کتا نہ کتا؟ او، ما گوشت پچ۔ او، صحیح ہے۔ ما گوشت سنگت من سندھی، سنگت من سندھی گوشت نہ گوشت، گوشت ما اشر گوشت سمجھال ما۔ اچھا، ما وتی گپ استاسی متیاں۔ واجہ، اچھا، اگا آئی ترا سندھی گوشتا، تو بیا چی اسپیس تہا یا جواب دے۔ آئی من سندھی چک گوشتا، آئی من سندھی چک شیطان ہے۔ صحیح ہے، صحیح۔ سندھی چک، من سندھی چک۔ سندھی چک تو ہے، حسین سندھی ہے۔ یک منٹ، یک منٹ۔ سمی جان، سمی جان، سمی جان، سمی جان، چوش بدتمیزی بیگی نا۔ شر نہیں۔ ببخش فواز جان، ببخش۔ پلیز، چوش شر نہیں، چوش شر نہیں۔ بچار، اگا آ گوشگے ما چوشی گپے کتا، گڑا آئی ریئیکشن بیتا تئی گپے سر نا۔ ما یک کسے بیتے من سندھی چک گوشی، سندھی گوشیتے نا، ظاہر ہے ما اگا سندھی نہ، ما یہ ریئیکشنز ہے، لیکن پھر بھی نا الفاظ ما گوشاں، ما شما وتی الفاظاں کنٹرول بکنیں، نہ وتی براتاں غلط بگوشیں، الفاظ استعمال بکنیں، نہ چوشیں الفاظ استعمال بکنیں کہ دیمی برات، اگا سمیع چوشیں ہبرے ترا اگا گوشتا، تو بیا دیم پہ دیما آئی ءَ بگوش تو غلط کتا، تو منا چوش گوشتا۔ نہ، وتی نیمگا تو چوش، یعنی مگوشتے۔ اور سمی جان، ما ترا بھی گوشگا برات۔ سنگت، منا، نہ، سمی جان، یک منٹ بزگ، یک منٹ، پلیز، پلیز، پلیز۔ ما رواں یار واپس، منا صبح کار۔ نہ، نہ، منی ہبر اشکن نا، منی ہبر اشکن، منی ہبر اشکن۔ جنگ و دعوا۔ نہ، نہ، بس صحیح، صحیح، منی ہبر اشکن، منی ہبر اشکن، منی آخری ہبر اشکن نا۔ اور سمی جان، من ترا چہ ریکویسٹ کناں برات، پلیز، وتی برات یا چوشی ہبر تو مگوش کہ ما آئی ریموو نہ کو، وت شو۔ چوشی ہبرے مگوش کہ سندھی یا سندھی نہ جتا۔ منا جست کنگ بیتا کہ تو ایشی زانے، من گوشتا یار من ایشی نزاناں، نشتا سندھا، سندھی بلوچی، من ایشی نزاناں۔ او تنے وہدے اے مرد کسیں شناخت جنت چیر ایں درسانی کرا۔ من اے گپ جتا، من نزاناں کئے۔ او من گوشتا کہ من سمی آں، من ادا نشتگاں امریکہ ملکا، من اے مردماں ادا سیاست کتا، من در زاناں۔ من اے سینسا گوشتا و اے دیما گوشتا کہ تو وتی آئیڈینٹیفیکیشن کلیئر کن، بیا اش نشتگ ما دیم پہ دیما۔ تو گپ بجان۔ اگا تو کسیں واٹس اپ گروپا کائے گو چاکرا دگہ سنگتاں بیا من نشتگاں۔ ما اوپنلی گوشتا، ما گوشے کہ ما اے مردم، ما چیر نیاں۔ ما سیاست کنگاں بلوچ نام سرا یا بلوچ گوما کسیں سیاستا ما ہوارا، ما اشاں اوشتاتگاں، من درا زاناں، ما اے پارٹی مردماں، منی تعلق ایشیں، من پسنی مردماں، ما امریکہ نشتگاں، ما ایک وقت دبئی بوتگاں، من درسیں دا عموماً مردم زاناں۔ ہما کہ سنگت منی گوما نزدیک بوتگ، گدروش ءَ بگر، سمی ناتا بگر، حماد ءَ بگر، کماش آصف ءَ بگر، بجار ءَ بگر، دگہ کسیں بازیں سنگت نشتہ، درا من پرسنلی زاناں۔ ٹھیک ہے، بلکیں سنگتانی گوما پرسنلی ملاقات نہ بوتہ۔ باقی منی واسطہ اگا بلوچے ہم منی برات ہیں، اگا سندھی مظلومے ہم کسے از مظلومے، از محکوم قوم، ما آئی را کسے محکوم سرپد باں، وتی برات سرپد باں۔ بلے منی گوم، آئی گوما ہچ وڑیں اختلافات نیست۔ من آئی را ریپلائی چمجال نہ کناں، ما آئی را ریپلائی زا نہ دیاں۔ آ بلوچے، ما آئی را پیشا ہم گوشتاں بلوچے، مرچی ہم گوشن کہ آ بلوچے، کہ ہما سنگتاں کہ منا گوشتا بلوچے، ما آئی را سندھی گوشت نہ کناں۔ من گوشتا آئی کہ اسے ہما آئیڈینٹیفیکیشن ہے، آئی من نزاناں۔ او واقعی من نزاناں کہ آ برے گوشی من دادو ءَ نشتگاں، برے گوشی من کلر شاک ءَ نشتگاں، برے گوشی کہ اسے من کجا، سیوڑ ءَ نشتگاں، کجا نشتگ کس نزان۔ ایون کہ اسے آ بلوچستان ءِ کہ ہمے جیڑہ ءِ سرا کدی بھی کسے آ گپ نہ جاں۔ آئی ءِ جیڑہ کسے صرف اور صرف مغربی بار ءِ سرا جیڑہ ایں کہ ادا یک کانفلکٹ ودی کنگا ایں۔ کانفلکٹ ءَ پولیٹیکلی ما ودی مکنیں۔ فواز جان ببخش، من تئی گپ کاٹ کو، من ترے گپ ءِ وضاحت کو کہ اے گپ ءَ مردم گوشگاں چہ وتا دروگ بندگاں، آئی تچگ ءِ بنیاد ہمے بوتہ۔ باقی دگہ سنگتاں یا ورنائیں سنگتاں، آئی ءِ گپانی تہا اتکگاں، چیزانی تہا اتکگاں، ما آیاں چہ کس ءَ گلہ نہ کناں، ایون ایشی جندا چہ ما ہچ گلہ نہ کنگا آں کہ آئی ءِ عمل کتہ، اے عمل جوانیں عملے نیا۔ اے عمل ءَ چہ دشمن ءَ را فائدہ بی کہ ہمے اکاؤنٹ ءِ سرا کسے ءَ را زاہ بداں، ٹویٹ بکن، ہرچی بگوشی، پدا کسے باندا منی نام ءِ سرا یکے اسپیسے بجن بیا سمی ءَ اے عمل کتا۔ کم سے کم اے قد ءَ مردم مکپی۔ اے جوانیں عمل نیاں۔ اے سنگت کنگا انت، اے حد ءَ تک مردم کہ اسے نہ روتے، ایشانی کار ایں۔ دومی سیمی مخلوقات ءِ کار ایں، دا کئی سرا الزام نہ لگتا۔ ٹھیک ہے، دا چیئرمین خلیل ءِ سرا الزام لگتا، دا درائیں سنگتانی سرا الزام لگتا، ادا زی روچا چیئرمین نسیم ءِ سرا الزام لگگا۔ اے بس پولیٹیکلی ٹھیک ہے، کسی اختلاف رائے ہستے، مارا ہچ اعتراض نہیں۔ مئے براتاں زی بوتگاں، مرچی مئے براتاں، منا اعتراض نہیں۔ اگاں ہمے شوق ءَ مزید دیما بہ براں، گڑا آ باندا ردی کناں، کم سے کم پچھتاؤ ءَ آیانا موقع برسی کہ یار، ما بلائیں ردی گوں وتی سنگتی ءَ براتا کنگا، اے وڑیں کارے مہ بی۔ منی مطلب ہمیشہ۔ ما یار، منی جند، ما بار بار کوشش کناں کہ چشیں چیزاں تو منی جند انوالو مہ بیتے، بلے یار، بہرحال، اب سنگت راجدوست ءِ دست چستی، ما پدا عبداللطیف نیمگ ءَ۔ منی آواز آیگ ءَ فواد جی جان؟ واجہ پیداک ئے۔ بلے سمی جان، من سوال است ترا چہ رند مکناں مشکل۔ راجدوست تو گپ کتی دست ایر چستے۔ منتوار، ما ہم گول ترا دگہ سوال اش سنگتی است۔ نہ، اے فیک I D کہ بنائینگ بوتا، دگہ چوشیں سسٹم وڑ نیست کہ درگیجگ بہ بیت۔ فواز تو سوال منی شتو ہستیں، اے فیک I D درگیجگ بی نہ بیت، یا چوشیں سسٹم بند ایں، اگر شرط درگیج کرت نہ کنے۔ من آواز آیگ ءَ نہ؟ تئی آواز پیداک یار، بچا من ایکچولی ٹیکنیکلی مردمے نہ آں، من نزاناں اگر فیک I D درگیجگ بی نہ بی، من نزاناں تو بی ہونا۔ نہ، منی وقت، منی خیال شو ٹیکنالوجی انچو جال نہ کپتگ کہ یک فیک I D درگیجگ نہ، من نزاناں، باز فیک I D آتکگ نہ۔ من گوشگ من نزاناں۔ نہ، نہ، ویسے من گپا اتاں، من ویسے گپا اتاں۔ مشن باز وڑیں فیک I D آتکا جوڑ بوتگاں۔ ہمے کہ سنگت ساری است اتاں، اشفاقی اتاں تو چاکری فوٹو ہم دیما آتکاں، یک فیک I D آورتاں۔ سنگتاں گوں ما درگیجیں، بلے خیر، آ I D درگیجگ نہ بو۔ مشن سنگت برو ہم I D درگیجاں کئی ایں، پدا گڑا بیا مردم سر الزام بجناں شتریں۔ مفت خدا بیا اے بگوش برو۔ حالانکہ اے جوانیں کار نہ سنگت، وش نہ، من چونکہ اسپیسی چیزے بی مردم بل سنگت کاراں، شریں وڑی کاراں، چی چو کناں۔ پدا من وابا چی پاد آتگ و انو پر گوش دارگ ءَ اتاں، جنگا من چارگ ءَ اتاں۔ وش جنگ دوست بی قوم ءَ رفت کنن جنگ۔ نہ، جنگ نہیں، بس خیر ہے۔ اے گپ وش رو بلے رندا عبداللہ ہمدا پدا گار بیت، نزاناں کجا شو۔ نی، سمی جان، ما بس ترا چہ سوال است۔ اے فیک I D جوڑ بیت تئی نام ءِ سرا، اے غلطی عملی 100%۔ اے کیا کتا؟ نا، ترا شک ہے یا تئی کرا ثبوت است کہ فلانا مردم کتا؟ بس نارملی سوال ہے۔ کئے کئے نہیں، ما چیز جست نہیں۔ جی پل، ما مردم درگیتکا، ٹھیک ہے نا؟ ما ہمے واسطہ گوشگا، ما اشارہ بھی علاقہ ملک کے نام داتا۔ ٹھیک ہے، یک مردم وتی سرا زوری جوانیں گپے۔ دومی گپ اش انت کہ راجدوست گوشگا، راجدوست ءِ گپاں ہم جوانی ءَ زان کہ آ ٹیم با اشفاق ءِ یا کہ اسن چاکر ءِ تصویر فیس بک ءَ کیا آرتگاں، کئی گوما سنگتی بوتا، کئے بوتا، اے گپ اشفاق ءَ وت جتگاں، چاکر ءَ آئی ءَ وضاحت کتگاں۔ آ مردم کئے؟ ما ہمے گوشگاں کہ اے وڑیں کارے مہ بی کہ سہمی مردم ہما مردم انت کہ آ لوٹی جاگہ نہ جاگہ ءَ چیز کنٹروورسی نیمہ برواں۔ او آ ہمے آیانی جہد ہمیش انت، آیانی کار ہمیش انت۔ ادا دو سنگت نشتہ، ٹھیک ہے، ہر یک سنگتے ءَ را گوں دومی ءَ گوما اختلاف رائے ضرور حق است انت۔ آ وتی وڑا جوانیں وڑے اسپیس بجناں، بالکل اعتراض نہیں۔ تو اسپیس بجن، عبداللہ بجن، سمینات بجن، گدروشی ءَ بجن، بشام بجن، من بجناں، ہر کس وتی اسپیس ءَ بجن منندی۔ ضروری نہ انت کہ اسیں دومی یکی دومی اسپیس ءَ گوما تپاک نہ کن۔ ایشی ضروری نہ انت کہ تپاک نہ کنگ ءَ گوما کہ اسیں مردم کارچے بکشی، کنجرے بزوری، ہر کسی سینہ ءَ بجن۔ شی کارچ اگر تلاہے بہ بی، کس وتی سینگ ءَ نہ جنت انت۔ او کس گڑا تلاہ ءَ بایدیں کسیں دگ وتی سینہ ءَ کسیں جت نہ کن، بلکہ سہرے، سہر و سکیں قیمتی چیزے، ہر کس ءَ را دوست بی، بلے کس وتی جگرا نہ جنت انت۔ او کس ءَ را چوشیں عملے ہم دوست نہ بی کہ آئی ءِ خلاف ءَ کسیں وڑیں کارے بہ بی۔ کم سے کم ہمیشی ءِ تہا باندا کسے را زاہ بد کنگ بہ بوتگ۔ آ مردم ءَ چے سرپد بوتگ؟ آ و ما بوتگیں کسے رپورٹ کتا، اے کتا، آں کتا، درگیتکا۔ دگہ لہتے مردم بوتگ، آیاں شاید درگیتک نہ کتگ۔ تو ہمے گوشگا انت کہ اے وڑیں تکرارے کہ پیداک بی، گڑا سہمی مردم کسیں ہر وقت تندورا گندی کہ گرم ایں، آ ہم کوشش کن وتی نان ءِ پچگ ءِ کوشش کن۔ ما ادا کسیں ادا سنگت نندوک اتاں، اشانی کسی سرا ما الزام جنگا نہ اتاں۔ ناں کہ اسے ہمے چیزاں وضاحت کتاں، ہمے I D ءِ کہ گپ بوتہ، ما ہمے گپ ءَ را کہ اسے چیڑینت کہ قصہ کہانی ایشاں۔ او کم سے کم من اے گپ ءَ پدا ہم من نوں واضح کناں، بلکیں سنگت ادا موجود نہ بوتگاں۔ اگاں کسے ءَ گوما سیاسی اختلافے گوما داری، ہزار جاگہ ءَ بداری، کسے ذاتی اختلاف بداری، ہزار رندا بداری، بلے اے جہد ءِ تہا ہما مردم ءِ گوما منی ذاتی اختلافات موجود انت، آ جہد ءِ تہا منی گوں آئی گوما ذاتی اختلافات ءِ جند خلاص انت۔ اے خاطرا خلاص انت کہ ہما کاروان ءِ تہا کہ ما نندیں، آودا گڑا ذات پات ءَ چہ ما بالاتر ایں۔ آودا کم سے کم مئے قد بالاتر بہ بی، آودا مئے سوچ کمو مزن بہ بی۔ اگاں کسے گوشی کہ جی منی گوما سیاسی اختلافات موجود ایں، آ اختلافات کہ استیں ادا گوشت نہ کن، پرسنلی کہ استیں ما براتاں، پرسنلی کہ استیں پونے بکن کہ بی منی اختلاف موجود ایں، تو ادا چے گوشے؟ من شبی منی گپ ایش ایں، آ وتی رائے ایر کت کن، من وتی رائے ایر کت کناں۔ اگاں آ گوشی کہ ٹھیک ہے، مئے دوئینانی درمیان تکرارے موجود ایں، اگاں تھرڈ پرسن کہ استیں مئے نیاما یک سنگتے نندی، آئی ءَ چہ ہوں منا انکاری نہ بی کہ بی دو سنگت آ دیما بہ بی، دو سنگت اے دیما بہ بی ننداں، تو ایشی سرا سلوشن در کئے۔ اگاں سوشل میڈیا تہا اے وڑیں بچکان عمل تہا سلوشن در نئے، ادا چیز گیشتر خرابی نیما رواں۔ و اے کار، اے وڑیں کار ہر وقت عموماً ریاست کناں۔ ریاست ءِ کار باں۔ اگاں اے کار ہر کسا کہ کتا، آئی ءَ مرچی اے ثبوت داتا کہ آ بلوچ جہد ءِ گوما، بلوچ راج ءِ گوما، بلوچ جہدکار ءِ گوما، بلوچ پولیٹیکل ورکر ءِ گوما، بلوچ کسیں پولیٹیکل لیڈر ءِ گوما، بلوچ یک ادنائیں ورکرے منی وڑیں آئی ءِ گوما، آئی ءِ رویہ چی ایں۔ کم سے کم پولیٹیکلی بیہیویئر مردم ءَ را بہ بی، آ وتی بیہیویئر ءَ کسیں تچک بکن۔ کم سے کم اے وڑیں عملے مکن، چرائی ءَ کسیں تاوانے برسی۔ اگاں ایشی تہا ٹویٹ بہ بوتگ کہ پلانا پارٹی ءَ کسیں اے وڑ کتا، اے سرجیں روچے الزام یا کہ جی اے سنگت ءَ اے ٹویٹ کتا، اے پارٹی ءِ کسیں نام ءِ سرا، اے پارٹی کسیں اے رنگا گوشگا۔ تو ادا گڑا جہد کاؤنٹر باں۔ ادا پرد سمی ءِ بستار نداری۔ کم سے کم اے وڑیں عملے ءَ چہ دومی ءَ را موقع مرسی۔ منی کوکار کنگ ءِ، منی گوشگ ءِ دستبندی ءِ گپ ہمیش انت کہ کم سے کم اگاں ہمے سنگت، اگاں آ مردم ءَ کتا، آ مردم کہ استیں جہد ءِ تہا انکاری مردمے نہ انت۔ جہد ءِ تہا کہ استیں آئی ءِ کہ استیں مردم ءِ فیملی کنٹریبیوشنے است، کارے است، تاوانے است۔ ٹھیک ہے نا؟ ما اے گپ ءَ زانیں کہ استیں آپریٹ کجا بوتا۔ ما کسے ءَ را کہ استیں، کسے اگاں کینیڈا ءَ نشتہ مارا بگوشی، ما اے گپ ءَ زانیں مردم کئیں مختلفیں، اے I D پیش ءَ رشید ءِ نام ءِ سرا اتکا۔ ٹھیک ہے، رشید ءَ چہ بعد ایشی ءَ کہ استیں I D بدل کتا، سمی ءِ نام ءِ سرا اتکا۔ ٹھیک ہے، ما ہر گھنٹہ ءِ سرا ایشی ءَ را واچ کنگا، اے سرپد بوگا کہ سمی وتی ڈی پی پکچراں بدل کنگا یا کہ استیں وتی بیک گراؤنڈ پکچر ءَ بدل کنگا۔ بلے آئی ءَ را اے گپ زانگ لوٹتگ، گڑا ترا بھی واچ کنگا، درائیں چیزاں تو کنگا۔ بلے اے خاطرا مخلوقات باز ٹائم ءَ ردی کن۔ کم سے کم مئے نیما چہ چوشیں ردی مہ بی، چرائی ءَ کسے ءَ را فائدہ برسی، کسے دومی نہ مخلوق ءِ فائدہ چست بکن۔ منی گپ گوں پواز ءَ ہمیش ءَ، او سنگت گدروشی ءَ گوں ما ہمیش ءَ۔ باقی کسے اگاں وتی سرا زرتا، ما اے ہم گوشتا، اگاں منی گپاں کہ کسے ہما مخلوقات کہ ہمائی جوڑ کتا، آئی علاقہ سردیں علاقہ، برپیں علاقہ بوت کن، آئی کہ استیں پیشانی ءَ کہ استیں ترمپ اید رچگا ایں کہ سمی منا درگیتکا، ما ہوں زانیں آں کئیں۔ آں کہ استیں سوشل میڈیا ءِ تہا مخلوقات ءَ را کہ استیں زاہ ءُ بد کناں، ادا جرنلسٹ نیلاں، ادا مردم نیلاں، ما اے گپاں زانیں۔ ما زانیں کئیں۔ اے نہ کہ ما انچو اتکگاں، ما چیا زیکینے نیایگایاں۔ منا ضرورت پیش نہ کپتہ کہ ما تا وقتے کہ ما مردم ءَ در نہ گیجاں، من پرچہ بیاں آئی نام ءَ بگراں؟ پرچہ بیاں الزامے بجناں راجدوست ءِ سرا، سمی ءِ سرا، بشام ءِ سرا، گوہار سمیہ ءِ سرا، حماد ءِ سرا؟ من کہ وتی مردم ءَ را درگیتکاں، من ہمے خاطرا گوشگاں کہ اے وڑیں کارے مہ بی کہ سیمی مردم ہمے کارانی وجہ ءَ کہ استیں سیمی مخلوقات کہ استیں وتی ہما گوریلا چال ءِ جنگ شروع کتہ۔ آیانی کوہنیں کارے۔ ڈاکٹر مالک ءِ ادا I D جوڑ بوتگ، ہمے مخلوقیں۔ ادا بازیں I D جوڑ بوتہ، آ کہ چاکرزیانی واقعہ بوتہ، آ دگہ مخلوقے۔ آئی ءَ ما ہم زانیں، تو ہم زانے، درا زاناں۔ آئی ءَ کہ استیں مشترکہ سنگتاں درگیتکہ کہ اے مردم کئیں۔ او سنگتانی فیصلہ بوتہ کہ اے مردم اے کارا کنگا ایں۔ بلے گوشگ ءِ مطلب اش انت کہ کم سے کم ما وت ما وت اے وڑیں کارے مہ کنیں۔ من کم سے کم کسے ءِ واسطہ کت نہ کناں۔ اگاں یک I D جوڑ کنگ مرچی باندے کسیں کارے نہ، یک جی میل اکاؤنٹ، ای میل جوڑ کن، پدا کسیں اکاؤنٹ جوڑ کن۔ پدا کسیں نک نیم ہر کسی ءَ دئے، تصویر ہمائی ءَ بزور، بیک گراؤنڈ ءَ بزور، ٹویٹ بھی بکن، ہما سنگتاں بھی فالو بکن، او دگران ءَ تنگ ہم بکن۔ اے کار جوانیں کارے نہ، اے پولیٹیکلی عملے نہ۔ اگاں یک بچکے کنگا انت، سکیں سبکیں کارے۔ کم سے کم ما اے وڑیں سبکیں کارے حصہ دار نہ باں۔ منتوار سنگت۔ باز باز منتوار واجہ، بلے بہرحال ما وا سہی نہ بیتگ کہ مسئلہ انچو دیما شتگ، ٹو بی آنسٹ، کہ فیک اکاؤنٹ جوڑ بیتا، ما او سمینا تے فیک اکاؤنٹ آئی جو ٹویٹ کتا ما دیستا، جو تئی نام سر اکاؤنٹ بنتا منی جند منا دیستا۔ بہرحال اگر چوشیں عملے بیتا، اے ہما یک، من ایشی ءَ سمجھاں یک پرسنل اٹیک ہے نا۔ آ تئی نام سرا اکاؤنٹ بنینگ اور آئی ءَ چہ رند ظاہر ہے اگاں چوشیں اسٹیٹمنٹ ہما اکاؤنٹ ءَ چہ دیما بیاتکی، مزنیں مسئلہ چست بیتگ۔ ادا کالو کرانی کئی مائک زرتا نشتہ، واجہ تو گپے کنگی ہے نا؟ واجہ کالو ترا گپے کنگی ہے نا؟ کار کا گڑا برو اسپیکر نے۔ جہل نے، بے بخش۔ مائک زرتا برنے۔ چی؟ ما سنگت سمی ما نزاناں، بلے ہر کس اے کار کتا، ہر کس بہ بیت اے کار کتا۔ آئی ہما، ما گندگ ءَ مطلب سوشل میڈیا توکا کہ ڈاکٹر ماہ رنگ ءِ خلاف ءَ جو فیک اکاؤنٹ ہے، اسٹیٹ فیک اکاؤنٹ ہے، آ صرف ڈاکٹر ماہ رنگ ءِ خلاف نہ، ہر ٹویٹ جو ڈاکٹر ماہ رنگ ءِ سپورٹ کنگ ءَ، بلوچ جہد ءِ سپورٹ کنگ ءَ، آنی خلاف ءَ اے فیک اکاؤنٹ جو است کار ءَ۔ آگا یک مردمے، یک سنگتے بیت چوشیں عملے بکنت، وتی برات ءِ خلاف ءَ یک فیک اکاؤنٹ جوڑ بکنت اور کوشش بکنت چوشیں عملے کنگ ءَ، گڑا منا سمجھا راج دوستیں مردمے ہر کس بہ بیت چاہے۔ بلے سنگت سمی، من ادا کسانیں گلہ ای است ترا چی۔ جی، منی پل۔ گلامشی، جی، گلامشی، وہدے کہ تو گوشے تو من مردمی نزاناں، آئی فیک اکاؤنٹ اچ پیدا کہ آئی سندھ ءَ نشتہ وغیرہ، تو نزانے بھی۔ اے گوشگ کہ آئی سندھی ہیں، بلوچ ہے، یعنی یک شبہ دور دے چا آئی اصل سرا کہ آئی چی اصل، منی خیال صحیح نہیں، جبکہ من نزانی نہیں، گڑا نزانی نہیں، ختم۔ بچہ شبہ دور دے گے، منی خیال مجا سوال پیدا نہ بیتے۔ بہرحال، ما مردم نزاناں کہ اگا ما پورے سٹوری ءَ بھی نزاناں، ٹو بی اونسٹ، منی ترا چش کنگ ءِ چیزاں۔ نی ما ترا چی ہمیں ریکویسٹ کناں کہ ہاؤ، کسے تی گم غلط کتا، آئی جواب بدے، نا، ہما طریقے سر جواب بدے۔ بلکہ بھی کدی کدی مشما چوشے بھی ظاہر ہے تو چوشے بھی ہبر کنی کہ نباید ببینتی۔ نی من نزاناں تو چی وجہ ءَ گوشتا، چی وجہ ءَ نہ گوشتا، لیکن اگاں انچو کہ من سمجھگا، انچو کہ من سمجھگا، اگاں ہمے چیز بیت گڑا نباید بیت۔ جی سمی جان، پد راج دوستے کرا رو چیر کہ دیری اتکا بلکہ انٹی گپے۔ جی پل، من گپا یک منٹ مختصر کناں وتی۔ بچار یک سنگتے ترا گوشی کہ اے مردم ترا اے وڑا گوشگا ایں، زاہ دئیگا ایں، تو ایشی ءَ زانئے یا نہ زانئے؟ من گوشاں یار، اے سندھ ءَ نندوکیں مردمے، بلوچے، سندھی، من ایشی بارہ ءَ اکا سرپد نیاں۔ اے کئے ایں؟ کجام فیملی مردمے؟ من آئی ءَ سوشل میڈیا ءَ زاناں، منی دگہ پرسنل تعلقے نہ آئی گوما۔ بحیثیت بلوچ ما آئی ءَ را زاناں کہ ما آئی گوما سنگتی بلوچی کتا، سندھ ءِ نندوکیں مردمے۔ نوں سندھ ءِ نندوکیں مردم یک نیمے ما کلائم کنیں کہ دریائے سندھ ءَ تک کہ مئے زمین ایں، ٹھیک ہے نا؟ تو دومی نیمگ ءَ ما بگوشیں کہ گڑا سندھ ءِ نندوکیں مردم سندھی ایں، اے وت یک ٹسلے کریئیٹ کنگ ءَ ہمے مخلوقات ءِ جند ءِ زبان ءَ۔ یک نیمے تو کائے گپ جنئے کہ جی تو گوشئے کہ سندھ بینک ءَ آں دیم، دریائے سندھ ءَ آں دیم کہ استیں سندھ ایں، اے دیم بلوچستان ایں۔ سندھ ءِ نندوکیں ہر یک بلوچے کہ استیں 65% پاپولیشن بلوچ ایں اندرونی سندھ ءَ، اور بائی ڈی این اے کہ استیں آں بلوچ ایں۔ پدا تو چون گوشئے کہ استیں آں سندھی ایں؟ سندھ ءِ نندوکیں ہر کہ استیں مردم سندھی نہ ایں۔ سندھ ءِ نندوکیں تہا کہ استیں بگٹی ہم نشتگ انت، مختلفیں ٹرائب ہم نشتگ انت۔ مروچی بوت کن باز وترا سندھ ءِ نندوک گوشی، بلے ہمے سنگتانی ہمے جوانیں جہد کہ بوتا، اشاں کہ استیں کارے کتا، ما کارا روچے مروچی اپریشیٹ کناں۔ آیاں کم سے کم کارے کتا، یک علمی کارے کتا، پٹ و پولے کتا، سینسز ءِ سرا معاملات آرتگاں دیما۔ ہر کسی ہما جائزیں عمل کہ بی آ منی سر و چماں ایں۔ ما ہر کسی ہما جائزیں عمل ءَ ہر سنگت ءَ کسیں اپریشیٹ کناں۔ ضروری نہ کہ آئی تعلق منی پارٹی ءَ بہ بی، گو کہ آ منی سنگتے بہ بی۔ منی آئی گوما فکری سنگتی ضرور بیت کن۔ ہما فکری سنگتی ضروری نہ کہ کسے ما یکی دومی ءَ پرسنل بزانیں۔ تو منی ادا قطعاً مول و مراد نہ کہ کسے را ایر جنگ جی اے پٹھانے یا فلانے۔ تو منی خیال ءَ من کدی ہم کس ءَ را اے وڑا نہ گوشتہ۔ او ناں کہ استیں اے وڑیں ٹون من کہ استیں ٹویٹر اسپیس ءَ کہ وگ نشتگاں، نہ اے وڑیں گپ کہ استیں جتا۔ باقی کسے اگہ ایشی را غلط زوری، نوں ایشی را پولیٹیکلی ٹرن دیگ لوٹی، یا آئی را یک پوائنٹ کشگ لوٹی، سمی جان، موتی ہبر ءَ کلیئر کنتی واسطہ مثال مطلب دیگا، باند اگہ کسے ترا جست بکنتی، فواز کئیں بلوچے یا نہ؟ من مثال دیگا۔ جی، فواز بلوچ، فواز جرمنی ءَ نشتہ، فواز گوما فواز ما نزیستہ، ملاقات نہ کتا، او فواز کہ استیں بلوچ جہد گوما کارائیں۔ گڑا ایشی تا جرمنی گوشگ مطلب تو جرمنی بوتے؟ نہ، من جرمن نہ بیتا۔ نہ، ہاں، من جرمن نہ بیتا، سنگت، من جرمن نہ بیتا۔ لیکن من چیا کہ پرسنلی ما شما یک دگر نہ دیستہ نہ زانیں نا۔ ما تو منا سوشل باز میڈیا ادا سنگت گوشی امریکن، من نو امریکن و نیاں۔ ما ترا سیم گوشاں نا۔ منی جند ما ترا سیم گوشاں۔ منی درسیں سنگت، منی کلاس فیلو تک منا ادا کالج سیم گوشاں۔ منا وش بی، منا ہچ کدی تی گوما گلا کتا کہ فواز جان، منا وش بی تو گوشے، مشے سمی نات نشتا، سمی نات منا سمول گوشی۔ منی مقصد زانے چی، سمی جان، منی مقصد زانے چی، اگر کسے یعنی تئی گوں اے جستا بکن، تئی کرا ایک اوتھینٹک ثبوت نہ بیتے کہ تو اے بگوشے فواز بلوچے نا۔ تو ہمیں گوشگ تو نے ہاؤ، جرمنی بلوچانا جست بکنے، آ بلکہ ترا بہتر گوشگ تو نے کہ آئی کئے۔ نا، یعنی ہاں، لیکن اگر ما زاناں کہ بلوچے، ما زاناں بلوچے، منی آئی گوں پرسنل کیسیں، فون آ گوں چاکر حال احوال بوتا، ما یہ پرسنلی کیسیں فون آ چے زاناں نے، بیست بلوچ جہد تا زاناں نے، مشا ایز اے بلوچ ما یہ زاناں نندوکیں سندھ دادو نندوکیں، ایشی تا خرابی چی ہیں؟ کہ کسے من، او کسے منا را بگوشی کہ جی اے مردم تعلق کیسیں، پسنی آ نشتا، ایشی تا خرابی چی ہیں؟ اچھا، تئی مطلب ایشی انت تو آئی نہ گوشت کہ آئی سندھی وغیرہ یا یہ پت سندھی وغیرہ؟ سندھی ما ذکر نہ کتا۔ بیتیں بگوشی کہ سندھی، سندھی موشم بھی کائیں، مطلب ما یہ پرسنلی کیسے جندارا اچھا، من غلط سمجھتا، ببخش، ببخش، من غلط سمجھتا۔ انگا بھی نشانے، ما کدی آئی انو موجود بھی بھی یا موجود نہیں، ما یہ بیست بلوچ زانا، بلے آ سندھا نندوکے، بلے پرسنلی منی آئی سنگتی نے۔ ما ایشی زاناں، ایز جہد حوالہ زاناں نے، ما انگا تک کہ گپ سرا اوشتاتگاں، ایز اے جہدکار حوالہ ما زاناں نے، دگہ چیزاں ما نزاناں نے۔ کجا پارٹیاں ہیں، کجا سیاست کتا، چے کتا، آئی منا کار ہم نے۔ بلوچ جہد ءَ را ہمکا فائدہ داں، بلوچ جہد سر تاریخ سرا گپ جاں، ڈسکس کاں، ڈسکشن اوپن زانے چونے، سنگت سمی زانے چونے؟ جی پل۔ لاتی سنگت جو استاں وتی آئیڈینٹیفیکیشن چے باز، چی ہے نا، چے بنتے۔ ما دیستگ ات جرمنی ءَ بھی، آ باز وتی آئیڈینٹیٹی ءَ چیر دینت، ظاہر نہ کننت۔ ادا کہ پروٹسٹ ءَ بھی رونت، ہما بینر جو استی یا تو پلے کارڈ جو استی، آئی وتی دیم ءَ دینت کہ دیم ءِ فوٹو انت ظاہر مہ بی۔ لاتیانی کہ فوٹو کاہنت سوشل میڈیا تہا، باقاعدہ مارا فون کنن، پرچہ مئے فوٹو اتکا، شمارا کئے اجازت داتا مئے فوٹو ما بکنن، ما اجازت نہ داتا۔ بازیں پرابلمز مئے تہا فیس کنگے چیزاں توکا۔ صحیح ہے، ما اے چیز ءِ احترام ءَ کنیں، عزت ءَ کنیں کہ کسے نہ لوٹیت تئی دیما بیت، اوکے۔ نی سوشل میڈیا بیت کوئی قصہ منی خیال ءَ انچش کہ لاتی سنگت ءَ نہ لوٹ وتی آئیڈینٹیفیکیشن ءَ تہ ظاہر بکنت کہ کئے آں۔ آیانی وتی ریزنز ہستاں نا، ما اے چیز ءَ بھی احترام ءَ کناں۔ لیکن ما آیاں مجبور کنگ نہ تونیں کہ وتی آیاں اصلی آئیڈیا چے بیاینت، ما اے چیز ءَ گوشگ آں۔ ہاں، نی، بہرحال سنگت، یک منٹ سمی، اے کالو کرن باز بار کائے گئے، نی من نزاناں چے لوٹیت، اگر لوٹی گپ بکن، بکنت۔ واجہ ترا اگر گپ کنگی بکن، یا انچو مائک ءَ زور نندے مزا زیر چوش نہ بیت نا۔ راج دوست تو گپ کا خلاص۔ یہ کیا انچو مائک ءَ راج دوست تو گپ کن پدا۔ ارے ما فواد ما ٹائم شما پارک، من پارک بیا، شما ابرے ما بچا دور نہ کنا، انی ما گٹا کمے ببخش۔ یار زانے چونی واجہ تو بھی انچی نام ایر کتگ کہ من نزاناں کرن ترا بگوشاں یا کالو بگوشاں۔ یار ٹیم نہیں منی کرا، ما اسپیس ہلاس کناں، منا بھی روگی نماز کنگی، منی ٹیم کمپلیٹ بیگی دا۔ راج دوست ترا گپے کنگی واجہ؟ ہاں، منا کسانیں گپے کنگی، سمی جان، جی۔ من نہ گوشتا سندھی چک، سندھی من نہ گوشتا، خیر۔ اے دو کلیئر بیتا، گڑا اشفاق غلط اشکتا۔ دومی گپ ایش انت کہ سنگت اشفاق ما پرسنلی زاناں نے۔ او سنگت اشفاق بی ایم گوں ہوار ایں، منی خیال چہ پروٹسٹ ہم شتا، تو وتی قد ءَ جہدکارے، جہد کنگ ءَ، وتی کار ءَ کنگ ءَ۔ بہرحال مارا گوں کس ءَ ذاتی دشمنی نہ بوتا، نہ کہ گوں سمی ءَ، نہ کہ دگہ سنگتے ءَ۔ نو مئے واسطہ مئے برات، ہاں، غلطی کہ کسے کہ سنگتے کتا، ما دیستہ ادا غلط انت، تو ظاہر ہے ما وتی گپ جتگ ءَ۔ بہرحال دگہ مارا گوں کس ءَ ذاتی دشمنی نیست، نہ کہ حسدی است۔ ما ادا آتگیں وتی کارا کنیں۔ او ما کسی پادا نہ چکیں، ہر کہ وتی کارا بکن، وتی کارا دیما ببا۔ او دومی گپ ایش انت کہ ما کاری کنیں، گڑا ما دیم پہ دیما کنیں نے۔ دومی، او فیک I D انشاءاللہ مئے فطرت توکا نہ بوتا، نہ سمی واسطہ ما چیا بنائیں، نہ سمی مئے برات ہیں، ساری ہم بوتا، انو است ہیں۔ ساری سمی باز جاگہ سمی مارا سوج داتا، مئے مستریں بوتا۔ بلے اے نہ سمی ءَ من کلچی گوشتا سنگت اشفاق ءَ را اے گپ جتا، بلکن سمی ءَ بے خیال ہیں سنگت۔ او، خیر، باید اے چیز مہ بینت۔ راج دوست، ما عبداللہ کر رواں، ما عبداللہ کر رواں، چہ منی کرا ٹیم نیست، ما باید بند بکناں نا۔ یعنی عبداللہ بار بار کاگے روگے، منا زان پچے ببخش منی برات، منا ببخش۔ جی عبداللہ تو تی گپا کہ جلدی سا چہ منا بھی روگے۔ ہاں جی فواز جان، منتوار۔ من چہ تئی چیزے وقت ساری کوسٹ دا، من واب شداں، پد مچاراں۔ اے مسئلہ ہی نہ۔ ما لسنر سرا ہیں۔ بہرحال، ما سمی گپ گوش داشتاں۔ و سمی ہمے ثابت کنگیں کہ ما ایرا نگوشتا، اگر سمی اجازت بہ بی ما ریکارڈنگ چالو کناں ادا، اگر تئی بھی اجازت بہ بی ما ریکارڈنگ چالو کناں کہ ای سمی جندا گوشتا، ہمے گپ انی سمی جی من نگوشتا۔ یک منٹ، یک منٹ عبداللہ جان، عبداللہ یک۔ سمی گوشئی کہ من گوشتا اور انی منی کہ باقاعدہ ریکارڈنگ استا، سمی جند ریکارڈنگ استا۔ صحیح ہے، صحیح ہے، بچار، بچار۔ سمی انی گوشگیں کہ من نگوشتا۔ ہاں، یک منٹ۔ بیسٹ وے زانے چی اے مسئلہ حل کنگے واسطہ؟ نا؟ تو اے، آ واجہ بزگے، سمی جانے، نا؟ شما سجے برات برند اوری گئی، صحیح پرسنل مسئلہ حل بکنے۔ اوکے؟ نہ، بچا، بچا، انچی گپی بیتگا نا، واجہ ہاشم ءَ را ایشاں گو نہ، مارا چی لوٹی؟ مسئلہ حل کنگ لوٹی۔ نہ، واجہ ہاشم ءَ را ہمے وڑ گوشتے، آ بھی سجیں مخلوق ءَ دیستاں، گوش داشتاں ہم کہ چی گپ بیت، چی گپ نہ بیت نا۔ انی، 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 زانے چی، زانے چی، عبداللہ جان، عبداللہ جان، ببخش، ببخش، من تئی گپا کٹ۔ چی ہے کہ یک اسپیس آخر من بند کنگی، ٹو بی آنسٹ۔ نہ بند کنی، گڑا وائس آؤں گوش بداری نا، سمی ہمائی گوشے من نگوشتا، من نگوشتا، من کہ ریکارڈنگ استے۔ باقاعدہ سمی گوشتا اشی۔ بس اجازت دات، من پلے کنانی۔ اشفاق ءَ دراصل چین اے لوٹی سندھی ہے نا، جنگ لوٹی، من بچار تو کا انجوائے بھی، بھی سمجھائے گا۔ اے قومی تحریک شپرتی پتہ مذاق کے جاگے جوڑ تو باغیچے۔ یعنی اشکوت شما درائیں مردم چی گوشگیں چی منی حالا؟ سندھیانی جنگ لوٹی۔ سندھ تحریک، سندھ تحریک اشفاق ہیں۔ سندھ تحریک نا، اے تحریک کارا اسی تو پتے تحریک سمجھتا۔ سمی گپ ٹویسٹ مکن قربانا۔ عبداللہ یک منٹ نا، ما سوال کنتے ہیں نا، پلیز۔ اے ریکارڈنگ دکا گوشگ ءَ ایں کہ اشفاق جو استی سندھی۔ اشفاق سندھی نہیں، کوہ سلمان نندوکیں بلوچے آئی۔ نہ، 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 ما آئی اشفاق چی اے گپ نہ ہے۔ سمی اے ریکارڈنگ تو کامے گوشے کہ اشفاق سندھی۔ ہاؤ، ہاؤ۔ ما نہ اشکو چوشویں گوشی سندھی تحریک گوشگے یا سندھی جنگ لوٹی بکنم۔ ہمیں گوشگے، ما ہمیں اشکنگا۔ تو پدا چی پلے کا، بلکہ من غلط اشکتا۔ آ باقاعدہ گوشگیں گوشی، اے سندھی باقاعدہ اے جنگ لوٹی، من نزاناں، تو اگر فواز لوٹے، ٹیلیگرام راہ بدے، من پہ تو ویڈیو دیم دیاں ترا را۔ اگر تو لوٹے، من ای ہمیں گپاں من کراپ کناں، من دا ٹویٹ کنانے، بلے سنگت گوش داراں، پنچ رندا، 10 رندا گوش بداراں، منا فرق نہ کندے، بلے ای سمی گپ کتا، انی سمی گوشے کہ من گپ نہ کتا۔ عبداللہ جان، زانے مسئلہ چی؟ سمی اتکا سرٹیفکیٹ دیے گئے دا سنگتانا کہ کئے بلوچے، کئے بلوچے نہیں، کئے سندھی، کئے پٹھانے، کئے پنجابی۔ نہ، نہ، کسا حق نیستی، کسا حق نیستی۔ ما ہمیں گپا کنگے نا۔ نہ، کسا حق نہیں کہ سرٹیفکیٹ بدنتے، لیکن سوال منی ہمشی، یہ مسئلہ حل کنگی براتی سرا یا شپ روچ نندگی ادا اسپیس سرا جنگ کنگی؟ سوال منی سجینانے گونا۔ ہمیں ٹیماں فواد جان، فواد جان، نوں منا موقع بدے گپا، ٹھیک ہے، من تئی گپا پورا کناں، اگر تو موقع دے۔ جی واجہ۔ جی، منت وار، فواد۔ مئے وہد موقع نہیں، آئی واسطہ موقع ہستے، یا نا، فواد؟ ارے، منی برا سجنن واسطہ موقع ہستے۔ بس، بس، سرپداں، ما سرپداں، فواد، سرپداں۔ نہ، نہ، سرپدی گپا مکن، ادا سرپدی گپا مکن، ادا سرپدی گپا مکن۔ ایشی آئی ءِ روگ و ایشی آیگ، ایشی ءَ چہ درائیں چیز سناریو کلیئر ہے، نمبر 1، ٹھیک ہے۔ دومی ایش ہیں کہ مرچی باندا من گپا تچک کناں۔ جی منی پول۔ سمی جان بچار، ادا تو تی گپ کتاں، عبداللہ اتکو تی گپ کو، آئی ریکارڈنگ چالو کو، صحیح، پدا عبداللہ ادا منا گوشگ ءَ کہ گپ سرپد ءَ ما سرپد ءَ ما نہ زاناں۔ ما ہچ سائیڈ ءَ نہ بیگ ءَ، لیکن ما ہمے لوٹاں کہ اگاں براتان ءِ بیچ ءَ اختلافی ہستی، نا، زہری ہستی، بد زبانی بیتا براتان ءِ بیچ ءَ، آ ختم بہ بیتی۔ صحیح، ما ہمیشکا بار بار گوشگ ءَ وت پرسنل ءَ اے چیزا ختم بکنیں۔ ہمینچو شما کائے سوشل میڈیا سر اے گپاں نہ کنے، ہمینچو زیادہ خراب روتے۔ ما بس ہمے ریکویسٹ کناں شمے گوما۔ نا، عبداللہ جی، تئی گوما، سنگی جان تئی گوما اور آ دگہ سنگت گوما۔ ٹھیک ہے، فواز جان، گونڈیں چیزے وضاحت کناں، ٹھیک ہے نا؟ مرچی کہ استیں سمین ہات ادا نشتہ، ادا 1000 وائس من تو را دے، من ترا کوہنیں اسپیسانی من وائساں بدے، من درساں زوراں کنیکٹ کناں، ترا کہ استیں پیش داراں اے مردم ہیں۔ سوشل میڈیا اے چیز گندگ بوگا آیاں سمی یار، ما ببخشن کہ جی۔ سنگت فواز یک گپے من جناں۔ تو مفتا وتی ٹیم ءَ زوال کنگا ئے، اے مسئلہ حل ہچ نیست ایں۔ مسئلہ ہما مسئلہ آنی حل باں کہ آ نظریاتی بہ باں یا سیاسی بہ باں، بلے وختے کہ فواز من ذاتی تئی گوما اڑاں، گڑا آ مسئلہ ہرچ رنگا تو برندے ڈسکس بکنے، آ مسئلہ ہچ رنگی منی حالا رزلٹ در نیت ایں۔ من نہ اے سائیڈا نہ آ سائیڈا، بلے انچو کہ من جہلا نشتگاں، گوشدارگاں، دگہ بازیں سنگت گوشدارگاں یا ساری آئی بحث مباحثہ بوتگاں، ما دیتگاں۔ ادا پل، تئی من ٹائم ءِ قدرا کناں، تئی بلوچیت ءِ، بلوچ دوستی ءِ قدرا کناں کہ تو کوشش کنگا ئے کہ دو برات، سے برات وش بہ بی، بلے ادا تو بچار کہ ایفورٹ نیست ایں۔ من لوٹاں کہ من وتی برات گوما وش بباں، گڑا من درستاں چہ پیسر وتی انایا کشاں۔ من بازیں چیز قبول کناں۔ چلو، گوستا منی گوما چیزے بوتا، غلطی بوتا، من ببخش، تو منی برات ئے، من تو برات ایں، بلے ادا من چوشیں چیز گندگا نہ آں۔ ادا اے مسئلہ دگراں، ہر یکے وتی وڑا گوشی کہ من دیمیگا غلط ثابت بکناں، من صحیح آں، بلے بنیاد ءَ مسئلہ دگہ وڑاں پل، اے مسئلہ حل نہ باں۔ من اے مسئلہ کہ بندات بوتا مرد سرا، آ مردا من پجا کاراں، من وت آ مرد موقف ءِ منوکی آں، بلے ہما مرد آتکا منی جندا ادا زاہ داتا، پیریں مردے۔ منی جند ءَ ہمے اسپیس ءِ تہا زاہ داتا، بدتمیزی کتگے۔ من گوشتہ بھئی، ما مغربی بلوچستان ءِ منوگری آں، سمی ناتے، منی براتے، منی سنگتے، ہر یکے برو جست کن، منی گوما آئی ءِ سکیں نزیکی ہستاں۔ بلے مغربی بلوچستان سرا ما آ مرد گوما ہم اڑتگاں، بلے آئی ءَ منا ہم اتکگ ءَ ایر جتگ، آئی ءَ موقع لوٹی بھئی بی این ایم ءَ، بی این ایم ءَ بھئی ما ایر بجناں۔ ٹھیک ہے نا؟ بی این ایم ءِ سرا من اختلافات ہستاں۔ بی این ایم مغربی بلوچستان ءِ خلاف آئی ءِ اسٹینڈ نیست ایں، من اودا اختلافاتے ہست ایں، دگہ چیزے سنگتے دگہ یک بحثے کن، من ہستاں، ما اختلافاتاں ایر کناں، اختلافات ایر کنگ ءِ طریقہ ہستاں۔ من سمی ءَ، سمی نات ادا نشتہ، من بی این ایم گوما اختلافاتے بی، من سمی نات ءَ گوشاں یا دگہ سنگتی ءَ گوشاں، بلے شپ روچ من بننداں بی این ایم ءَ بٹکاں، ادا مسئلہ درو ذاتی آں۔ و پل اے مسئلہ حل نہ باں۔ من بہرحال تئی ایفورٹاں سلام کناں کہ تو جوانیں کارے کنگا ئے، بلے اے محنت ضائع باں۔ بشام جان، من گوشگا برند اسپیس حل بکناں مسئلہ۔ من گوشگا اگاں حل چی لوٹے؟ حل لوٹے؟ حل اگاں نہ لوٹے، گڑا شپ روچ دامی جنگ بیت، دگہ چیزے نہ بیت، ٹیم ضائع بیت۔ نا؟ اور آ توار کہ بایدی ما وتی مات گواران بہ بئیں، وتی براتان بہ بئیں، سوشل میڈیا سرا ما گڑا آ توار نہ بئیں۔ مروچی اگاں ما شما یک دگرے سرا الزام بجنیں، زہری بہ بیت، گڑا ہما چیز بیت جو بیگ ءَ، انی بیگ ءَ۔ سمی جان، من دست بند ءَ تئی گوما، پلیز، اگاں تئی گوما بیت، اے مسئلہ پرسنلی حل بکن، چہ کہ پرسنل مسئلہ اور ہمیچو سوشل میڈیا تو مردم کہتے خبر کنت، اے چیزے بارے نا، ہما ہبر بیت جو بشام جان کنگے کہ ہر چی، یعنی کوشش کنتے کہ چیزے ثابت بکنتے۔ وہ چیز منی خیال ءَ ترا کسی وقت ضروری نہیں کہ تو کسی یک چیزے ثابت بکنے بدے۔ ضروری نہیں۔ ہاو، زہری ءِ توکا مردم زہر بی چیزے بیتے، نا، ہبر کن، مردم انسان دا پچ بازے ہبر در کے۔ صحیح۔ بزگ بہ بی، عبداللہ بہ بی، سمی بہ بی، من بہ بی، ہر کس بہ بیتی بی اے چیز۔ نا۔ سمی جان، تو دست چست، تو گپ کر، اندر ما بس اسپیس ہلاس کنم، نیلا۔ جی فواز جان، یک گپے ایش انت، ما یک چیز ایش انت کہ منا اے سنگت کہ ہر چیز ہستاں، یا عبداللہ بہ بی یا راج دوست بہ بی، ما علی الاعلان گوشگا ایں کہ منی کستریں براتاں، منا ایشانی گوما ہچ مسئلہ نہیں۔ نہ ما کدی ایشانی خلافا چیزے آرتا، نہ ما دیمترا کاراں، نہ ما سرپداں کہ اے سنگت سرپداں کہ بلیم گیم بوگا ایں، چہ رنگا بوگا ایں، آئی پشتا کئے ایں کاراں کنگا ایں، اے سنگت سرپد نیاں۔ ما اے خاطرا ما پیشا ہم گوشتا کہ اے سنگت منی نیما بری و ذمہ آں۔ نہ ما اشاں چہ گلہ کناں، نہ ما اشانا ہمے مسئلہ ءِ تہا ہوار کناں کہ اے سنگت اے مسئلہ ءِ تہا ہوار آں۔ چاہے کجام بھی مسئلہ بہ بی، من سرپد نہ باں کہ اے درائیں چیزاں سرپداں کہ معاملہ چہ رنگ ءَ کجا چے بوگا آں۔ دومی جہاں تک کہ گپ تو چیڑینتگ ءَ، منی نیما چہ اگاں اے سنگتاں نوں گپ جتا یا اشفاق ءَ کسے ءَ جتا، من نیما کہ استیں پہل انت، من ہچ دلا ہم نہ کتا۔ آ کم سے کم ہمے چیزا وت ریئلائز بکناں کہ ما غلط کتا۔ من گڑا ایشی ءَ چہ ایش انت کہ منی کرا کسے ءَ را معافی لوٹگ ءِ ہم ضرورت نہیں، منی برات ایں۔ سمی جان، سمی جان، سمی جان، جی، ادا من تئی گونا گپ بکناں تاکہ جی پل۔ نی چیا کہ ما ہوست ءَ باندا ما زم سجے گریں چہ جوست ءَ منی سرا کاینتی۔ نی ہمیشکا ما جی، سمجھے ما سوال اے کار ایشی سرا گپ جنگ نہ لوٹگاں، ما دیمترا روگاں۔ دراصل اے ٹاپک ءِ بیس تا تو میا منی کلا جوان تریں۔ نہ، مطلب، اے سوال منی کلا ضروری بوتے منی واسطہ کہ متی گونا۔ اگر جی، جی، بالکل۔ ہاؤ، نا، تو ہنچ کو تو گوشگے اگا سمجھگا کہ آنا غلطی کتا، صحیح، بیسٹ چیز ہمشی کہ ہاں بزانت کہ آنا غلطی کتا۔ من نہیں گوشاں کہ بیسٹ چیز ہمشی کہ اگر تو سمجھے تو جاگہ غلطی کتا، نا، تو یعنی، تو بھی بمن اے چیز۔ انچو کہ انی ایشی وائس عبداللہ چے کو چالو کت، اے وائس ریکارڈ چالو کت، میں اشکت تئی ابران کو تلخی ہستا، زہری ہستا۔ صحیح، ظاہر انسان دماغ خراب بھی کدی کدی انسان بازی گپانی سرا۔ نا، ادا تو ہمیں گوت کہ آئی پتیگے نیچے، آئی پتیگے مان سرپد نہ بیت، بس تو ہمیں چکو آئی پتیگے نا۔ صحیح، ظاہر ہے مردمے کہ چوشی گپ اشکنے، آئی پتیگے دیمی مردم زہر کہتے ہیں کہ چون منا چوش گوشی کہ تئی پتیگے۔ سمجھے چون؟ تو اگا سرپد بیگے منی گپا۔ ترا نہ لگی تئی بھی گپان تو تلخی ہستا اور تو نباید جی، انچو جی، دور ما یہ وضاحت کنا، وضاحت کنا پل۔ اے، نا، وضاحت ما گپا نہیں، ما یہ گپا ہیں۔ وضاحت کنا، اے وائس جند شے پلے کوتا، ایڈیٹنگ وائس ہے۔ ٹھیک ہے نا؟ اے کوہنیں کہ استیں سندھیانی اسپیس بغیر تک کوہنیں دگہ چیز ہستاں، اے دراہ کہ استیں ایڈیٹنگ بوتگیں نا۔ مرچی باندا کہ استیں یک مردمے تو نندارین گانا چالو کن، آئی وائس ءَ پلے کن، ایڈیٹنگ کن، مختلفیں جاگہ اے بی، اے کارا من کت کناں۔ انو تو گوشے کہ استیں من تئی ویڈیو جوڑ بکناں، اے دراہیں کارا من کت کناں۔ ٹھیک ہے، اے کار سک ایزی ہے مرچی باندا۔ دومی گپ اش انت کہ تو گپ جتگا کہ مخلوقات پس ءِ پردہ ءَ پرچہ چیریں۔ آئی ءِ سبب اش انت کہ ڈائسپورا ءِ مخلوقات کہ نشتہ، ڈائسپورا کہ کسے اسائلم زرتہ، آئی ءِ کسے چیر بوگ ءِ لہتے ریزن آں۔ یک ریزنے و ایش انت کہ ما ادا کسے بیائیں، ما سیاست ہم بلوچ نام ءِ سرا بکنیں، بلوچ نام ءِ سرا پناہ ہم بزوریں۔ دومی ایش انت باندا مارا سٹیزن شپے رسی، ما کہ استیں شت ہم بکنیں، چیا کہ مئے عکس، مئے جند درا چیریں، مئے توار ظاہریں، مئے جند ظاہر نئیں، او مئے کہ استیں معاملات آ رنگا نیاں۔ اے خاطرا کہ استیں مروچی باندا ہمے ٹیکٹس کہ استیں استعمال بوگا ایں۔ اے ادا نہ بلکہ امریکہ ءِ تہا ہمے سنگتاں تو گندئے، اشانی دراہانی پوسٹرانی دیما ہر جاگے تو گندئے اشاں کہ استیں پوسٹرے کہ اشانی پروٹسٹے یا چیزے بوگا ایں، ما کدی اے تنقید کتا؟ کدی کہ استیں ما اتکا گوشتا کہ اے پارٹی پرچا پروٹسٹ کنگا نئیں، پرچا کہ استیں لانگ مارچ حمایت کنگا نئیں؟ ٹھیک ہے، کس وتی تنقید نہ کہ چیزا۔ ما نہ لوٹیں کہ ما بکنیں۔ ہاں، البتہ پواز تو مارا بگوش کہ ما ادا بی این ایم ءِ سنگت ادا نشتگیں۔ روچے 10 رندا ہر اسپیس ءِ تہا تو روئے، چیئرمین ءَ بگر تاکہ ہمے پارٹی ءَ بگر، پارٹی کانسٹیٹیوشن ءَ بگر، ہما کانسٹیٹیوشن کہ آئی ءِ تہا کلیئر ایں کہ بلوچ ہما اسٹرگل ءَ کنگا ایں کہ 1928 ءَ یا کہ استیں 13 نومبر ءَ چہ میر مہراب خان ءِ کہ استیں شہادت بوتا، آئی ءَ چہ بلوچ ءِ کہ استیں ہما حدود گیشتگیں حدودانی سرا بی این ایم وتی کلائم ءَ نہ کشی، بی این ایم ءِ آئین ءِ تہا موجود ایں، ہما اسٹرگل ءِ بہر ایں۔ تو ایشی ءَ را مختلفیں رنگاں گوں آرگ، اے دراصل ما ہمے گوشگاں کہ اشانی کار نہ ایں۔ بقول اشانی ءَ گڑا ہمے وائس ءَ پلے کناں کہ بنا بادشاہ مارا گوشی کہ شما چوٹو داشتہ، ما خیر اے گپاں نہ جناں، آیاں کہ ہرچی گوشتگ ما آیانی نیما نہ رواں، ریپلائی ءِ نیما من ترا ساری ءَ گوشتہ ما نہ رواں۔ تو اے وڑیں عملاں، اے پشت ءَ کار دگہ کنگاں، اے سنگت، لہتے سنگتاں سرپد نیاں۔ آ ہما روچا کہ سرپد باں، بوت کن ریئلائز کناں۔ منی کلاں اشانا ریپلائی کنگ، اشانا کہ استیں گوں ٹسلے ءَ روگ، سنگتے سرپد بہ بی تو آئی ءَ سرپد کنے نا۔ یک مردمے پس منظر ءَ سرپد نہ، گڑا آئی ءَ سرپد کنگ منی کلاں بے وقوفی ہے۔ جی سنگت سمی، بچا ما ہرچی اشکتا، ما ہرچی سمجھتا ادا چے، ما ہرچی گندگ ادا چے، ما ریکویسٹ کن سنگتاں چے، نا۔ تلخ کلامی بیتے واجہ۔ تلخ کلامی بیتے۔ عبداللہ، ما تو اتکگے تو دست بھی چست کتا، ما سمجھگا تو چے لوٹے بوجے، لوٹے ہمیں ریکارڈنگ بارے بارے بکنے، لیکن ما ہمیں چیزاں سر کائے گا۔ نا، تلخ کلامی چی گوشنتے، ہمیں بیتے، نا، زہری تو کابر بیتے، سنگتانی، نا، ما ریکویسٹ کن سنگتاں چے۔ اختلاف بدارے پارٹیان سرا چی بھی بیتے سمی جان، ہما سوال بھی چست بی پارٹیان سرا، اے مزنیں چی نہیں، پارٹیان گوما چی اختلاف بھی دارگ بیتے، نہ شما ہستے، ما ہستے، آئی نہ جواب دیں، نہ مزنیں گپے نہیں، لیکن ہبر انچو دور تک بروتے، نہ کہ تئی فیک اکاؤنٹ بہ بنیتی، نہ یا کسی بارہ چوش گوشگ بہ بیتے کہ آئی پتے زانے ملکیت ایں، آئی پتے چی ایں، مرضی وغیرہ وغیرہ، ہبر یعنی انچو لو تک بروتے منی خیال نہ باید بہ بیتے منی برات۔ شما سجے بنی۔ چیز کلیئر ایں، چہ جہد کسی پتے میراث نہیں۔ اے گپ ما شما نہ، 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 کسی پتے میراث نہیں، جہد، صحیح ایں، جہد کسی میراث نہیں، صحیح۔ تو کم کلیئر گوشگاں، بلے اے جاگہ من نہ گوشگا اتاں، ایشاں دگہ جاگہ ایڈٹ مان کتگ ایشی را، بلے اے گپ کلیئر ایں کہ جہد کسی ذاتی نہیں۔ جہد کلیں بلوچ ءِ، ہمے یک منارا است، ہمے یک آیانا است۔ بالکل، کلیں بالکل۔ سنگتانی یک ایکوالٹی کہ استیں، برابری ہے، یا درستانی ایکول رائٹس ہیں، ایکول کہ استیں، چارگ بی جہد ءِ تہا مردم۔ اے نہیں کہ یک سنگتے کمتر چارگ بی، یکی زیادہ چارگ بی۔ پارٹی بہ باں، اسٹرگل بہ بی، پرمائشی کہ استیں سیاست نہ بی۔ اگاں کسے سرپد بی، پلانا پارٹی کہ استیں منی ذاتی خواہشاتانی سر چلی، اناں۔ پارٹی وتی سنگتانی مشترکہ فیصلہ آنی سر چلی۔ اے خواہشات ءَ چہ مردماں درائگ کپی۔ گڑا باید ہمے وتی پارٹی آنی تہا وتی مسئلہ آں گیش و گیوار بکناں، جوان تریں۔ دومی پارٹی آنی سرا میایاں، منی خیالا جوان تر بی۔ گڑا ادا ٹسل کریٹ۔ سنگت، پارٹیان سرا سوال چست بی، پارٹیانی آئین سرا، پارٹیانی ہما اسٹیٹمنٹ آنی سرا بالکل بی بی، بالکل بی بی۔ اے نارملی پروسیس ہے۔ فرمائش بوت نہ کن کہ منی خواہش ءِ سرا اے پارٹی کارا بکن، اے بوت نہ کن۔ نہ، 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 فرمائش ءِ سرا ہچ نہ بیتی، کنڈیم کنگ بیتی، اختلاف دارگ بیتی، چی نہ بیتی، نہ فرمائش نہ بیتی۔ بہرحال عبداللہ تو دست چست کتا، ما باز تئی منت وارا تو پدا اتکے منی برات، لیکن کوشش ہمے بہ بیتی کہ اختلاف ختم بہ بی۔ اختلاف نہ، اے زاری یا جنگ ختم بہ بیتی، نہ، اے چوشی چیزے مہ بیتی کہ پدا چی جنگ بیڑا بہ بیتی، پلیز۔ فواز جان، تئی منتوار آں، برات سمی ہمے گوشگ ءَ، گوشی یکی شو دومی اتک نا، من نزاناں ای چی وڑا سنگت گوشگ لوٹگ ءَ، بہرحال، آ سنگت ءَ شما نیشت گپ ءَ اور چی نامے اے نہ، نہیں کہ ما نیشت گپ ءَ، ما نہ، نہ، آئی وتی گپ پورا نہ کو نا، دور کنگ ءَ ات نا، یک دومی آ ہم اشی گپاں دو اگا دور کنگ ءَ، اے ما گو یک منٹ موٹی پورا کنا، ما پورا کنا تو بکا پدا یک درک، من ہچ نہ ہاؤ، ہاؤ نا۔ سمی گوشگ ءَ کہ ایشاں ہما سندھی ٹیمانی ریکارڈنگ بیتگاں، ایشاں کتگاں، ایشانی پلے کتگاں۔ اگر سمی جند لوٹی، اے ہمے اسپیس، ایشاں جتگا آ روچا وت و غلام اتاں، پدا آ دگہ روچا ہمے شپا سباسا گوشی منی نیٹ ہراب اے۔ ہمے شپا ای گپ بیتگاں، منی کرا پورا ریکارڈنگ ایرے۔ سمی گوشگ ءَ کہ ایشاں ڈب کتا ٹول سے، تو من گپ ءَ گوش دار نا فواز جان، من گپ ءَ کلیئر کناں نا قربان۔ من بل مدی گپ ءَ کناں۔ ہمے گپ سمی ءَ کتا، پورا ریکارڈنگ ایرے، اے نہ کہ من انگو چی یکے کراپ کتا، اودا چی زرتا، اے پورا ریکارڈنگ ایرے، غلام ءِ گیم بھی، گوار سباسا ہم گپ ءَ، اے بھی ہم گپ ءَ، پورا ریکارڈنگ ایرے منی کرا۔ ریکارڈنگ ءَ تو گوشے من ترا تاریخاں پیش دارے نا، اسکرین شاٹ گراں اگر تو بشم صبر کن، بشم صبر کن، من وتی گپا پورا کناں، تو وتی گپا بکن، بشم تو صبر کن، تو صبر ءَ دار، برات تو صبر ءَ دار، من تئی گپ ءِ تہا کدی بھی دور نہ کتا، شریں۔ تو دپ بندی، صبر ءَ دار، حوصلہ ایر کن، حوصلہ ایر کن، حوصلہ ایر کن سنگت، حوصلہ ایر کن سنگت، حوصلہ ایر کن، برداشت، برداشت، برداشت بدار وتی توکا، برداشت بدار، برداشت ترا نی۔ شریں سنگت، ہم چہ عبداللہ جان، سمی جان، مسئلہ ہستی، اسپیس بجنے، بنندے، اے مسئلہ حل بکنے۔ اگر شما سمجھے کہ اسپیس جنے اور اے مسئلہ حل نہ کنے، شما دویا مسئلہ حل نہ بی، گڑا ہما چی گوشنتے، یعنی چوشیں چیزے مہ بیت کہ سیمی بھی پارٹی گرچے لبیاتی شما۔ نا، ہمے پوری مسئلہ ءِ توکا۔ اور من نزاناں دگہ چے بگوشاں دیما۔ اگر مسئلہ ہستے، پلیز مسئلہ حل بکنے۔ اور اگر مسئلہ اگنور کنے، بہترے۔ نا، ما ادا سجے برات۔ بشام جان، پلیز، عبداللہ مٹوک، نا، بچا گپ مکا، بلی وتی گپاں نہ کنتے ہر چیز تے، لیکن باندا وتی اسپیچ وت بجنے، بجنے، وت ہمے مسئلہ سرا ہبر بکنے اور حل کنے بکنے۔ اگر حل نہ بیت، گڑا خلاص بلی تی چون کنے۔ آصف جان ببخش، من ترا نزیر اگاں چیا کہ من اسپیس بند کنگی، سنگت با گپ ءَ من نہ لوٹاں باندا کسے من چہ زار بگریتی کہ تو من گپ ءَ نشتا۔ جی عبداللہ۔ سنگت بچا آئی ءَ برداشت نہیں نا، گپ گوش دارگے۔ اول سنگت نہ، تو آئی ءَ بل، تو آئی ءَ بل، تو تئی گپا کنا۔ ہمیں سلا ٹیم نہیں من کرا، چارج بھی بند بیتی۔ او تو تئی گپا بکا، تو آئی ءَ من ہمیں گپ گوشگے کہ آ اشی شما ای جوڑ کتگی سجی پورا پلاننگ ہے نا۔ سمی گوشگے کہ ای منی کسترے برات ءَ، ما ہم سمی ءِ کسترے برات ءَ، مارا چی مسترے، ما احترام ءَ کنینے بالکل۔ بلے ادا ای جاگہ سمی ای گپا کنگے، پدا گوشی ای گپ ما ای وڑا گوشتا نا، انچو کہ کماش ہاشم ءِ گپ گوشی، ایشی بھی ما یک انچو مسکرا مذاقی تا گوشتا، کماشا را شما ہمی چی نامے، شیطان گوشتا، پٹکو گوشتا، آ ہم ریکارڈنگ بیتگاں، درائنا اشکتگاں۔ ان ای ریکارڈنگانی گوشگیں کہ ای ریکارڈنگ اشانا سنگتانا وت جوڑ کتا، وت بنائینتا اشانا۔ مئے کجا کارے، مئے کرا کجام انجینئر ہما سافٹ ویئر ہستے کہ ما بیائیں بنندیں ادا غلام آوازا جوڑ بکنیں، سمی آوازا جوڑ بکنیں، بشامگا جوڑ بکنیں۔ صحیح۔ صحیح ہے نا؟ ریکارڈنگ منی کرا فواز تو لوٹے، ترا ٹیلیگرام ہستے، نہ، من نہ لوٹاں، من سمیہ ٹیلیگرام ہستے، منی جند من نہ لوٹاں۔ ما رائے دے شما گوش بدارے نا۔ پورے ریکارڈنگ گوش بدارے، منی کرا ای رہے، ای نہیں کہ ما وتی طرف۔ سوری، من غلطی سر میوٹ کو، عبداللہ جان، موتی the last گپ کنا، من اجازت پہ سجے اسپیکر ہمیش کہ من میوٹ کنا، صحیح؟ براتاں، اگاں من بگنداں سمی، اگاں من ریکارڈ بیتی کہ سمی منی پشتا ہبرے، غلطی ہبرے کنگے، من سیدھا سمی ءَ ڈی ایم کناں اور آئی گوما پرسنل ہبر کناں۔ عبداللہ جان، وہدے کہ شمی کرے ریکارڈ ہستا، اتکا اور شما دیستا کہ سمی ہبر ایں، ظاہر ہے تو ہبر ایں، غلط ہبر کنگے، صحیح جو بھی ہرچ پیم ہبر ایں نا، شما پرسنلی آئی گوما گپ بکتے۔ اسپیس مہ جتے، تاکہ چوش دیوانے چوش مہ بیتے۔ چوش مہ بیتے، من ہمے سمجھگا۔ شما گوشگا آئی غلطی، غلطی، مشکل نہیں نا، لیکن شما گوشتے پرسنلی دیم پہ دیم آئی گوما بنشتے۔ دیوانی تہا مہ نشتے چوش۔ چوش شاید ہما چوش مہ کتے کہ ڈنڈورا بہ بیتے، ڈگ ڈگی بہ لگیتے ہرچ نیمگی۔ نا، منی خیال ءَ بیسٹ سولوشن ہمیش کہ شما چوش بکتے۔ نا، سمی جان، تو بھی اگر تو گندگ ئے ایشا غلط ہے تئی گوما، نا، یا غلط کنگا تئی گوما، صحیح ہے، تو شنا پرسنلی برو گپ بکا دیم پہ دیم، نا۔ ترا عبداللہ یا سمیہ یا بزگ ءَ دگہ سنگتے کسا ضرورت نہیں کہ کسی چیزے ثابت بکا دیما بکنتے۔ لیکن ہمینچو مکائیں دا یا برا چیڑینے، ہمینچو یا بر جو ہستی سوشل میڈیا تو زیادہ زیادہ خراب روتی، زیادہ پرابلمز کاریت، زیادہ نااتفاقی اور زہری کاریت۔ ما دست بند شمی گوما، اے شمی پرسنل مسئلہ جوڑ بیتا نی، نہ، چہ کہ پرسنل اٹیک بیگ نہ، دوئیں نیمگا گوشگ، ہم اس طرح پرسنل اٹیک بیگ۔ گڑا پرسنل حل بکن۔ ما دست بند شمی گوما۔ پرسنل حل بکنے، چوش قسم تو میا، چہ کہ ادا بلوچ نام خراب بیتے، براتا شما یک دگرا برات گوشگے، بلے پھر بھی یک دگرا سرا الزام جنگا افسوس ہے۔ نہ؟ ما سمجھگا سمی فیک اکاؤنٹ بنتے، باز غلط بیتا سمی گنا۔ نہ؟ عبداللہ گوشی منی کرا ریکارڈ ہستے، سمی دگہ براتانا چوش پلان گوشگے۔ نہ؟ مردم کجا نیمگا بروتی؟ منی پیمی براتی کجام نیمگا بروتی؟ اے جہلیں نندوکے براتا اے کجام نیمگا بروانتی؟ یار دست بنداں، پلیز۔ ما اسپیس ہمدا ختم کنگا، ہرچی گپ کتا، ہرچی گپ کنگ نہ تونتا، منا ببخشے۔ دگہ ہمینچو ما بنندی چیز سرا بر بکنیں گیشتر، ہمینچو زیادہ دیر روتے۔ ما نہ لوٹے چیز ببیتے، منا ببخشے۔ پلیز پرسنل ہبر بکنے اور مسئلہ حل بکنے، ہمینچو جلدی بیتے۔ منتوار باز شمی، منا ببخشے۔ بشام جان ببخش، سوری۔ ما نماز بھی شروع۔ پلیز بشام جان، کسی سرا الزام چیزے مہ جن، بس۔ جی پل، منتواراں تئی، بلے ماہر پدا ہمے گپ ءَ جناں کہ تو باید انت نماز بنتیں، قضا مکتیں، تو نماز ثواب ملتگ، بلے اے فیصلہ ءِ ثواب ترا نہ ملتگ کہ ادا فیصلہ نہ بی۔ ما حقیقت، نہ، منا ثواب ملے کہ من دو براتانا وشان کنگ ءِ کوشش کنگ۔ من گوشاں باید برات بغیر وشان کنگ ءَ چوک نہ ہاں، نہ، کسانی تپل نہ ہاں۔ نہ، بنت انشاءاللہ۔ بایدیں مردم ءَ وت احساس بہ بیت کہ ما ادا نشتگیں، دگہ مخلوق ہم مارا چارگا انت کہ بھئی ما رویں پنجابیانی اسپیس ءَ رویں، ما ادا کائیں پنجابیانی سرا کندیں۔ ما دگہ ہما انڈین ٹی وی چینلزانی ہما ڈیبیٹاں چاریں، ما ادا نندیں آہانی مذاق ءَ اڑائینیں۔ او مئے جند ادا چی موشم، مئے ذات یا انا ای حد تک، انچو حد تک برز نہیں۔ کہ ما آئی ءَ بزوریں، دگہ ایشوے جوڑ بکنیں۔ انوں ہمے ایشو کہ جوڑ کنگ بوتہ کہ آ پیریں مرد ءَ گوشگ بوتہ، منی کرا ریکارڈ کسی نے۔ بلے گواہ اگہ کسی ایمانداری ءَ گواہی بداں، ہمے پیریں مرد ءَ ہمے اسپیس ءِ تہا، مزاناں ریکارڈنگ بوگیں، ریکارڈ بکننت سنگت، ہمے اسپیس ءِ تہا منا زاہ داتا، بد گوشتا، من ہچ نہ گوشتا، جواب نہ داتا۔ اے گپ ءِ گواہ درستیں مردماں۔ اے گپ ءَ چہ کس انکاری نہ کن، اے پیریں مرد ءَ منا زاہ داتا۔ ابے، بلے من اے مرد ءِ گپ ءَ نہ کناں، بشام تئی گناہ، منا دگراں زاہ داتا۔ مسئلہ آں ڈائیورٹ بکناں نا، ادا نہ منا فائدہ ملی، نہ آ مردا فائدہ ملی۔ من دومی یکے کہ پارٹیانی سرا تنقید کناں، سنگت فوج، تئی یک پارٹی ءَ گوں تعلق ہستیں، آ پارٹی ءِ حوالہ ءَ ریاستی یک بیانیہ ءَ ہستیں، آ پارٹی ءِ بازیں چیزانی گوں منا اختلافات ہستیں، سیاست کہ کنے سیاسی اختلافات باں۔ آ پارٹی ءِ حوالہ ءَ ریاستی یک پروپیگنڈہ ہستیں کہ آ پارٹی ءِ سربراہ ءَ سرنڈر کتہ۔ من نوں کایاں ایشی ءَ جواز پیش کناں، شپ روچ ننداں پروپیگنڈہ کناں، ادا من تحریک ءَ نقصان دیگاں۔ ترا یک نہ، پارٹی کتگ ءَ، کتگ ءَ، ترا کتگ ءَ یک شروعان پارٹی اسپیس ءَ بھی جتا۔ اختلافات ہستیں، آ پارٹی گوں منا اختلافات ہستاں، بلے ریاستی یا پروپیگنڈا ءَ ہستیں کہ بھئی اے پارٹی تمن خور اے، ایران ءِ پروکسی ایں، انڈیا ءِ پروکسی ایں۔ مرچی من تو نندیں اسپیس جنیں کہ بھئی اے پارٹی ایران ءِ پروکسی ایں۔ یار اے پارٹی منا ترا چہ گیشتر بلوچ قوم ءِ درد ءَ بریں۔ اے پارٹی ءَ تنگ ءَ تک نیتک ءَ بلوچ ءِ دشمنی نہ کتہ۔ آئی ءِ چے پالیسی ہستاں، بنند پالیسیاں ڈسکس کن، آئی پالیسی خراب آں، آئی پالیسی مردم اسپیساں کاینت۔ مرچی اگاں سمی ناتیں نشتہ منی گپاں گوش داری، بوت کن آ گپاں چے مکن، بلے کم کم ہم ہمینچو گپ جناں، سنگت آسپیں جالا نشتہ، سنگت سمی ءَ لازم روچے نو روچے اے مسئلہ آں، اے چیزاں وتی ہما پارٹی میٹنگزانی تہا، چیانی تہا ڈسکس کن کہ بھئی مخلوق اے رنگ ءَ گپ کنگ ءَ، اے پالیسی شر نہ، ما وتی پالیسیاں باید تبدیل بکنیں۔ اگاں پالیسی غلط آں، پالیسی تبدیل بوت کناں، پالیسی شر بوت کناں، کسی اعتراض ہستاں، بلے ما ادا کائیں ڈائریکٹ پارٹیاں بھئی ایران پروکسی ایں۔ پلانا سربراہ پارٹی ءَ سرنڈر کتہ۔ پلانا مردم چو اے رنگ ءَ ایں۔ نوں ادا یک مردمے اتکہ ہمے بحث مباحثہ تہا من نظر منا تعلق بوتہ نہ بوتہ، بھئی بشام پلانا ملک ءَ نشتہ، ٹھیک ہے؟ بشام یک فیک اکاؤنٹ ہے، بشام چے کار کنگ ءَ، چے کار ءَ نہ ایں۔ تو ادا کائے بشام آئیڈینٹیٹی ءَ ظاہر کنگ ءَ ئے۔ تو بشامی گوما چی سیاسی یا نظریاتی اختلافات ظاہر کنگ ءَ ئے؟ فواز ءَ من پجا کاراں، بلے فواز اگاں باندو فیک اکاؤنٹے بنائینی کہ ادا نندیتی قومی تحریک واسطہ کار کن، من نوں بننداں فوازی آئیڈینٹیٹی ءَ ظاہر بکناں، فواز جرمنی ءَ نشتہ، فواز اے کنگ ءَ، فواز آ کنگ ءَ۔ دیر من پدر بیتاں واجہ، دیر من لوگ کجا سجنان خبر۔ بچا ہمے لوگ پدر کنگ منی تئی کار ہے نا، من تو وتی ذاتیات ءَ رویں نا، گڑا من تو دشمن ءَ حال دیں کہ اے مردم ایشی ما نادان ایں نا۔ انوں ہمے اسپیس تہا من تو نشتگیں، بلے من تو نزانیں اسپیس تہا چچو ریاستی مردم نشتگ۔ من نہ گوشاں پیک اکاؤنٹ کیا جوڑ کتگ، بلے ہمے اسپیس تہا یکے کہ گوش داری، آئی بشام جان، ریاستاں بلوچی بشام جان، ما سنگتان گوشاں، ما سنگتان ہمے گوشاں، شما یعنی ہما انایا یا زہرا پلیز دلا چی گار کنے وتی، صحیح؟ ما مروچی شپا 11 ءَ پدا اسپیس جناں، امید کناں کہ اے مسئلہ حل انت نا، اے کم سے کم برات یک دگرے گما چی ما بنت۔ یعنی دل ءَ صاف بکنے برات، پلیز۔ لیکن انی کے واسطہ من اجازت۔ یک چیزے ترا گوشاں، باقی منا کسی گما مسئلہ نہیں، اے مسئلہ سرا اسپیس ہم مجاں۔ او باقی کسے را اگر ہر چیزے ضدے ہستیں بلے داری، باقی منا کسی گما ضد نہیں۔ نہ، نہ، من مسئلہ سرا اسپیس نہ چنا۔ من مسئلہ سرا اسپیس نہ چنا۔ ما گپ ات، ما کسا ریپلائی نہ کناں۔ ٹھیک ہے۔ او باقی منی نیما چہ کہ تو گوشگا ئے، من بالکل آیانی گوما دگہ نہ اسپیس جناں، کسی را ایشو جوڑ کناں، کسی را چیزے کناں، ما اے کار نہ کناں، نہ ما کتا، بلکہ منی خلاف بوتا، بلے من نہ کتا۔ نہ ما اے کار کناں، منا چہ کسے اے امید مداری کہ ما اے گوما اے قدر رواں۔ نہ اے قدر ما روگ نہ لوٹاں۔ دومی مخلوقات نشتہ ما انگا گوشاں، ما کستریں براتے حیثیت اشاں چاراں۔ او دراصل حقیقتیں گپ ایشیں کہ اے سنگت سرپد نیاں۔ او اگہ سرپد بوتیں نہ، ما اشانی گوما گپ جتگا، پرسنلی مردماں ما نزاناں، ٹھیک ہے نا، ما کجا مطلب پارٹی یا دگہ مسئلہ معاملاتانی جند کجا چہ بنداتاں، اے چیز چارگ کپاں مردم را۔ ہر کس نہ روتیں، دگرے سنگا جن دستا پشتا بندی، بلے سنگا ترا دستا داں، ظاہر ترا کن۔ اے چیز مردم ءَ را زانگ لوٹی۔ باقی منا گلہ کستریں سنگتانی گوما نے۔ منی براتاں زی بوتگاں، مرچی ہم براتاں۔ اگاں آ مزید چیزے کنگ لوٹاں، من نیما تئی اسپیس ءِ توسط ءَ چہ اجازت ایں۔ ہرچی کت کناں بکناں، من آیان ریئیکشن، آیان ریپلائی نہ کناں۔ منت وار وقت۔ فواز جان، ما لوٹاں ہمے گپ ءَ بگوشاں کہ پد من ہم رئیں، تو اسپیس ءَ بند کنے، چیا تئی نماز ہم روگ ءَ مئے خاطرا۔ سمی جان ہمے سندھی چین گوشتگا، برل ما ہمشی واسطہ اتکاں برزا، باقی منی جند ءَ گپے نیست ءَ۔ چیا مئے کرا ایر اتاں ریکارڈنگ، من گوشت سمی قبول نہ کنگیں وتی گپا، ما ہمے واسطہ اتکاں برزا۔ و منا چوشی جنگ ءِ دعوی گون نے کہ من بیایاں ادا بار بزوراں گپ بکناں۔ برل ما ہمشی واسطہ اتکاں، ما وتی گپ کتاں، ریکارڈنگ چالو کو، من تامی گو لوٹے، ما پورا ریکارڈنگ ءَ ما شروع تا آخر تک ما پہ تو دیم دیاں، گوش دارے تو شے۔ تو اگر بایدیں بلکہ ما ایڈٹ کتا و چیزے۔ آسے روکا، آس سرا آپ برتکے پٹرول۔ بشام تو ہر وہدا نیلے من کہ گپے بکناں۔ تو ہر وہدا کائے دور کنے، من نزاناں سنگت تئی گونا منی کوئی چی مسئلہ یا چیزے یا تو کلیئری بکن نا، ما وقتی گپ تو کائے دور عبداللہ جان، عبداللہ جان، عبداللہ جان۔ ما سرپد نہ یاں بشام ترا انگتا۔ عبداللہ جان، عبداللہ جان۔ من ترا پرسنلی ہم نزاناں بشام، تو منا ہم نزانے۔ خیر۔ بلے تو کمو صبر ندار بختاور، کسی گپا بھی من تو گپ کو من ترا پورا گوش داشت، سمیا گپ کو من پورا گوش داشت، بلے ترا سنگت صبر نیست نا۔ صبر ترا بالکل نیست، صبر نام نشان نیست گرا۔ ببخش سنگت، من پدا چہ میوٹ کو۔ عبداللہ مزانا تو پچی اتکگے، لیکن تو انوالو مکتے وتا، نی کہ تو وتا انوالو کتا، تو ہستے پورے مسئلہ توکا۔ نی اگاں تئی گوما بیتے، ما تئی دیما دست بنداں، نا، کہ مسئلہ ہرچ پیم بیتے، ختم بہ بیتے، ہلاس بیتے، ہبر مہ بیتے، نا۔ چیا کہ اگاں یک نیمگی یا یکے گوشتا سندھی، دومی چم جال گوشتا، دوئیں نیمگ غلط بیتا۔ من ہمے گوشگا۔ اگاں یکی یک نیمگی دومی گوشتا سندھی یا پیتی گوشتا سندھی، یا وتے ہبر صحیح، دومی نیمگا آئی گوشتا چم جال، آئی بھی یعنی صبر ءِ مظاہرہ نہ کتن۔ ای نہ گوشتے کہ من بروتی براتا جست بکناں تو پچے منی گوما چوش گوشگے۔ مثال ترا دیگا۔ نا؟ من ہمے سمجھگا۔ بس دست بندگا سجے جنانے گوما۔ ای کوئی اسپیس یہ بر مہ بیتے اور کسی پرسنل چیزے ہستے، پرو پرسنل حل بکنتے۔ منتوار سنگتاں۔ اور بیتے، براتان بیتا، بچار، چوشی چکتان بیتے۔